السلام عليكم ورحمة الله وبركاته. مرشتوغل. وعليكم السلام ورحمة الله وبركاته. ديلي سلام الله شكرا. وعليكم السلام ورحمة الله وبركاته. عمر ديلي سلام مرشال خير. وديشتو موكش مرشتو شو دولتشا. ديك عشتو بوغريس واتخدوك ديك عشتو. الحمد لله. السلام عليكم مستر مقردري. وعليكم السلام ورحمة الله وبركاته. ما قردون يستوى. هيت سوق ديان وشكا وشي كانت ناوي على السدوين وشي كانت تدوينا أوكراينير شيشو واربوت اشتغا بيقل عصبي أن ورزدوين خلص أبي أن زودا يالين إيطالق دينا خسيرتو أن حوخ خسيرت نو قادوينا أوارين دقلقن سنس بدري أني ما تشواو سيبقى اسمنا مرة قوب شر عالص من دولة تدويز تازية تعدوينا تتبيرش سيكر حقايتش أخبي سمخينا ده أقشق وستناش تنصرت ونالنك اسمنا من دقات دوت بغايازنا قدر إز خبا حندوش كوستن دوش سو خوزيادة نيرشون خويت انت. It's بوت связи والخيان. обратной связи والخيان. ها اسمنا تسخى قدشغل دوينا Так, بوت заболелся. А сейчас адам бойтон. Yok эфир даял связи والан дикtuita. Кудистуду иншалlah. دقو Это shit адам байтнак so. Так, вежи. Бисмилlah. Тадухала. Шо отправился. Билгали охревой. Истельчана. Кельчубехканчана. Чоди خردو ويهار эфир юлелли دائما и через канал чувалар билгал докшдо из важно до ондача через канал чувак что цазайни валрат иншалlah так шо контакт сохраненный تدير مواصل بلاخوز كل خويشن عشاء كان شو ملشتو خوردات يتعدو جودي خردو يز خلق دات شون تحمين وحشيمين وحتخان تيز يكن كانال يأين تجول شوال عام تاق شين ملش بتوش كتشول شيك تعمش حياة وشلاحة تندوع تا جوبش سلوش بلاكيروت ببيز تاق زودري اكاونت بنت قطوة ناخبر اشياء بلاكيروت بير بوشش يوعري زودري شاش دلح تا не привлекает аккаунт черди خردو تاق Россия بول ويجري بوي اشياء قطوة بيستخلر دي خردو وندالشا از دويشخل تاق از دويزن شوطيها قطوة просто мокш парт خاطر из-за yok преступления yok Allah ya mostрешкта ладуахч так تعويست شو لاحظت وسرازو سلام دلا شين جواب طل حوش ساشة شيء قمع الله دولدر خاطر دلا خاطر يق تعويست شو لاحظت خلر так وي بوت обратной связи те или وي аккаунт شيء تك بيلقى لاخو واتساب يو تك تليجرام يو
желательно Россия болчара язвашра или WhatsApp или Telegram аккаунт حيازر دي خردو так за граница болчара бот яз мегердо та حيازج خينا цан сообщение حيازر دي خردو он да чатик чо حيازوش بشورت хол дакыш تا كوس كامي حيازوش لچا ابريست خلقس ضيش خلخل تا قچوا نگحسن تا چوول تا بيوخم شتيش خليليز تا وز دوچ قمال داش خليليز ويا إذا سيخ بلكيرو تيرو تسجنا تمو داش جواب بلوشتات أو تاش تلوتن جواب تحقي شارع وهو يق إز هون حين خليل إز بوشتل إز جواب بوشتات ويا إز بلكيروت ويا إز خلق تخلش سنة قد عديس تخلشتو تقوي قچوا تبلغ ليقان تيما يوش له شيء في ريوار تون ديرا نجح سان إشتا بيستخل شوجا تاني بتيمي يقمل دا والله إذا قچوا وول ويدو شيء دكتنا خا تخاني سو تاقي ستوى بقوى يوال دا يازن يقر اشتا بلغل دا قردو دا يلا سو شر بتيمي دا تون إذا عديت إقاملك علاش ستوى ريدو قوي تاق قچوا بيستخل شبشبوي تير بقويات اشتامو سيقو ليتشكو دا اتنير اشتخاتر بوشتول اي هم اشتادي يشر قچوا تنديرا قچوا تام دادي يشتلو شولا يتخاتر دلحا بذات انه افيسان او كذات انه كونتاكتشي تتع سوازي دولار يبوت حدا يتر شي خاتر يا سي او كازن او اكاونتش دي تاق следующий правило نجح سنة تقييش بارتي شقر يدو قويس بارتي شغليلش جماعة شغليلش تيقر شا представитель ولاحت وشا بلغل داقر شا همتيرو وق организацииру وق بارتيرو وق правительствиру علت وشا بلغل داقر نظام دو داقة اوين جروبي روخ شا دو قويا اش قچوا ييتر إذا مكشتات داق إزودري أكاونت شغل شو ديلر إزو وجه حقنا داق تعدي خردو ويستقل شوية شيء قمل صديق قمل دلها شيء تعيت من وده قيت من وده تمل ديخ وقمل دلها تبى بيت من وترز بيت قمل لي مساتا ومش علاقة شو لها قاعد يقدر يقدر سوى قيت من وده دلها إيت من وده دلها شندي يقدر يقدر سوى إشتا دق وقت ولا قميلة إيش نكتريت كقول خدمنا تمني ميني إشتا تمو قمل دخت در شديخ وقمل دلها يقع تا قوي جويستا خلي تشيخ يخو شاويستا خل شا اشتقى شو دقص إن شاء الله تاق بيستلوش بشا إت قشوعتا بقبعة أخوال شوتها شكوكش حالي ديجي كوكش قشوع جاقوش سخل تنديرة تعيش تعويست خير وشائل ويست غلطان بوشائل تعولا حتى هيت كوك حالي شوي ميكروفون شالي توري إن شاء الله إتش كوكش حالي دي باق شو ديستلش خاصية تردو максимально та участвовать да хоус что поедадек особенно эл хушо гуидис хушо кто дичтик иншалла بسم الله تعالى روي тема пораженчество среди мусульман ю версима тогда есть وين تا كوارت خيش что билга лехкан юартем так وين يقح
اشتي проблем خالو شو измелна гюшаналча وملخ خلق ولا ويسا предводитель эдук предводитель холидис амир холидис патча холидиза бүүч беш именно бусобны яхнаш бу бүүч беш үш та халq болча ويقومن يقعد دقنا يحصى قميل خالق үш шамца российский ден генерал бар үш шам гыру школ шаких бар бокша танцан хош сехлер قميلة уже الأرجوات إز подозрительный волшлук нагасант قوالني إز уже подозрительный волш положение يق قال لك هون دالشة وين يقر بيلقى البلبل أميش خليلش ده إمانة سانته قولش قولر دو إز إذا سر إبوال مو بشتو بو بيلقى دقشة تقن دول del دوتي قيت وي إز سجم تاريخي إز كي جوهلش إذا شيء منصور الله ده الويلز تنا ديتان خلاص إمام شمل ديتان خلاص تختخنا تاري يزين دول كنيك شتها يشتي إنفورماتي كروشق تان تقول شغلق تاري تقنع دوينا حدا وشلق إذا خوندي أشتو بصاب نيخا تيشان بي تو حلب البول ناخ تيشان بي تاق بصاب ناخ بيقا تاق إذا تابع شبع حلقة ليلن شبع شو حلقة ليلن هم دويز تاق تخنا ستة داتس وين إدويش هلشة إن شاء الله تي بروباغندا بدأت تدر تومح إيخ تدلر إشتي تكورت خيش بيلغل قنويز كده إشتا تقوان تحدق دوي إز بيلغل دوخش إن شاء الله عور دوي تاق تنقوان تاش تحيزن شين تا مسلش دوزا إذا شين خوخ شو ديتا دويتش إشتان ديستو دقادو إن شاء الله تاق أنصار ألا تجن بيستلا السلام عليكم ورحمة الله وبركاته. بلغة مداق قرطان لير وي يقيقن وي ييت ليرين التيم جو واجني تيم يوز إز ملخاء تكوكازحة يردق وي ملخاء تا تمغاتن بين وتشوين مستخجنا دحل يلتوب حلق بالخلبولنا ملخجنا تقوى لنزيويز انسا историческом контексте халячи итальянский агент у Аларм Дютер Ватч ша итальянец у Бана ша Мансурен مثلا ша итальянец у العراقي زوير بواتون حوائت نوب وخشنتا واسقي متح يازنا أتصم نخشي بسات الوا إمام إيوين التكنيق سوچو عملا في историческом контексте حيوحشتو يديترش نخيس إمام شمن قوانت خلق داخل سوخين ليلش خلش شادش تتاحة تكحدو يتدويس إذا كوكازيح نوخش نيوقع أستيب تقدون ناخ أستيب простой семьяр простой крестьянин يردقوي простой рабочий латли лошول ناخ نيوقع أستيب تقدون أستيب влиятельный كوكازя مثلا شبرياني أو политик волі لا دات أستيب не уч не образованный цана деш на уч шархила уч وشخلا уч волі لا دات تندل цана кетчвина وين حوائتين وإز وين صح западный агент وإز богш и политика лацугана дауш. То есть любой успех, любой стратегический, военный, идеологический, политический успех сводился к тому, что артакечена кечнин хада айтин хумду, вы способны дать самоорганизоваться, да, цутайп, он влиятельный, цутайп, улул халь вал акт ош, термин юк шариат, нахан юка ларам болш, дошлилш,
دوزة دوش أستيبا تج ويقوم يقير أستيب تج خليل إز يتوب خليل إز يولي لا دات سندلا любой успех, любой продвижение, любой влиятельный так дин аур دحر الشيخ منصور مثلا ويقوم يقير بيخل ضياق قال اشتغل تنوقس إز خز سخيته أصخاص قشت كرسنا هن أقشي يعني سارس شبيان بولتون إشت إدال جيت сводилось к тому, что гар гунаден агенту, гар чуа айтину, гар асер иву али хун дешту. انت مصو اغورا مثلا تخين هندنا اذا تنفلياني دايا قيرش اذا انفرماتون بوه بوقتون بوه تندحل بين از بيخويش تنخشيك بوخش از تنتحر بوخش تندلا دائما خلدوش دائما خلدوش أرى شيخ منصور مثلا تن ساشي هما داتر إز أجنتو تم تابلشار إيطاليانسكي أجنتوي أسمانسكي إمبيري أجنتوي تار شريط قطوانا تار شدون تيجا عاما بنا تيجا دون تحت مري أن يتكائن حوائتين تجوهر تندل دقوز أحدك أوشتا وي способный داتر وي مستغوقو شوغو سندلا вообще невозможно до цутайб гаттам ба цутайб мастаган $2 из санни агвара тох шумдат вайт алла ишт из революционный настроение دقا из حلخيت غير تر مستغ $2 غير تر شيهم لرد غير تر تسو اغور يلدوك ويلان شدايو وخو أصلا حلق بلناخن شيك وانشتيسنا دائمنا более того قزاحة وقردونا خل دك خل خيتك هدو سهم نخ تيشة إز ووشي دع ساقي دوش إش دو إز بوكش نخ خلت سخينا سهم نخ تيشة أجين شيء يوقع حلقي شيء يرتع حلقي شيء مخك حلقي إني جمولش دين يوش خل شحة طبل ناخدون أستي بروباغندا كلا بالخير أستي بروباغندا دادون ديستويتن قجار خليلا دات ولا حد يندقس اتسوخينا خلق تغنى دو هون دوي ألشي جو دو إس كيرل دوي ألش سني أغر وين كيرل دو هم دات إس تغنى حدوش دو ينس ملا دون تا أرجل تا دخوة تاها أبي ذاتين تا سبيتسلوز بربيسات وشويز هوند دو تان أغر إشت نخا بل خل حل خل أما اتغن كيرل ما داتيس اتغن كيرل داتيس حلق دين حدوخ دو ملخ احتغن ليريتا تحم ديل هرم كيرل دو هرم دو تغن قحال دو تغن خلوة حال دو تغن هوير إزي قيش آور خلديش در حلق إش داتر بوخ دول وينا عدوش دول دوخ دول هما حلقة اتتوچنا اتتايبهم خلا اتسات دون وي نوحتي جواق استن تغات مش خلر بحنا بعد هنا يومنش هنز يوها ويغيل دلر بحنا يوها حقوش دو شو مش خلص الملخة حالاش دون إمام شمل حالاش إذا دون غاسقي أجنت وي أسمانسكي أجنت وي زتا وي دون صعب полностью وي هلك داي وي تقيتم بيج نخوش ختوانا إش تان متحقل بين إش هلك بحدا حباح كتين بي إش بوخش إش ديتش دون جوهر دودايا وحلاتش دون تنا إزدون غاسقي أجنت وي سويسكي سيوز أرميخل هراخل وجاخل توان بيحقن وي هلك دا وي دعدا دون حوائتين وي بوش إشادق شمل حلاتش توجي قرأوا أجنت То есть мюлха حالاتي ملخ إز спецслужбой إز دهون وي زي وي قام هلك دواءاتين وي قلدا هواءاتين وي هلك دواءاتين وي بوخش إي عشحة حلا وعا هلك ديش مخولي وي إز دواء если взять 30-е 40-е года угорч от кавычках غاسقشنا ويقامش متأخلا Советский Союз
в составе Советского Союза Республик школы Меткюкс полностью дон армия нахда ихш ака немцой гасқит он болченаха имбоқт он болченаха азгасқи армиш юқах болш. То есть духло еш сат иззиг да единицы нах болша от армии вахар Советский Союз юқ вахар ака تير أتئزم يرجني تير كولتور يزني تير دوخر درجني تير полностью تير влияние يلخن أحلى شيء هتي وين هدنا هتي ديك دو شابك داتينو شابك أدعشو تير أرمي يقابهن نمتوش دوحل توان بيش ليش بو دوزل شدون هتي هدي توان حووشخ توان سبريح دبيجي то есть تيجا تعادو يوم بس داي وات سعد داي وات إمام شميل وات شيخ منصور وات مسخادو وات سا وات سخينة مثلا هتي هو خلا هتي دونا يقوى آيتين هرو التقو وتش أقارو كوش كخيزلات هتي ووشتون دعجيق هتي تبتق صدا تبتق صدا كالهر سواقق سندال إيل ديتش وين يقير نتق تعال وين يقير تع ويرين نستون وينيس خلر وينيسن دعيت ديش خلر وي شوي أن مستخدم دحل والويش دول ديش خلر إز وين يقير دعقة وين يقع دائما تعول والقونخ ليدر تع حلق والحق دول شولتك إيش بخون دعوق شو تار هون ده حلق والتقد اسم شابك خلش مواتي حلق ولا كرمة اليولش سن قيتم بولش سن كدولش شابك مواتيس نقع بولش بو إناخ ده هون تكور بكالين يعني بولش بو إناخ إقام دعتقوش بولنا بوي شين دي هاخت الشيء دون الشيء داخر دون تهمن دعدل شمس مثلا أو بوديونس كأخل سبيتش ثاني полностью خد وين خيتيرق دون полностью خد وين خيتنا تنغ بحن دل غاسقي أربولر نسلوش إما خلريت. То есть إشتا лидерские качества يلسنах болшбу. دائما أبو إش خلشي تسانتها خشتي دغورش تقام شاتيش خلرتنخ تو ديك استراتيجية خلر ديك دون أدم دادوكش خلر قويت أخشتو إتأخذ قل دقيرتش إبراجنسكي أمانشتو وين يقدالش плане того, что إنах агенч бои إنах дон западный там غاسقي разный дон عباحكي إنах бои وين دكان بحكن باتي بوش أما ويهلك در إش خلشي تسخلشي إش دعتين периодях إش أكتيوني بول периодях مسنحا مسوخينا حائق أما دين تدلا يقام شيء идентичность, включая религии, язык, обычаи, традиции, там, адаты, все в этом букете еще денца было это, а беш бог будет. إيش الخيط خصوصا استعداد. هاي حقدي جانسر بارك الله فيك. السلام عليكم ورحمة الله وبركاته. سو هدك ديانير ترى وين خدي يشتكودو تعمل له تخيتم بحشوش وسجوي شين تبارتو يش يتقيتم بحش دخوي شي تقيتم بحشة شي قامن بيد بلوشة تخيتم بلوش وسجوات تلموستخي خلشبو تا شوي كيف كاز يحكي الله أحمد حقدري تحر شقة بعشر تحاول إتع مصلدو ملك أزجا ملوخ تملو ملوخ ديل دين ديش قهوك شلو سجا تارتنا إكليمو تقوش خلو تاق اتعديش خناها ديل يلشنا عليه الصلاة والسلام تقوش خلو اتيدج يعني يرسم تارات ميلش برش با قريشيتشا وين دحر مداتي يرتعدي ويدين دي أنا تعيز دي بعشدود أداء القرآن شو حق تد السعد دي ساعة مداتي ولقد نعلم أنهم يقولون إنما يعلمه بشر القصر قريشيتش هو يلا تار تخون خاحون تار بوغي هو عام وشوجة حين يحكوه هو ديل ردات عدويش تجا هو عام وشوج حين يحكوه تار يلا كودو تار يلا شديل أو شتى أجنتوري عشوي إنه يلا تار تنا دعوة قلدة تنتبه دين قميل دوير
تعبولشر إنه تفسير كعتيب تيب بندوق تعبولشر بل عم بوشل تحين يحكي الله بويز شيء هو تنقال جوكت علم سك ويكريسني علم سك أخذ تعبولشر تعريم لين خلا بويز إذا بولبش مكة بولبش كوزني تلاقص تعبولشر تعدس بوشل توجه تكريسني خا حين يحكي الله بويز تيجي كودو تير شيء نيخ كولتور يحشو أنو اللي خير كولتور يحشو أن سجو وير تعمو ديكتا وقت يشة تعهم وينا نلجت تغير شوير وين تعهم تدور سو غير شوير الله بدزريني خلق سر تقوشك ديل عشان تقيس نجا إخار سويو إذا أجين توال يتهوتون عام وشق أي له تعوال أقا إذا أقعد ديل عشان ديل يردوم بعنيز أقا ديل يردات إذا عام وشتاعين يحكو أخسر ميلوخ يقوي حوصلش إيش عربوي باتش تو سر بيتن بول نابوش عربوي باتش ديل عام وشو بعنش دال ترنا تير قمل يختوخ شتنا تن يحتي توخ شتير قمل دال بوخ لسان الذي يلحدون إليه أعجمي وهذا لسان عربي مبين ويليه هي حيقل بولناه حيقل بولناه ايش بيش بولناه عربوي بات أصلاً قح إيش عربوي بات تار عربو متح شق سنخ تر تعايت تدالوش تعايت تدالش دو القرآن تار مو عنده ديل إلش إنه شاش عربوي تسهلج يتيان عربو ما تخوش تسهلج يإيش قن عربو موت عام بلل إيش أدمش سهلج تير أجنت موخر وديل إلش عليه الصلاة والسلام محمد الله داله تهرنا تير قمي على يوكتو أنا تنديره إذا أوليش تاع ديل أوشنا عليه الصلاة والسلام نقلدنا بريمير يوق إذا تارتون تقوال غير شلولتي إذا تعهم دحشوي أنو تع نيخ إيدي وينا زلجت تبي أنو الله داله السنخ إتي يختوعنا تانا دحلا تارج يختوالر دوشتول همان ثاني تندير ويدو حرداتشون ملوخ تخيتم بلوش ناهن تحت بوال بلوش ناهن تحت نيخ داخر طولور داتر تعال ديل نزمن تانش بيغر باتر تعال يخرسون يقير إنه حلق بعنا إيش ديل نورشو شو باغي شو سجن مستخين آخر دوشنا مستخلش خير دوشن مستخين تقوش سيخير يشون. Alright, سعيد على سدويتش التلات وقع ده تحتير خلر دي هم دي دقين دين حدوخشة يعني بيمر عليه الصلاة والسلام تاني هم مش ليتان خلشة تأخذ نيق ده عمل وجهنا ديت بلوسو يبيلغل دقيس تأخذ إديت أربعة هدو يعني مثلا ويجا تجوش تكودو يعني تقام دوي تين تبيد بيش ليلاشتات هم تا интерес شو مثلا أنجلي интерес представляет شو إنه أنجلي زير بواحد إنه إلى أمريكا إنه إلى فيسبوك إنه إلى جروس إنه يبوخشة يبصدنا خنا جين دقنا أو تعرف أي إتشة شو حالتش صون كل حرب ولا صون زاتها جمع تغير ولا أميروي تنت عيت تقول شو تريد نعت تقبل قلدوق عن بيمر عليه الصلاة والسلام تنت قولا خلشة تخويا صون نخا كل حرب دور دوشلات إذا هم داتون زيلمخ إذا هم داتون ديل الشات يعني يقع قريشي شنو يقع حلقة المويز قيدو عشان من الوج قيوج مصو انت وي اليوم شدات واليوم شا تملو يحلق بالخلبقون خي اللوكوموتيف شيء دقوا يسارخ يشمل بش وين يقع حلقة المبوي مثلا وين بوش تاقا تير استوري يزو وي تير ديش بوزو تير ورهي ديش بوزوين تاقا اجميش على الله هو اللي نخا وين مثلا باوي تاقا انت اويلين دوكو مثلا دوكو لامچا والله ها تون истории مثلا يوشو تون жизнь يوشو موسوما دوشتو ده ميچا هودو شي مخ اتوان بلا الحتا وين مثلا تصح لامچو حلا ويل اس لامچا مثلا ات بريتشر عليلا تو دقل خلطه دليلايز دقل خلطه تنخا اقامياش ليش نخبرق تنبقتي اقامياش تنبقتي بوختانش ديش نادين دوي تنا يرتل تحدو تنا وغون وحي اللي از تعوبش سكاسك شو ويليش تنخا إنخا
ويقومن هو الغيرستو ويقومن يقع بيش قهيك بولنا إيش ديل أو تخلون بيش صادق الأمين بيتنا أوش تخلون قريشيش صادق الأمين صادق بوغا تانز خرسلوش بقوي بوغدو أمين بوغ تيشمي بوغدو خرسلوش تيشمي بوغو إز أوش سنتي خلق إيش صادق الأمين أتون كليش خلق تاقا إز مود تا بانك موخل مسارة شي ديحني يدينا غلاسنا دويريحتيش إيش سقا خلايز даже ديل أوش مخكر وقت خينها دقابل قريشي ديحني ديل أوش واحد يركن خلق أمانة ويلين توشي بوخ تاني ويوش خلايز شي بوخ تاني ويوش خلصنا نختيش خلايز أما عدين دو شوي ناخ ديكني قيق شوي بقدر تدح قير شوي اتمتها إيش بعرض ليا كان حتيبة ديتلا حتوقم ديتلا حميشرو ديتلا هنا يرلك عتيق وشي كان زين بيتغيت الله رئيس خلوش مثلا والله هشمتي دوتش نحاول نصونا دقدر قرآن شريطة دي ترى شا دقدر بعن دوس من دقوا على أدم موخل دقوا بناخ اللي شوي هندالش وين ده قرآن شهدا إمنا دقوا بناخ بيوتش نح سير حال مود ودوت دقوية ديلش عليه الصلاة والسلام سيرة تعدولش بحوش إنت دالا هنا تعهم برد ندلش تعوج يهم شين خلدلش شين مخول شين تدر حاما شين بيحكز لون شلوخشة ودوتو يا خلدلر تيب خلوش مدوي مثلا هم يحتها دير يلشن عليه الصلاة والسلام إحباز الخلش بيمر عليه الصلاة والسلام الله تعوري مشرك ناح قيقا شيناحا تيرا أصبحن شخا صبحن هدر اشتن تحت بازر شيغري إيلا دوي شيغ هدول إزدعدا لنقوش برقش دعدا لنقوش برقش تندر تارا دير يلشن عليه الصلاة والسلام اتقل شمسة دي ترى إشتا وي أمة نحلف الأمة شقع مخلا إز بنو إسرائيل وقع خيل يجن هم شتوش خيل ذا وين مخا بنو إسرائيل شيء تاريخ عن جهات تيبن بالنش لوش خلصار تيبن خلونش لوش خلصان يقى يوها موسى عليه السلام دعوة شو تها علم شنا خا إذا يوشع ور على هذا تسوينا بيامر خيشار تيبن هو تنريواج تيبن يسقى حيوخ شلا مفسر كار تسوينا حلو بيامر ملور كثير زمان شو خلوا البيامر إز يوشع خلاها يا إشماويل خلاها إذا تو ألجناها قاستن جالوتسا أتل عازف عشتلات وشلون علات وشبولشة يوتود تارجع قيقا بنق وقال لهم نبيهم إن الله قد بعث لكم طالوت ملكا شجا دا الله عز وجل شنا تير بيامر وتارج ألجنا الله عز وجل شنا طالوت وأيترو بتشحون يشون بتشحولش عجلا يهون دو الله عز وجل إقامة أتقطونير أتخلونير كلا هذا قيترحم تاق أتناهو على دقوبل ناخش أتلا قطونيح خلونيها هور دين بويش عازب دشبوش عساره على هو تنخ قالوا أن يكون له الملك علينا ونحن أحق بالملك تن بتشحل موخر دو علاقتار تخط إيخ حق دوش مدو تلا بتشحل توقع خلرنا ولم يؤت سعة من المال تدول يدخني مده تنمال إذ هندر أتناه آلة الله عز وجل تان حلقة بتشحل ويحقن تاني ويتشينها يشتن تحاقيتنا غاز وقت داشا شسين وش دخني دعالوشا شاش مرش بابيش بلوش أما إهم تار إشيغر إبتشحل إشيغر إدخني دعالا قويرشا هرستق موخر تونيوقع بتشع بوشا دال شين وأيوش والبتشحن تانا ريز بوش قميلش دنتاريت مهتا دلا إن شاء الله داق هر قيتن باتين سوى بيوش بولا إز أدما الله نتقى ستيشا دو يسحاشي كوش مثلا وين تحكيرسنا طولا باقن بالا ويقدهما دات بوشتك إذا إن شاء الله وقت والله جمتاحو حول دوس إن شاء الله قربانت سيد علي ويتان لي وقتين متى بشوف دوغش بالخيط سونيز إز أنت وي
حقوقه إنفورمация دقوية يبصدنا حمو يتيشيز حينجر حيتي شلشيز так حيوية شلش проверить еш метиг мелнак бу проверить это еш метиг мелнак бу хангер хайет мегерду хангер хайет мегердат تنادي قاعد أجمع ديش بارك الله فيك. الله رئيس solution. شا وين مخاري سيلا وجه الله ده القرآن جها يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا يا لقوك شين تحسكتي ويانا فاسق الحق دي نقو آية جها بس بصوب سجويز بصوب سكشينتي ويانا بصوب فاسق بصوب خوش موي كريست خوش واتس تاقا بصوب سجوز شها إتاشت فاسق ور الله تسقينا شيء توشو سجوخ فاسق تيوي أنا شين خبر داشت تيوي أجا فتبينوا بو الله دال تليل أشيس تليل أشيس تلش تخلها أن تصيبوا قوما أشا عن قومنا سيتي خودر دشوا بجهالة شيء علم دوج فتصبحوا على ما فعلتم نادمين شو تحشاش دين دول هم نخشدوه كدير ما دبوا الله دال إذا إن كرت آية دوق شعدي أنا من شيء خبر دوي خبر ومن الله خبر تحين يحكي غلات خليلس فتح حلقة غلات خليلس عن هم نغلات سهم دوج دول هم نغلات خليلس تخبر حين تدي أنا تلدي شو تقا مؤمن يقردي أن دلها قابل ده يشوف وقدوس مؤمن يقردي أن دلها قابل ده يشوف فاسق يقردي أن دلها تلدي يشوف تل بوقك الله دل أمر دينوك تل تتغن ويحل مودو فاسق ميوتروات أكيرسني ناوس يشوف تعام ديشة ديشنا تحيني عدنيجا جماعة تعدينا حيني عدنيج بتش حلقة تعدينا الله حنيازن جيتشا عوض ودي إذا دعس قيس دعس قيسر صوناك ديتا دويت إز أفتماتيسكي قابل يدعوتها كيرسنيخا ستاتيستيك تيتوشا ناخنا تكفيرش ديشا تل قومنشان تكفيرش ديش نهبو كيرسنيخ ستاتيستيك شوي مثلا يشوي باش قطسو باش بغنير أقل سبغنير بوش أسونا خاي بوق بال بويز بوق بال دال ولا تقف ما ليس لك به علم بو حين تخو اشتلهم مديت بو الله دال حين تخو اشتلهم مديت إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا حون خائيل ليركش ديك خزر ديك قر ديك دوغ ديك شامل دول چنگر جوب دو قردو اشتوي خائيل هم بو الله دال تو حين تخو مديت بو يا خزنك حون خزنك أعديتنك حون جينك شامل دول هم نجوب دول ديزا دوها أتونخ ديل أشنو عليه الصلاة والسلام كفى بالمرء كذبا أن يحدث بكل ما سمع لق أدم دوي أدمن أشفش بيتش خيلر تو أنبحونا توشين حميل دولهم حميل خزين دولهم دوش إز ليلش حاني إز أشفش بيتش خيلر تو أنبحون بوق ديل أشنو عليه الصلاة والسلام أتونخ خاطرنا وإن حميل خش دولهم دوش وميل درش تغليوش можно сказать دو قابش دوي تغنا دعدال قنغيتا بينا قوتسغا تسيخ والتلوش هم مثلا تحجود داجا أحتعم خزنير إذا آلت على حوختيت بيوش داجا ناخدوي أتونخ ديل أشنو عليه الصلاة والسلام مخلي إيش تديس ناس ديل أشنو سيخ ملي بعنا عشان تخبر حقاتش صبر دي بيحكز له عذر له بعنا إيش طلهم اجتاع سيكون في آخر أمة أناس يحدثونكم بما لم تسمعوا أنتم ولا آباؤكم باق ديل أشنو صحيح مسلم شاه قيمة تحر زمن يحا شي أمة يقع ناخر بحونا قميلش ديش شو ديشنا تخزن بالقميلش ديش تس موت دو قميلش ديش من لوخ دايلكس حايلكس عمل دك دوتش بو دوكس فإياكم وإياهم لرليلش سارخ إشين جرجا ما بيطلش شو تان جرجا مغولش بو ديلش عليه الصلاة والسلام تس على لبوي تعديتش حاني بيسخيش بو ما بو إيش بوش دقة حون سار حما دحر حوخ سار دحوش دو إذا وين خ ديشتو أتونا ويا مثلا بوصوبنا إذا لرد ديشتو دقة شارع دويس تغنى ديل أشنو عليه الصلاة والسلام ديتن شنسا دا القرآن شعبوخ شنسا ويا نيخسيتي قيدا ويتو نخ دولني دوخكو ديردو بوخشلج دو أغدوني شع ديردوي ناها نيقع بيتن دين تي عاندين ينيخ ناها نيقع يوشوتنا شيني قلا يقن يقيمة دينها مخلي ديردوي دوخكو تنخ جوبت المديزنا تندير تنخ دال بوخش دوحل دوخش دويز ديل أشنو عليه الصلاة والسلام بوخش دوحل دوخش دويز
مثلا من حدث بحديث وهو يرى أنه كذب تحقا ديل أو شو عليه الصلاة والسلام مثلا تغنى تا شين تديلا بقلا ميك تخلا ميك ال دويش толка мя что има новости же до којта новости передавать шо сак один из лжецов Бог дейлил шо алейхи салату вассалам. То есть он как бы пособничает в этой лжи или распространении этих новостей. То есть бақла тахла мек что хуман что ешь. Асуна хавая мухадича лардал ди что. Тагана и новости и средства массовой информации уши та тагана та مو صناعة حال سكالدون إيش مو خلا نا ساعة حيقلش قلدالوش إيش تغنا منها أنت كنتروللوش ني حيقلش مسا وني حيقلش قلدالوش بول بيش نهبو إيش عشان نبراولنا نتسيلنا تندير بوسومنا خا تاريخ لردو ديز بوسومنا خا حيقلي خلبيز بوسومنا خا دوغ ديش دات تا مخلي كريسناخ источник куюцахуш та حسن волшол бусул бош مثلا я мухли дейлни та قحيوك шол бусул бош из مثلا فايز بشتي بوخ إز مو ولا فايز بيشور سنتان خلق ميلوك حالاتها أير ولا بتشموتا ما هذا أويلي شة مسارخ لا تدويش تقص تس قديم يقطع قحوك شارع باخشناس بتشتي مثلا جوان دا إيش تتبع تا هم شخلق تا قيزل شخلق حيزو أشدوي حيزو أش برش ميل شخل دكتور بوسو بيجري خل إيش تبع دوش هنيوق عدويش ليش تبع إز مو ولا حوصش لرلش خلش إز ولا شون سنتان ميلوك إنت حالاتو شون بوشت هم شدويشه إذا تهمن تكاتيجوري يقدوش ده تليفون تو خاطر عمو يجر وش ما حدا ساعد أروي الله بو مالك حالات ما بو بقدو يس الله خايف تيجي عند عدل ما دو إيش عمل ديك وعدو يتردون شيء إستوري أتونا تغنى أو دارجن دو وين يقع هوية أساسنا إليني أساسنا ويت يقع حسب وجهك شة خلوش دو والله أعلم سيد علي وين دوق دويش سبول شارع ويا غاز خشي أجين شلبو уже радул дел дук из вайнта вайқи баш гардул нахтац худинен чо так сабол чар вай газ қиш агенчлу бо у қара вай американский агенчлу бо цар ахшан шақуючтан вай дан инамарк шқишлил шлу бо у қара вай дан турецкий агенчлу бо под крылом Турции короче да допустим цар агенчлу бо قي صودا ولا ودات قوي بوقتان صوبا قي جوبور بولش خطر دقتا قدا داور تربوقش اشت اسرائيل اجين شبو يابونينا بو كيتاي بو بوش اشت كانت تول خطر دا تومنا دا قيزا وينا بيلقل دقشتو неизбежно هم دوس دا ويليچا تلا ول حال طبعا جا مثلا ديتن هم دو ارم اولي اتهم نو دا برغ توقع دا وين بيرو دا احتل دا ويت احر دا سيد علي اي تري ديتن دول فاسق وشين خان بيتشي تنطلن بيه بوشتجا إز إشاء آية دوسر إبهان دات إنسان سين جوه بيت خلرتنخ أبيتشتا إشاء سلوشي آية دوسر سلوشي شخلق إشتا بيلغل يلشتا ناخد ديك وحدث له الخيط سونس سون سين إشتغلرز إذا أحتاجتا دوت ديش إموني ستيلر تاق بايمر عليه الصلاة والسلام إسحابي وغيتر إشتا ديك الدرع الخيط وناخن ديك حدث له الدرع الخيط سونس بارك الله فيك ده واخول تلو شعدت نيراس ابن حيف صدير ديلا كانوا عليه الصلاة والسلام وليد بن عقبة بوش صحابي خلق ديلا كانوا عليه الصلاة والسلام بني مستلق جكتبوي بني مستلق انت تايب دوقز تارجر زكاة حية وقت هلقز تارجر نلوج دوق نلوج حية وقت هلايزا تاقي وليدا أتانا جرجو غنشخينا ها تيكري بس إن جرجو غنشخينا ها قير اللقز قير اللقز تا كرتشو وسواسي أنا كرتشو تا أويلانشي أنا دايلا عين تأخر وي حقوش ساعة قوات أخر وي مجرس أخر تكيلو يمجر سون الله تو يستخولي تشاشي تهم وأبرزيتنا نبوستون ميستي دوقي تأخذ نوقعها يوغ برزي حيوغ ديلي وشوش عليه الصلاة والسلام تسوء تار حتى دريشينا زكاة حتى دريشينا دو حال بولر إيش شنكيلو يغاش برش تشي وأبرجين ديلي وشين لا يتقصو تو تقي يامر تو يلوش ديسنا داتس يتأخر سو تعديل دين انتخار سو قلوش ديسنا داتسويس إيشي أويلانش ثاني تعجيم دوكيجا وين شيطان دوكيجا وينا دقة خل كيرتشا دقة خل إذا بقدم يرتشاش تيشة إيش حاوي ديلي وشين عليه الصلاة والسلام عديس نق إيش دو
تاقا إيش يغبر زكت دلوش بات تاقا تعبولشا إز تعبوسو تيبن تقول خلا الله حقنا إيش دينا يغبر لا السو ديل أشني عليه الصلاة والسلام دينا يغبر لا إيش الله حقنا تو إيش زكت دلوش بات سون تعبولشا زكت خلا الله تعبولشا نلوك خلا إز الله ديل أش عليه الصلاة والسلام يغز قوانا متى يغز قوانا توس حمد يسنا تياشنا ديل أش عليه الصلاة يغز قوانا إز إسكر غوشة كيتشو لقيس تاقا اتمتع بالقل دي الله إيش تخلي إز غلط خلي تعوقا إز خزنة ديل أش إسكر كيتشو شو الله إز خزمة خزنة وقا نخبر كيتن شولتها اتمتع آية 21 اتمتع آية 21 ديل أش عليه الصلاة والسلام سنة صاحب شنا هم دين شنا دوغشتو إز سرختيش شنا دوغشتو إذا أتندها إذا تا даже злоумышленные يقع تا именно تا وإلا يوتشها خلهم دقير مثلا شاديل أو شنو وقت شو إز أقا إشي وإلا نخا تيشنا يتونا تعاون وابرزيتنا تعاون توسع دل ديسن نقصو هم شدوي يعني خطرن ديسنا ده سو إز أقا اسمت تحت ديل قناة تمحلقة بالله إيه دال وحي دورسنا إيه آيات دورسنا مثلا وقع وش سيخ خل سما خلا هم دعديش زن ندق فتن خلي شوش انت اويلي يسومن تغلو ايميل دول قام ده حق شوش دلق مثلا ميل دول قام ميل دول تيبا ده حق شوش دلق سو ال دول اتحنو من تو شي اويلنت ايتوجن دوي سون هوندلي نير بيلغل دقيقة اتحوصل شوقات تيدم تبغت بيش سامدو الخيط سون پیغمبر عليه الصلاة والسلام وچول الصحابة وي استسمى بسلد الصحابة خل التغييتون تانوقع أجر غيلنا خل التغييتون نبرت تانوقع مل غولي والشارع خل خير ويخون تالشة تقدر تشتغل تدق أخشل غير مدويس تتان غال خلاه تطيب خلاه ترجع حدا ديشتل أخشك إزق أخشل غير تاتس تأخشين إدوير خلق الصحابي والشحة ويل ملخ جل دات غولي إخل شحة إغالة دوي تنخا كلا ارتبالله دوي إغالة تنجر دالي الشلشلق تنجر داليز تأخوي تدام ببيش بكودو ويجر مخري دالي الشلشلويس وينقر ملخ تبصل بوش ولاحة مخري دالي الشلشلويس سيجر دالي الشلشلويس وانت يا خيل تعطهم وطغى نوح تعهم انت اوير النخل والله دات انت خلش لاش مدويز نو تقدي دالج اللي كير دالج اللي بوت باج خيط وحاجة ديلا توخينا نيسا خلير سوال توين سقل ويل خلير سوال بيلقل دول أقنع أحسن هنت داجا سيد على سودية لو تطحنا دولشة قوي سجى أساس أمال دو سون سكير دالج وده بيلقل دول از دين دول أمال نيسا خلير أقوى تليفون تو إسرازو كرش بيلقل دول قصي سوميتا سقل ويل خلير شنوليس إيش تخريش شو سندرة وجه تدم ببيز سومن مخلي وين خيل بوصل بجش في مخزسون إيش كروتش تاسون ويش إلي سشيشن ويش تاتبشنكو إلي فائز بشنكو تو تاج بسكريتو إيش دي تنسون ولده تهم حدويت خيك إيش دولي اتجاوج تدم ببيش تحوصش ويك ايش تشابو تغيل ايمان دولشول بوصل بسقوي تنجر شيك تخام بيئة تنتلم بيلش بوويك تقعوتك يكرس سقوات اوية اقر وق مستغوي وي اقر وق مستغ فايز بشنكال وق مستغا تو ستركتورشكا وقواتق اقر وق مستغوقز или تبشنك خليلز или تاوبر خليلز اش تاوابوش بوش دوي самый последний говорится ППСник, ДПСник تأخيروك تي اللي تجواتي عنصنا بيشات التشوق وي دغ دوالغي تألا موستخش كرا إنفرماتي حقويتي إيش سويك تألا اللي تانجي ما يتصلح بوخشة دات حويق حدوث حوتيش ويشوى شاتن اختيش خلشة حوتيش ويز الحوتات يشتات تامشن خيشة شاحون ديش تقا تدق ولق خيشة حدوث خل حويقز أخير إيش توجهش كاللغز حاجان دات إيش آية تويق ديون غيل بوصل بسقوات تنقل إنفرماتي حما إيس بوخ تشوت ما توج بوخ إبراويريت تداش وي موخ يتي فايز بشكير يتسبشنكير دات إنفرماتي حقية تشوت وي موخ توج إتو آلر بقطاعهم دات بلقل دل دوشة إيش تحييت مقر دات وي نقع سن وي حويتي تأقل إقامة دوي
مثلا شمل أبو إدريس ديون سير بلو ور شكول ديون قرو شقيق كان ور مثلا دوكا بوسمان توجه فايز باش شبركري واحد أشهر سير لروح أشهر بوش طريقة مال دوي اتير حدو إز يويتو آيتن اتتوجر بحندل شدو إز إخا ديزوين ويتو آيتن اتويشول سقوي توش داخل عدي دات إسندل قمال توي شمل أبو إدريس قروش نكوبو وردات توي دوكا بوسمان فايز باش نكوبو وردات إيش قدا دون دودا يخليليز وجنرال خلا إز ذات وجنرال خلا ذات جنرال دون عمر ابن الخطاب الله رئيس خلشان وإذا مغلت عن يقان ذات بيامر عليه الصلاة والسلام إبيه غيرش خالد بن والد مغلة ذات إبيه غيرش ذات جن دعاء الله رئيس خلشان مثلا تأق نوت عن ممن تراس ولي سياح بولي حل خيس لقصير تندر حل خيس اللي شوش دو مثلا عن خين ديونا إخارت وانت أخلاتان إنيس وانت أخلي شو طبعا إنيس وانت أولا كان إخارت وانت أخلي شو إذا صنفشو جزء الكبتاد إدواك دا أويلان مدات تزن خيل جنوان دات دينشو بيخنش جنوان دينشو أبوش أربولش جنوان تندر إيوي تخن لير إتيمي تنش أو سوازن دو إز إيوي إنفرمات ملخ حيتي الشول شاتوي هون خزي إحيوي شاتاي تنتلم بنا إبراويري دلوت مخلي دانا فايز باشنك وألير تباشنك وألير قروشنك وألير باش مخلي حويج دات يتير تا نيزависимый эксперт بوش بالناخ بوي تا كيرستنيخ هر передачун حاجان قرن هر تا نيزависимый эксперт وياق قانونز اق حويق خاطر دوق نيزависимый эксперт из бусалднаха нюка тач о дон да та ойле ойл билгал велуиз ва та керстен сагуис اق وين دانا حولت تجدانا وبوش ورق خيل بوصل بجش جنيون سو دويتك بوخشة ويجدانا وكرسك مويز على ديك كيغو ديخشة ديوانا اسفايز بشكش ديان زير بوغن سقو تير سقو نو سو تقامي عدشانا هون خيتر لون هي خيتر لون ازم تان ديزك دوي چوات ترلون اما ديك ويلي چه تان ديزك دات اوغج او تان ديزك دات ادوي چخرونيز نقا دات اش تان ريز وچسان دات تسا شقو دواش خوش تون ديرا إيش أو تدميلات ديشلو تاق إشتر حباش بالخبو تاق إز سال آيتن تتوشق والله إبوق بوخم بو أحي بوصل بجرشن بوختانش تيدوقع بوختان ما دو يتان دون سق دون فايز باش نكو بار قروش نكو بار دون رسيسكي جنرال بو بار دوي إذا دون بوختان ما دو إز توجه سامة دون عل إمام شميلة تغن بريدات الوباغر يتير دون تعبلو خلا باغر دات حسين تتوجن ديشتو عايز تغاز قشو يازن كنيغن تتوجن عيدوش ولا حا حوشن بوختانش ديش مو جوابتل ديزر مدوا تخنا إبريدا تلو يصير بلو خلا بوش وصق نجحسن وي حسين تتوجنو حد تغمن قابل بوخبا تازناش بوختانش ديشو تونده تمنا خا بوصلنا لربل بيشبو إذا دق لزر دوية دون خالش دوين بقير جارتا كير جارتا قمال دشخينا دوال إذا إما خيلة دون شمل أبو إدريسم إما خيلة دون وش إشت مخيلة بوخشة إسي بروباغاندو بين بالخ بويز أسي بروباغاندا ويكويرتشو ويدقشو قاچرة إي دوي إي دون دقشو كويرتشو ويسليل در بهاندو ملخ حيك حيوشو الإنفرماتي فلتري آيت وحتلا تاكر إنفرماتسون ملش أهور يوخشو البوصلنا خان يقر أوغر تعديك سقوى يحشوسون يدون تسبش نكوى قروش نكوى إلي تعني زويسيمو إكسبيرت ويحشوين خيك بالا داخ وحتوي أق إنفرمات حدك شو يجري عسرازو يخطو خريو مخلي يبوصلنا خط سوازن إلا مخلي تبوصلنا يخسيت سوازن إلا مخلي تنديرا تتوجي شلشتات توي تتوجنا تبوصلنا يختون سيت إخيدر تن بوختانش تيش شلشتات توي تنا دق داندات جوي بالدو قيمتنا وينش أو خلق خير دو تغن حون تنا خلش تسلق ورتحبايد بات أقامل درخ قدنا نشوع أما قيمتنا تنا حون دق زي خلي شلشتو سؤال شو ويستخل ميجي استخلاص السلام عليكم ورحمة الله سلام ما شاء الله شو بيجي وعليكم السلام ورحمة الله وبركاته. اشتي
شمل حخين دي دقدين يرسوني اشتوين تروت وان بول بالغال شو بولش انا دقي كروتش اشتولم يوقي ولا سوين ديك جموسة اشتور مش قاعد اشتو شمل فيرتالوتين اشت والو قرار ولا وانا بو بوشتي يوخ وجي غال شو بلا اشت الخزي جيش بولست وال شو بلا الخزين شو تعات أخش كوك بخن شمل حاجيتي كوك بخشار والدي تاق اشتغميل اشتشتق برق قميل اشتش خلش ملش بر بقي ناخ بروش صديق انر صديق بقي دم بقي ناخ برقوش ديش اخ صوب شيت هبت سانو يوخت اشتكل جوقا اسلي ليشت سون بقت سخيتي اشتفايد بشوقي دو خميلش أولا من ميتشخا سجمة أولشة يخشوخش همان أويلش إنقصو إنسي ديلا إنس وتأولا نتشالي بيرو توم وين دعبال دي تسيخ دعبال ديرق وين دعبالش إنس دعبال بوهرتو أما أولي إشت أويلش ديلا عجان تسوحيقل دورش ناخا بولشة يقامي الشقي دعن بولش أرقلا دوش وبقي ناخ بوش هرتو أم إش تسيخ بير بوي تعالش أويلي نقص سخين عدات يودق يالي كروش خزي إشت كوك بوقشار ولا إشت إقيت مش دال نسبة لوي رجلي تسمن تاح دال قيت بوجوخ دقة ميودور ما شاء الله الله ريز خشنا السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم هلا السلام ورحمة الله وبركاته. رجل إيش تخاطر دوسا نشوت تنت حلوة قميل ديلك أبو زيد نشوت شاملين قولي ووشان قولي إيش قولر إهمش إمين أزميت الدين الغدو إيوه تا чурч тягинишон цазнак та короче как бы та малхбу или сунцага цазнак кюкwe чурч тяхулwe халалер qen ширкузнаш да куз бешен эт куш тяхлерwe та хин ца моди алqent цазнак да вот короче та хеног буш аланш буш короче сунцага короче одним словом Hint إيوه даже بوصل بيرق يحتر بشيرجر ليه إيش كيري بيرق يحتر هنت إتنو بيرق يق كروشة سقية تحت تيم واليوه نو إتح تشرش تاعي نسوني كوش تاعي نسون إتن غلط إتناك خلط إدال مجوا شو وين مجوا شات إيش زناك شخيت ير هم شخيت در دي على استر تونخ على إيش سواش بارك الله فيك أخي الله رئيس خليو سنخ إن شاء الله حتى جاب لنا حق دينا حق حق وب خيرتش جيب لنا تشو حخور هو تخنا هو عاري قن على شو يو سو على شون جرجا جندا حق ديستر دو الله قام يقدر ودينك عدل دو خاطر دين حق دين أرخ الله حق وش الله خاطر دو سنة إن شاء الله إذا فطرني كحق شتو يرجع حق ويا خلص الأفير جاب دو إن شاء الله إن شاء الله ну أصلا من عجلة просто до сетать нет тот сетчуah أنظرتي تاني ووش كيتي ديستوش مهم تاحر وكيجير وشوق يقع الجنسون يمود يتا كروش إن دي أخلق تير إز ناك كروش نو ويد جين خلق أشوف ناك شويت هم مش دوتش هوني أدينا إنت أصلا بتورجش كا هو لقوا علم دوشنا بو تور تاح علم عاموش بو قيتش هاتمش بو خلي إتاع آمين تاق علم عام يشا وين تغنى ترسي شور آلي عشي ومش عام ديشلو ومش رزويت ديشلو تورتي أخي تغح كذا ثاني تغح ها بيحكم بالله إذا وي ير إف غير تيم وي دايل شولته وي خان نسي دا مولا ديستولش أي دوت هر تيم دايل لطا بتيم دوتش هم شتات شيء يقتقي السردية خردوق دكتوي سقدا بتيم دا دوا إن شاء الله ماكش تو زواج زعلان دا سابس طبعا حسن ستين قمل داتر خل صوتي تختوشين هزاحش شمل دائي قولش قمل خلش أتنقلاتها ويستر ورسا إذا موضوع إنت تذكر دوكومنت تذكر خل إنت تا قوم يقحا تا مستغط إيش يتا قوسن بولبلش يتا تستلر تومبر
ساعرج الآرة والدخوت ويش حلت وقت شي تناخ بولس قوم يقع نرخت قوم يقع بولس خربوش أم وين يقع بول بوش ترنا شش مساري الحيق ليخيت عصلش شين مساري الحيق ليخيت سار وش تغيقا حيقل دو تخوقيتش دو وقحولخ قيتش دو تندلا تخيشو خوشنا تخي ديوانش دزدلا متى تخيصح عير دو هر هما تا وحتا انت اخدالت دي شم دو هر اولي اشت ويل يلشخل اي ويلا يلش عشا سن چول تير اونشكا خوخكش تانك نشخل تير دون كيرتشكا يش زاچيستكشخل سانت ايش دون وير از يقي بومبنشخل شادك خلصن يحلحتش دو ام ايهو دلح دون تخو قيرة دلا يتخو دون بيسا دلا عين دات شو خوجن خودون تخي حيق الدول ديل عشدوق تخو اول سير بيتيو هندا اشي هم تأيي انك دون تا يو قيامر توي وين تأيي انك تا كدنيا نيرا بوش بولس هنيت قطبي ان تا بوز بونشل دو يقوم يقع ليل وشتون سندلا واتب الوحدة ان تاخدل ديز تاخدالت ديز هم طبي حيق لي داستون تخوقيت تا اشو مستغ شويش مستغ شن دو حل دولا مستغ شن اختصلوش شي سنوش تعلوش شي ريتقش دوخ شي مثلا حقلا نبخت مصوهما لالو شو تقدوش ديش شو عودش دو اتلون كيت تانكي شلون شون عيجي ياشكلوش بمدوري بانكلوش تم نارسي بانكلوش اشتو تخيخز تقدوش دو تاني يقع تاني مهت يقع تغير شو تخو حيق لي دو بوش نخل اور يورتا خلا اش قالا خلا اش مسنا خلا اش تخنا دويت ساري قويشن حلق دون شش اشتعير شش سنها يقيت صغيرتر شش او ديك تشق دولر سندلا دون اشتق تباش حيني يختيرنك دقوينا من عدنك شوالين وجد اير والوزنا وجد كيرت ويرزا ايشيو تشويدلي الشو تن كيرت كود عتس دو تن دون باخم تاهما دات سوير شينا خنيوقي واليشيات الصحيق لي ورد سوغينا شوي ان مستغول سوسي شوح اير بوخش امالش دو خلا دو لاتنا دو اما جمال خان دعيش حونغو إحيق لي في كويتش كاخدون خلق تخلق مصنع تشبي ان خلبلت وما مصن تحا تعت قم بنيتو تن حونغو تن دوز ليرة مثلا انسا اقارش حيق لي عاقيت شوح عينش بوي عد عينش بوي اش عد سعيني حاري اش اربلي حار سارق احيقي حار اش دون غرج عشي ديل دينخ تسد بالله دلت بولخ بلنا شي دلو بحندش داغورتني حاري تخن لير حل تخن دون اقر بلزنن حلاش تخن مودون تخن تبع العدعي نج مينيستر ويج دون سترودنك ويج من الولاح شيش يدوزل الأوكرانيا دعم حجبها هاربوش بيجا بيش عش مبوش التخنة حون قشتق إحيق الخلق يعود الخلق دون قام خير قيت مح مسنا دون حقش بو إيمانقل مسنا قيتش بو إيمانقل دون زيزق بوت بعر قستأت يشا ده حقش بو يارينقح إيمانقل دون هيدا زيزق دو على شي اور مستعلاتش زيزق دات بوت يات يبع بات يتاهما يات دون ده حقش دو ساتر ده حقش دو طول صونخ مستغ هچو ويانا أصنوخ تيجوا شيء باز نشدع أخيتينا شيء سردلستون وين تأخيتينا شيء كولتورة مية ياسر سيدون شيء بيخلي شيء مصو آغور وين تعتقن برا إذا اتوح عدعين شنا يبرجنسكي قمالش ديش عدعين شي إلا خلر أبراود وقت ديش خل إدوخ ديك داتهم ما درديش عدعين شنا عد سعين شنا مسنا دون تخنا حقل شدو ساوني عدين أتا إيش حبيرش بيوني عدات سويسكي برمنا كاك سويسكي برمنا لاقا ساوني عدين
شيء ديننا دون ديت تشتو وحتوش در شيء موت وحتوش بو موتنس اويليشنز سويت أمل دشارو وغالي وقعواج تو نخشي موت بيش تك تخزحون أولي دات قررني بير جيما وقع زودا بير قررني غاسقي موت بيش حلقة نتخ ويجر موت طبقة زبرتي ديش خلاص طبعا شيء نخشي موت بيسيش بو شوطن اكتيفيش ناخ مصنع دقيق وش دول شاحة دوحقوش بوش وين مات كورت خما يتش وين تدينك زيادات وين يوقع شيهم يقدقر شيهم وحقي در شيناخ وين يوقع حقي برتل بق يشم ملخ يشم خربو تخن حدويزل ديهون نتلخر دق بقوخ يشم بق هذا مثل حق الله وصنع ليش حد بدلي اللي بيشولا حدويزل قلبالر يتلخر يتن يسداير إذا مستخدش داتر ولر تان متأخلر تير تبلخ وتر تان سأول حيمو حيقو من دوحل والر إذ أقول إيرش حالدوك تخن إيهم دو ساردينك أسول هنا شي حيق لي خيتش بول ناخ تخن خيتي تخن تار وين حقش مدايس قمال ديلا حلق خلزام خلاح دوحونا أدم دولش حالدر مثل ليناح دوون حي دوش البقو يلش ورحو مستغ اختصلوش خينا عقولي حوا دروي حل بوخش أمالش مداي هنس حقش إشادك هدو تغنى حو عطينا حو حي هسمن داخل تسخوتنا تحجنا مثلا دو حل سوال مستغشن بحن سدنا دقيهم شوية سدنا عدوك ويلنسا دو حل سخ الله تب العطي تقول أخيتاون التخنى اتقوي أن مستغوات سو الچندير كوك باق وعاد سواحش سو اج حيدوي زل نوقع بوقي دا حجوش نانا دا شيدوي زل دا حجوة نوق بولقش فيديو شيدوي زل ثانية وين كما تحل خابي الخي شي كانت أس وين كما تكيرتا وهيتي سو كيرتري أفتو بشارة يولا الأوكرايني ويشي كان دعوة هيتش دبرا ولنا فيديو عشان دق صلاح عشبوق تغن تسلوشي دق يوخسون حنشكر واحدة وخشة خويت والتاك أنتنا وصاور مخ واحدة وخشة سانكيرتر آرا يقنا تحزود دقي تقتن غديق ديخكنا تبچنس ديخكن دل ديخكن شو كيكش تشة تاكن تحلي تقو تسامزوت جوتشو هنا صحوه شوي هرده هدو تيكروش هرهوليلوش مليو تيبوش حوه شو سوت اتيحق سيكونج شو حولش دو يحل سوق اتيحق سقيقي فوقي تو شيء نان خلاصن إلرويش أسور مخت واحد وغيخ نات سنحار حلي أن وحرة شيء كانت لرويش نان خلاص حنشكر شيء كانت ديل نوقع قهوة شو شيء كانت أبير زوية نايس يغد وان موحيق تنزوتشو غردا وليش يات سوريا يود خودو سخاء زسا ديويات سخاء أسور معدون مستغوات سخاء يق دوجيني يحقنا وتزوتشو إكانت إساس وغيرت وتعديك دو كروتشي التسميت تجيرتك إكانت تي قطعنا وسطي إسكيرتا عدا بتن إنانا ديكتو أحبوغا حجر دو حيق لقدو وردتون حلق والشو والله حينين سوها خي حيق أمال دي حيحول حيهم دي تخيوخ دورشيح تخيوخ شاق داخن يوخ دورشيح قوزا حينين سسأل إزاي تنزنا وستن قطع بتن دادخن يوخ داخكشي إزود أجي عشيات بشيك أنت بتن دعيوه شيات بس تكون تح غاش على وغز تحريول شات بتشوخي شي دودي شي هون مقاح دخير دو قال شي هو قال شي تحريول شات عبازي حلي جي شات قال شي إتوجي كان سجع غير سنجر حق يتسشي نين تسوخي تبيزق تسوي حيتسح أي يخ دادير زيتش هنين تلوم دادير زيتش يخ حلوة تأوي يريوا الدعوة هيتي كان دعوة هيتي دبل كرا وانا برشا شو عداقي سوا تويست إشي نانا شي دوزل خوش تصلش معي نانا هو ديشي أتغنى إذا دات تغن يلغش لات يسون هندي يسون استيقع تلاح تاحا الشورتن وجك أم دعوي قرموي ساحوك حوائد
صاحبك ويبرت ويا الدعوة المخلوق سيجا حندوك مجاهد موات سيجا مستغودون ويجر حكان تعوي قنع الله صلى الله ده حجوش سيجا اير داس والله حنان اسبكو تيال اوزنانا تشن سولت ان دينا سير دوزلنا كورت خمانش توانا دعوي قولش حالد سيجا إيش حالت إدي أن تغن إبرجنسكي قمال شي يخدو لي يقرد لي يشبهات شي يقيل ديتش قسن تعبولنا دات تغن سوخينا إيش دوحل بلح تملوش سوخينا دون أرجال دون إناخ داتخيتنيا تغن دبرا والنا شي زدوزل شي باي دا حيجو شي دا يخشى دبرا والنا بوغ دقت قوبل تدر دات سون أسدوش دك دبرا والنا بوغ شيد ويزل ثاني نوق وقت يود أولي نانا وين كما تيود يشا يود وشا يود دا يود تقد قيسا تقيب شقا شي بيردون نوقا دو قيد عشو بيرز إش يوخ بخران كبري خودت إيش دي سيتواسي فتح الدين أما تول مرشو ليلي السلام عليكم خليل والله أنسى جديد غدو مش عارف تسوهين عخلة جاي هنس در جاي إتاق برجنجسكي مثلش ويلنش ويتولر دات ماستا وقا وبوش ماستا غنيت واندا بوش تسوهين انت أنسى جديد تودي هما نان ويفكر تغن تا أخام بوسريوش ديوزا شاقر دعبوغي دعبيوك في الرأي مش هاديك ريزولتات ميوك شو من ريزولتات تو إز نسي أنسى مديت إيش دوخز هنس أتوا ديسن دول أقو أنساش ديسن دول مسل داري دوق ويجرشن نانوش شور مل ورق دو حلوولر شور مل ورق دو حلوولي و حقل والله حنيسنا دعسق يتوا وسونوخا تولر بولش توان باتر داق سونوخا ظلم دايش إذا حلغ بيول بولو هنس دو دعم ديول دلع وديوتش وديتنا داترت إقياكني وتسيرش بوك بالبوي برت بين بوي بوش إيش أتسو من ثاني درجية تايب غاتي تعمو جاهد واس عن سنة عن تايب نرس عن تايب غاتر تعمو جاهد يواق شاور رجية أقدينا نانا يشوش إن تتعاد قام بيش قوان حاول شيء كان حواق ثاني قير بوش طبعا سا أخم بوسريوج إز جناح بوي والله ثاني تدي أن مدويهم فدروب نشتاني ويتسرش يوفش استدي خيل أسباعنق ديل بعنق هستغن دود عبيد نوش وشي كان حواقيش اشتوها يرع مجاهد يوم مو واقع شون سنت عمود اللي رنز اوق انسارس مباقر لامنش حلق يوش دي هو مجاهد ستاني بازي واحد إن عغير شابو داخل ديناني اسم بولش زودري تغن ساعة خم بوسر دوش إشادر جي هدو هون آجيل результат того, что мы сами сделали своими руками. ويواش دين دول شو من نتحيز ويواش دين دول شو من تحيزو أزاي من أولش دو إذا القاستنا الأوكرانيين هم دول دلشي داق ويتسح دولش إعادل يحينز إعادل عدول دلش خينا غالط ويشي قدر قد يشي ناس صناعية غابل وغالط يتوي شرق دو دياش وجه دو بوشادك دعنانيس دياش بلغ نيق شمتك شي بتشع سجت دياش وبوش يحينز العدول دل خرصون هم جايين تديود الله ده القرآن شو الله دو إذا خرص ودعيول شو قال هن استغنى ناغنى تنير بيوخ الحاجوش يولش إز الله دالة أبراتني بروسيس يوغا قوانخي غوطو يوغا قوانخي آربولا أتسنتي الله دالة شيقين هي تنسان يوغدا الوشلوز الله دالة وني واتظلم ديش أدم طبعا سمدا الله هوش بحاتخ الله وين يحيى خيترش ديرتخ الله هوش هو أحمد حاج حر حوي أنشخينا وتسع وسنا كانت دين وسيت بوخش أتغنى إزرش كحاجة خلك بيش بول كانتي إت ريزولتات شو إيمنا وات إتا وات برجنشست وات سون ريزولتات تيز إيمنا إز دو إز كتسع هما دات وما الله را تسع خم بوسر بوجي خم بوسر صد يشتغل سبحانه ديل دعاء هم دا ساعة أقل شيء
أقدر كزك دولشاق شي موخ كلربا آرأوال دين أحتديجي سي أحتديجي شي موخ كشوي أنوش واتن توخينا مودر انتوهينا دين بوشلو بناتينز ودو حلي طوام حلاتشي شولو بول طوام يحيقوي حلاتشي تانير ساهين سيتس بولش بول علمنا قيتا باتر كي دوكشنير توهينا حميخ كشوي أنا كست تحشي داد أوبسون ويرسمتا تحشي حمخكل اتشوي ولا سندو حلوالر فرز هولشلو أولش هو اشترك توهينا عدري يعني بيغمر صلى الله عليه وسلم شهيد ملش بو الخاتن شخناحا تودل جوا بادوك شي سيلر ديش ولا شهيد وقال السيلر در هدو شي موخ شي تشويحية إلارياش أتم دو حلوال ولا ملك إزيغا دلحا قونا خير ورقز ملك إزيغا بوغوي إغم ويتدي تيجي هم غاز وقدر تودي أتسع الشيكو ياز غاز وقدر إستان دولش دول ملك ازيك دول شو ما انت واحد قونا خرواري اتغن اتدعبا بلش بريموم سميسلي سلو قيليش بوك يعني بلا ليش كرأت سبيش اوكرانسكي بلاش دي حد سير لاتن ودبرياني خوش بحكا لوش عبوش بوك سيغانا خم ابسلوتنا خم باتسق ابسلوتنا خم بوش يلعبوا بش عخوات شوات انت اوك انسار ديسن دول شنا لو شاش حيق اللي بوق بوش Ох, мы не дадим собой воспользоваться. Бош болнах, шайчуахи болнах буй. Таган это массар наган тихай чуду. Окей, пача бош. 84 тысячи стагуа армин ававает бош. 84 юкер. Та تيرني وات الله. اتشوحي نش буй дейл дуаук массар га качлу قطان. أما الله دالا شات يعيد شو ملخ خلوة. شيء يوبير زي تردوح. لاش شيء يوبير زي تردوح شيء حست بلا تردوح إيه أي شو الله دال هتر يعني أي شات تندير واي ددي يشتغل قيات سماء دولة يوديرز ديز واي ديل دنيا يوديرز ديز واي ديل دنيا يوديرز هنا ديل نيس وان ديل ديز تف موستا وق خلري موستا دق خلري تونا تعشوتو شوم دات تعلق تعشوتو شوم دات إبراهيم بيغمر ديلي رسالة مارش الخليل سنة الله هالشيء دوت هو إبراهيم بيغمر إشاء تعولش نمرود أسكر إيه شيء نتسوى الله هنتبلن بولش بولخ إيش أخلر بحن دولش الله ده القرآن شو عالدو مثلا يكزي يول توبنش يقى يول توبنش إيه شينا بإذن الله هنقربان ثاني ويتسونا قيتا وي هور شيء ميخلش شيء سين ميخلش يغدي أرزوان تاحا والله هور جويب اللح موشن هور سوتي عبوال ببيش موشن طبعا أسد سبيشا سمتن مثلا تعمقيتشو موزا عثمان وبيبو يسمتن دو عيلو وات حمتن ساعة وات هنا ديلي حمتن ساعة وات هنا حوحون قالج قيمة دنا الله هنحلغا محشر ما دنا دعوتنا هور همنا الله جندو چنه دقدو چنه رقدو يخر حيوث حيقدو يخردون پیغمبر صلى الله عليه وسلم الله هنلي قيمة دينا محشر ما يدنا تون شكوك متى باقر ما بعد بقيهم نقط وجواب دلت تعلق بقيهم نقط وجواب دلت شكوك متى باقر بعد ميل رستياني ميل 1700 متر الله دال مالتي وزن حيش تحكوش دينها شكوك متى باقر بعد بقيهم نقط وجواب دلت بقيهم نقط حجم الله أحمل شو ما تعيي إرز أحمل شو ما تعيي إرز حكون الحون دل بولش بول نزق حغور حوق عخل دولش دول حأكتي وناس حوق عخل دولش والله ويتغنى أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون شو نمت شاشو إرن قلن دو بوشو الله دال بوشو آية ويلي يزوي شاشو إرن قلن دو مت شنقي شو شيء يغاد يرزر دات مت شنقي وي الله دال إرن قلن دات شنا تن شاعر بيتش أولش خيناها سؤال شادق تن شعر يقير تن بيتش يقير فأنت بالروح لا بالجسم إنسانه حي السحن شوح خلر تاني دحون حيح أدم قال حدير جيلز ويق حدير شالغان تاني ياتفن حو أدم دو قال حنتلن نوتسه حسة تاني يحون حق ده تيخ بور بكاف تبيه يست دوخ
Пока в тебе есть дух, пока в тебе есть душа, ты до тех пор называешься человеком. حون شو الإصحى ده شو تاع هم واحد شو ده السن ما يخلص لا ريز السن ما يخلص بوكو شيء سيلر ده ديز شيء دينلر ده ديز شيء موكلر ببيز إيش هذا هما قوناش تاع لر ده ديش دوش هما شدوش الله ده لا نيس سنخي كم لويلوين آمين آمين يا الله دوختي سيتشبيات تقول اشتبلنيتي حتى جرجر سجريني ما تعولش اشتلر ويش تنويشك تادية اللي تايه ششتا اشتلش تاقدام تولقا تيجايت ويخدع سابر ديش اشولا تا والله تو بروست تاتشالي سو تومنخ بتياليش بولنخ بوي انت مسلاحو تا تيخستان تيوخشتون يخ ماشينش كون شورت بلني تيوخش تونكش بولنخي ليش بولنخي كون ريبالكي وخشتون شيري لوش بولنخ كون تاق إيش تخان يحقن واترسو يطول حلقة يطول تاق وات إيش تقدر يالدي نحتاج دي جوريت تاش إنه واترس هيدا خير ديوات قرباني تادري زو غالا إس بخيدين شوات يا دوق جنا راس سولي تا سيخ إس ماشان تيا لور دي بس غودي أولي راس سولي تاختو تاي مولودي أشخلي تيرت إدودي تاقي شو هوش غودي أشيشتي بول بور أو إس بخيد يالدين شوا يلخصق ويلر خنس إس بخيدين شوا هاي يلخصق ويلر أواريش نحباخ كوش تحوج حوالي وجه ويل ويقيش خلرا عند تاي يصدق شمت تغوش خلريز شوك كان أتحوج جا شوك كان دين خلريز يغرس ولا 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 تشوري خام بهاردي تا ويليز ديلا مدقنا خوي أواريش إشلاشن تسخن دقتش بياتك إشتدقنا خبات عادي دق ماشين شات تاقا ويليش إذا يقصد تحمل نتاجين كرتين دويز انت هور دينا تحت سجبي ونقش شو علاش واتها كل شيء شرط واتريست شيسات بيتسقو ليش تاق بيلقل دوق والله عوجل هو أتينا إلداتون يرول شاتقس هو أتينا ير إلدات عوجل تهر يول شاتون أواري الخليلز خيشو غير خليلز إيش دا ويلش دات خيل لولر دات حاجة هر دات مال دوغش أوارين ولر دان هر خيشو وغن ولر هرش تقيس بهانس ولر ألا أما تا ديلا هر تو غاز وتنيق ولا الله عشان تدي لندل دات فرض قوش تشتغلير ألقى إيش دقسة كربقون إيش نشتي تاق هنت تعرج خينا مخلي أنت أوكرين عيول خينا أنت قشة أشتي قوش تق مسيت إزر سجوي تنسى دعوي كان شاش لوش بغناش غير بو أخشنا عيقبل أما تلوش دون بيجناش بو إذا قويشنا عوجل تعرول شاتوين ويعطش درئل تاقي عوجل تقوشرل شو وين لا أحتلا أح يتقيش الله ويسناش دا يسردو والله نيقع أردو الخليلوي يديون صنع سقي يديون خنيستي دان خليلوي يتعدو شو نق انت بتيمي ويا هر ها إزم إلام شو برش دات يشان فايز بيس لوليش بر إزم غاس قاعد ولوليش بر بوخشة غميل شتوقين قولش أديك ويليش تخمنا انت قان سارستي تيتيغاليلرغ مثلا تلام شوحة مجاج بولش خينا هنت تقول ليش لكيم نش أوتا وسك أبلاي شو ما كك بدأت شوح تشورت أبروداني شو سبيتاليش بولش سوغن دائما دقدوش أنا تابو بوش دائما استقلاعي تقول احترق دوي هديك حلاش لقى نجا قروني كيم نشتي رزوتشك شو أولر دائما سارخ دائما ده اشتغل ده إيش تقول إكيمنش حيزوش إذا يقيري رسخوش إزدات تاك مثلا تحمو جايد حلوخشة إتأوال ويبوخش دات إجرجر نخبوي إش حيز باش نانوي يجري دي ويجري حلبك شتوحنجو محبتش حول تأول بوخشة إش تكشلوليش تاك بلو جايد إفايز باش نكشتام مزخيس شخربو باش حقيقة رعدوي شاش أرغنيزوات نزاري بطبول يوخ إدعيه قاج أحوكش بوش وتلوجيكال تيز دويتش الهمان شاش كروشي أرغنيزوات نزاري يوخ شورت دون دويش أخشى دو إيش حليز غيرش إيش تقبال وغيرش إيش تقولش ما تقول ده تاجم دون ويلي يز ويتسوخمان دوي تنديرا
تاق خوبا يدبوتشنا خالدا تا خاطر قوالوردو ديكتو ويتام أكن شايتنا تا طولم تبه قنوي ديكتو شوز وما بنوي أكن شايتنا تا طولم تبه نقوي والله بيحقن طولم نسام ديلي دات باق بيحقن طولم حجم دي أسياد عايز حشون خامخ بيحقني مو بيحقن تخن وي بروست إدين وي خيلر إدين وي دويش خيلر والله تموجه إيش تيدوي تسوت أغلمضي وي إدين حقا شرع تسوت أقعية جربحان دولش إش خيلر بحان دولش تحتان وي قادول دين وي قاديسان دول وي غيل قولق دوي تموجه بحان دولش لاتش مدوي تاقوي متقيت خايشوني تحجم ديح سيح وصل مثلا أوزبكستان كيرغستان تركمانستان هو دنيا شو تحجم ولو اللي لولسا قوي تشين قوش دوق إزدوي الحمد لله تخنا ويحق حول خلر قيچر كاش غول دو أما خل ديش شنك حشة ويغيل حال دوق ويتاق خل ديش شنك حش أتيا دون خل ديش قدات قوي تاقتون دير تخنا ويقاتش دوار الله ويقوتر دو هورنجي وفتح اسم الله رأ أحودير خوتر دو شيروانيس خودير الخوتر دات حيوغا يسيوغا أحودير الخوتر دو تاقوي اتاج وقتل ديزا دو وين لا احتلاحا ويخودير ديلا عميت تحكروش بيسي يقع يغلزان إقرا الشخلو يزرسو زود بيش بريبيسو ديرس ريبال كيلي يلرسو سي زوتشن بدارك شيرس سي بيش ديتسكي سادي ليرس الچه إدات ادين اتاج دادولش داتس إفرز بوغ إفرز عين بوغ دات إسا بروست هم داتس تخن وين لامز مودو لامز سديچه دخوبو عيلم ناخا حدين شور آرول شو الهم دقز قطع ديك إفرز عين الچه إز وين تيحدو إز حويق خوتر دو بوغ دو إز أقر مين وحويق خوتر دو أخودر الچه ديلا سون والتلعر سون شال والتلعر سون مت والتلعر وحون تلي چي أوكراني دعوي كان دات حق خواتش دوش دات تيجا حشلا أولد تيجا حمت أولد تيجا حولا أولد تاق اتعدون هون تعوهتلي إسبتانش حقا تعوهتلي أما يحلها هون تعوهتلك سيسا زلويو حجوهتل ديزر دوشتو قيمة تينا إذا بدو بروسم دون تيجا حال موخر دو أما قزعدك حيسيلر دي حيدينلر دي تنيق دي حي الله طولن بليون الله طولن بل الله دوشي دخوهتيح يا الله أنا دو على وحشة يا الله ده سيك دلوش تقدرونس حدو يحدث تسبق حيقرون حدو يحسو شل ولرون حدو يحسو مت ولرون حدو يحدث صدق خل خرون إما دوين تخن خويتر داري وي مثلا حويك خاتش تخنا تحن صحتح اللي تحصحتون هون واخ نرمالنا يا هون بريتش دون خو خرجر دروي تخن بريتشو خرجر دروي تديك نعدات واخر داري أقوش قيدوق مدو دائما خير الإلسمانية قدنا نشوها إن صينيني يتدقى نيوش خواتس إن توجه سمش شو دقتن أزبوش تسمش تسيخ نداش سن خيتون دير خيت بوقتو تايتش دل سن خيتشن بوقتو سمش شو كك بدل السمش شو دولشن خيت دقسيق دل دايس حاجة ولا مثلا شو سي حلقة شو ديلا وطل وقتي سؤال جمولشن شو قاتشك داس موقي يترسون داس إشتا إز بيشن حاش سو إش وقيتي ولا تامشن خيط صوما دو ويلي تان ديونا تبخيل شو دعدل الكردون ويلش ديلا هيتا شو على دوصن مخيتر ولا خلقون تنديرا قدنا شو وين ملج لا أرخدات تحبها شو على الخضر تحاكر وي وانت عندنا شو ريت كي سوتش يق تحبها شو دلش ويخ تحلق ورتأخر وات إدعيس حاجة والد عدي دوستو يتحبها شو تنديرا إذا برجنشسكي ويلنا شيء تاري وقدنا شو ودوش دات مخلي دات تاق قيمتي أجوابتل دي إذا دولش دوي تنديرا هور نيت إعدو إذا الله شين تديل نرك خدو حاجن هر أس دديش دو هر سوق خوتر دولش دو هر حول زلول خو شيروانيس ديش دا تر أسوك الحروي رولشوات چنك شيك أدلنا خوتر دو سوق سيك أدلنا خوتر دولش دو تاق سوق حيق ديش هو سيك حيق لوش آغو أقاحيقا شورت آغوانش مبو أقاحيق تاق أقرك إزقا ديان تاجو دان وش دو عدا يشوش مو بصاب ناخن أقرك إزق دك دوك إزق
حاجة عريض ده عريض ده شو حاجة مكشل لا ده مكشل وقت ده حاجة حاجة تا علم ده لا علم هو قاعد حاجة دردوي وين ده بصبنا خديش برخت ويرتي خديش الله دوش ناخو تردرتي الله دوش موخ أي لور درسيو قال هو رنجع تا دوش داش شنوي هو رنجع أوجر كزجا يتاجد حلقة تندوع تدلش ساعة تويخ أوجر كزجا دلش تكيدو حقيقة تردلا هو يديش و يواتز واتح جواب تنكيت شو ديزا زين لا يا قوند هذاس حاج اللي اشتات مصر شدالر قاح قوند هار قامن شير دقوي انت دين اغور انت يلا اشاء وجش حدثتي وج اغور انت نجح سنة انت بوست سويسكي برسترانستو حالاتشي دقة دعونا جيمي قامنش دول شمت كيوقي انزري دق دعون صون ساعت ريح قدني نعوقر دق بس قامنش دويتي آل دق قامنش دول شمت كيوقي تختخنا вот на фоне украинских событий войны между Россией и Украиной хунгуш до цара кул сатса организацию его организацию царих ЦА Лига народов алью вожа Союз малых народов алью цер массуари алшу хую انت вот цер союз шутар кулш за границей кулш шутар и внутри сторонник انت تعمل سكيجي قام شولي يلدو цер борьба богстол хуманна цен ажим наблюдать лишь шуксо цер худу ويا начиная с 92 года وين попыткши үш хитсах дагерч воуше нитб ихума дагерч нитгох воуш беч бу инах цер гокулш дат цер до она поката чо гил халдо цер кезик халдо цер но дела и попыткшиеш инса und so ist auch möglich Spezoperationen ja und den Bandit way terrorist way boss tag haloti dawiq und üz halter qamishka tan yuqahdu tahan dadwech zgas qshlilosh dat украинский агентш бубош сердо уези цар бахкайт нах бубош предательство унядин родины бог чубокш буш предатели родины бог изменники родины вернее إثير هدو ثير ليلوش دقة تان قوش دو قوان هادول صورت انت تا إثوى أو دعوة هايتنا تا بودق باركش والشنشن قام نزواني تا سون تناوس دو قويتش سيقا سوى باخ شيقوم يقيرا سوى ويسنا قدوات تيسيش تقويسنا شيش باخ نتوچنا بيري بيسياتشي هندهاتشي غاسقي خا دائية دل دوشش نشي إسكون دون شي دي لحت تاح بيخش بيش цариха бизнеса где-то примерно 20 тысяч адам душеш диссен бош амал доте халхшеш унах динчолдон 100 тысяч хал душеш туда-сюда бошта вымирать душеш практически бош амал доте деште это хугоет инта и толам хиллаши пом хилла хара хилла вожа хилла бош Инстан отскамнш нюка хаи осъединил организацию Союз малых народов, там Лига народов. Цан нюка ха историк шбу политик шбу бусу беш боцуш мабайш и схасках мерш болгальч бусу камнш бусу дот камнш достига. إشادة الحل وين حل دوست خوش بو إتان قوش دو هنز أتام ناوست وتان يقير ديش قمع دوشين قوش دو نخشي جوح نكاو كازي خلي وبابيتكش تخن بابيتكش خلي رباحنا حا تارجح دول حلا قوش دوشين نو هتي شين تيح إخلي يشيول شو خوش يحا ني أبخديمش قوشين باح بابيتكش ير هند ألشي أسيت حالك ما ألر Шейх Амниш практически вымирают на фоне вот этих прорусских, пророссийских народов, которые полностью влились именно в Шиагазский область. Так тига хугоет хуна, тахан вейхиллага хун тахан хаяхкин галцага хаяхкин юртцага дон
ويزي أدمنستراتيفنا زدانش تدعيتين وي بيرق شيات صح يردقص ونقوش تكودو ويقام سخرني در تخن حاجلش ويقام سخرني در وي إدنتيشن سخرني در وي دين سخرني در وي لولر مسيت قام دوي دوكا بردين بالكاري كرچاي چركيسي دوكوي سو أور دقات شلتسا اتسيبنو رياكسي خل تسان يقاحا ملكي خلاح إغات مشخل ويقوم يقير أسوبديت النستروي تسارن دقاتشر بحنها ويلولر قامنش تخن دول سستياني أتسحن قوم يوقاحا أتسحن مخكاحا بين قيسم بين توم بين غاتم تنخ بحن خلدو ويكزيق نتقبري خاوين دوغر دون إيديولوجيسكي بولخ باتر بيش информационный بولخ باتر بيش دوغر дон Гейл дар возможность Гейлер хунд эти вот эти федеральные каналы, линии, по которым распространялась информация, принадлежали именно принадлежат лишь вой хунда цертига на местном уровне бе информации. Дакачу это базар тахна и возможность дука хаяллилля тахна и упущен шей шелс дацхой. То есть он хугот ак ويا اتحر خلبو الغاتا ميردوك начиная с 92 года. И цехилля тахан вайгах ухал хердерти аль-уэлиш. Инс осмасит передачу, в настоящее время передачу, царь хош из гала хас шуаба гала ха нохчимат бич шененига хайохшо общественный транспорт есть хлиршабах. Диайл хейнашо мечк меладон. شوخة يشدات وارورسكي موت بيش أدمي موت بيت غاسقي موت بيت أل زميشاني يرشين باخ то есть таких случаев دقيو يشدات школышка марах бата химиели тарри уже отоманте вай қома вай мот бич нахбул хиллари святой хиетарли Ленин век Сталин век ицедан удостоверение تقعشوا تقدون سويتو يخيشنا شهادك تنكر عدوبوخ خيتري يهم شو هدو شاق за шагом ما حق أما идентичностью. Бas идентичность богштега не только в культурном плане, as и богштег ще дин цане душон из тидам билш. ويقوم идентичность и дин ду цутир хадуй шадег ду. Дин диачи полностью история хитил гам дуй полностью и дин дуй хаде лец. Сундела сен отстяхса убежденный волдела улштоси. اشتخلا يحل أتغنى كيرست كجي قامنش وسرسي بتش حلقة عدش وكروج رسي دول كيرست كجي قامنش بصوب قامنش باشكيرستان تترستان تير قطع حون واحد بيوش يقامنش حون يقامنش خلي تخوش دعدول تير نزواني تخوش دعدول قامنش دول يز حلا وين تحدا غير تشخلا ويغتم بين وين دحل وينا وي أقول سنوش وعدوك شقون خشتهم حال دين دينا تخن أما تخن تار هبات أقبو اسمه استخشو لله اشتياونا دوي هنا إن شاء الله بيش وجيدو إش دو حال بول إش حال غوت ويدير ديستان مجدك دور دوي تارك قرآن دويشور دوي تارك علم دول نحقي بيتر بوي حافيش قي بيتر بوي شارك شيء موت بيتر بوي شادك دعني ستير دوي أما سيخسرونه الله بير بوي باتر الله مو باتر حاله بالناخخ الله بو شار كرتيران بخلو أول شمدق سارة عتقم بوي إبايد ميل بو تمش قوم يقضوا خيدون دوخت شستوي قودح شا وخشح هو يريزي كونكورس كرسة يقيقر أسكده يروغار دوي يهم مش بايد ميل بو تمش يقادو خي أشياء ديزل إبايد بو تمش ليلا دو إبا باتسبنا رياكتي دون عيني يخشن مكشو سونا أنت мекшду оли доли мерзлой даже если какое-то явление ты порицаешь, но ты говоришь об этом, ты называешь это поименно قيتو أتوا هم нормализовать مدوي حقوم يوقع يا أتهم جيم ما ويا تلخشتو и квартиран бахклуш болчарсан сундел и хал дулач и хал тир дадаққа и халла يغني اتدا ايتا
السما سخرنيني خلايتا полностью دوي وندا شو الله نجرجع جوابتل ديش موي وحيسينا جوابتل ديش وعيقون اور برشتك اور قونا خا عو ألا شيكوك كالدل هم ناخ جوابلور دولش إشتا بتشاه وعو أمير وعو إشتا دون نانشي دوزل نتاع عيو داشي بصلن تهلا نانا دوزل نتاع عيو تيبن حلق بالتك خل إيش تعملدوش بولنا خل حيخم بيش بولنا خل إشاوك دونا عو إجوا بلوردوش توت أختخنا ويسرعنا والقرداس ويهرا خرداس وإذا خرداس ووجا خرداس بوش عشاحة إشادل إتسنش شوقا فتح سديتين دول السينما يخلش دوي إيش دعدل سوق تغن هنا حق نوخشي شو دق مغدير دو قطيب هم موغ ليلور دو أتريتو ناغن يوقع على حتسيت سول شو من شخيط بيتي حتسيت سول وانهر نوخشي كويت النقوة نوخشي دوخر ديخ نقوة وي أتش وعدا واستي تا واستي وأقن جرجر شيتش ويج مخش ويج تازن ديدا ويج وريدا ويج عويرزان هي أحتونت مثلا دي إحدى أيت أو تج واستي أوليت تيت مدولي وي أتارت همان أويلا تسيو هون تسيو إسلوي يعلو الكرمش كعيو إسلوي إيش وجه تلخينيو إيش وجه تلخين نتار إيش وجه قليع نتار إذا نقام распространить تسار هنس полностью распространить и بيوخل и إيرشوا и пейда бацел هون داچ пейда бач داخچي все واد عدا يردو إدوستو تدوخشتك بان تسندلا إتخنا ويتخن ليربول حل داج تولن بويس هون داچ حلق دنا ويقرد العيني هار والدعبغنش بوي إيش قربل دا يختاه الكبلستين عيني هار ويسن إيه دقوي أحقي إيرش دال لارمي قردوش Их усердие сохранило нас на 50 лет. И сейчас наш черед. Видите? Иштуял. طيب يستغل شوية. Вильям, здорово, я тебя снова перебью. Ты только на чеченском? Да, только на чеченском. Жаль. أبو زيد يستغل عبد الواحد توش هدات فعل عضوش. يستغل. بقوة لون تعال شوي الله هل تعال يستغل صح بارك الله فيكم. الله رئيس خوش الحسان. والله هروي طبعا حهو ليرين ده جائز إنخ пораженчество بوشتل هما نيخ أويلا بصوب نيخ أويلا إز غلير بصوب نيخ دوغ أويل غلير تنسخوات هم دوقز قاستنا كرتنا عند إحا ويا تولا باق نتق بات يا ويا تار متأخل تير كوك العويديخ سخيلشا ويداخ لور دات يا ويا قداخر خيردات بوشتلا يشبلش بالإقية تما إذا دوق حولها شات حبول وين مخأرة ويتبيت أقر حال تعشيكويات إذا أذكرتنا عن بوخ بالبولو دينشر بوخ بالو مرتدنا ودوق حولها أما إيش تتحبول بوصل بلخ ما هو التاريخ والإشتقيتم هندخل تاريخيتم الله هيجا الله يتوجر الله نتقى خقاتهم بولشة دوق تيش تسخيلر إذ أقر دوق بحاندو تأخوين مخأرة قرآن جو حدالة دوقة مثل اشتالنا أسكي برهمان بوصل تعبولا غير إيمان دول شل بوجناخ هلق أول شلق يقاستن منافقنا يقر دول شل إذ أت منافقنا بوشن أتوش ولا تعبولا غير إيمان دول بوصلنا أقول حلقة ويدو حد عدو يوشينها لقصيد عوج الله دالة بنو إسرائيل موسى عليه السلام عباد شوتها تير يقع خلو البيغمرة أتشيقومي ألجين عدال شنطالو توأيترو فتشحوين تحبول ناخا ويما الله رأيزا إمو خلطون دع فتشح
تون هو حق دو بتش عخلا تخطولا غول أحمدو بتش حيخل دال تون تون دال دولو داخني مثل دال بوشة يقيت مش نافع يقع حمون برجنير هل مش تعمالره يغيل إيمان خلر بحندر إز أي تان يقع والطيمرة الخلشة دال شنا ارتال وتبتشح من وايترو شو تون تعدازيز تون متأخر ديز ألشة طيمر إشيك أل دول شحة إشي إيمان غيل خلر بحندوش أسكي برقم يالديرتار تعتول الله عز وجل أشسيز الشاء يخاف لما فصل طالوت بالجنود طالوت شيء أسكر ثاني أربع الجناح يوم أخيت مخيتنيتون إنا خيتي سير دوحر إخيتنا مش لا إنا أخيتنا هون خيتنا الله عز وجل تقدر اتأركز دايتنا تاخد أركز شو حتى هو غير الحلق دا بيوم عشان دوسين خلق بيلقل دا شيء اتأركز طالوت دوسي شو أحقا تان بيلقل شين بار حلقة حقيقة يسبق الله بتشعو إش احتباس وقت خلق سين إيش تخلق سين دلاحة هتي إش أتصل دق بوشات أعباس تعبو شارة قوس إيت تزر خلباش وقارة درس إيت تزر خلبو إيش تنت أعباس إيش يصوت أحشي أسكر ثاني طالو تأروع الجناحة سهوالة إن الله مبتليكم بنهرين الله عز وجل شو زير دوشنا تاتول خيت تاتول شو الخيت ايش نوقع تعبيرتنا جن نقبش ايش حقلو ربوي خوشة الله عز وجل شو زير دوشنا وتتاتول شو رخيت نجع سد اشيخي ملاحة اتشور خيمل لجا تكزدك دوسك ايش تجيم ملا وكان هذا كزدك دوسك اتشور خيمل لجا شيء حقل دايال تقولي وزل خيمل اذا شيخ واحد هذا لا توقع ايش دي بوشان دقوا بوشان خيمل ايش دي أستاذ ولن إجديع بلشلتها تارو إلرشين إجالوت إنشينها قالوا لا طاقة لنا اليوم بجالوت وجنوده تغنى وجالوت تنا سن يسكن دوحة نيسك باتسوي ويتغن دهما داتسال أقا دلحة وتان يقر إخي تميلش بري الله عز وجل تن توايتن وتان إبيغمر الله تاني وايتن والبتشح تن متحخلة تبوخك دينا إخي تميل خلبوتا كيزيك برشا تارو الله قال الذين يظنون أنهم ملاقوا الله تاقشاش الله دوحة القيتر دوق الله بالقل دوقتش خلبوتا تارو إله كم من فئة قليلة غلبت فئة كثيرة بإذن الله مسني جيم توبيو يخقيو توبا تعتولا باقنا الله قربات والله مع الصابرين بقول الله صبري جاسون باق صبري خل صبري ملك شو من تعبوش الله عز وجل شيء أدلن دول شو من قا دير يرسل عليه الصلاة والسلام شيء بدن بالنيق تاع أي تغنى أدم نجع سنة بقول شا بوسول بوشة تنا يدوق تيشم خلبيش بوسن سين قيتم يدوق تيشم خلبيش بوسنا الله عز وجل شيء بوشتك شا قوش تيشا دير يرسل شا تحواز موزر تحواش شينا ديق الخلر بمخي هما خلي شيوتي حق دنيا نعمل بق بالتون إبغى عمل يق خلونشتون تياغا تاشي كويوتشا تغنى وين يقع خل عشمداتي هربالنش تغنى ويدائمنا دوش تقدر نخشي قام أقر دونال دولش قام دو أقر شو هورنا مخيت هور نخشي شو نخيت شو مدويز شا بقولا نخشي ووش ليلش ووشن تغنى حال ميتشو من الدريزان نالش تغنى حوسين سبحانه اسمه تاع غزي على دادويش تك شرين دايق كتار يمتك شرين دايق كتار إناخ قارتلوش تان وتان تلأر مثلا شيء برخطة هو تنخ شيء ماج ديكش ليش شيء برخطة شيء حجر شيء شباخ تلأر تان تغنى تحبول دين دوح كان بولنا أحسن تارسن education بوقت باللي حارة تارسانا يبقوا له يرقسان تان ديز يقول مدر تان دلاحة قولوا طبعا هقول وشو يخلون شتسع يطلوش تاوات أما صبر يشقوا شو يجملوا إسبق الله شيء دقتيشن بيقول الله عن شهدوا حل قيتي وشوية الله عز وجل تحقش الله ريز وري دعوي شو استجا إذ قيت شو أصمنخ إذ قيت ويشو إذ تحقيش الله عز وجل قدل هنت اسمت طالو تاني خلبل بسنش بيوت جناحه براء ابن عازب ستيسنق شاشة بدر غازوة تنجح خلبلا عندي لكن صحابة شبالي تجع بيسن خلبلا قبع قويت تج
يقبع قويت تجا طالوتي خل اسكر سنخ تون اسكرخ يش خلتشل برا لوش ترشاش ألق سو صاحب بوار تدين حديثا قاعد اسمه خلر ويليها إيش الله عز وجل قدول آية كحب مثلا إذ أحزاب غازة طول شيء منافق ناخا تار هو شلة تار دائما بوسو ناخا هر اسكر دوق اسكر هر دوق اسكر دوهر هر دوق بوهر شوية قاس نس قوشربات وإذ يقول المنافقون والذين في قلوبهم مرض ما وعدنا الله ورسوله إلا غرورا بوش منافق ناخا إيش تشدقنا الشعتم بريول جارة أي شيء إيمان غيل خلش بوش غيل إيمان خلش بوش أختار هدر أولشتك ما وعدنا الله ورسوله إلا غرورا بوش الله هاتن إلشن هو وين خارستك بما هي خارسته هما دابا من جاوا ياتوين أي قوش خير دهتر ديليوس عليه الصلاة والسلام ويتولون بوخر بوشتلهم ديليوس عليه الصلاة والسلام ويريم حياقريو ويبيرسي حياقريو بوشتك إز بقدات بوشة أت منافق ناخد يشخليز أت منافق نيخ قميلك لا دوخة إيمان غيل خيل دولش ناخة تارق لا دوخة أشأتان دعبيش خلت مهتا سبحان الله دلحة إيش تاريخ تولد مو وشو تاريخ وإذ قال طائفة منهم يا أهل يثرب بوش ما بيتشلق تار أت منافق ناخد يبقى خيل بولو تبول تار مو وشو يا أهل يثرب بأهل وين ما قال ديليوش عليه الصلاة والسلام إز مدينة تسو هجرة دعوان شينها تو يثرب بوت إدعايا قنتن مدينة أتتلن ميوتن يثرب آلر مكشتغل أتمتها بصوب ناخا إيش بول مرش أتكرسنا تحت ولن باقلور بات مرش قلت إحا ديليوش عليه الصلاة والسلام قتول محر وات مرش منافق ناخا إيش منافق قلت لا بالبلقش يا أهل يثرب بوشي يثرب أهل لا مقام لكم فارجعوا هاي يسرب أول شون تغنى شو نسقو شون داتشن أتاندو حلت شيء هسه مش يوخ ديرز شيء تاعي بوش مو خلة تبول جانا ناخ خيل دوقز ناخ نيوقع حتى غنا ويقي طولن باق نسق بات وقده هما ذات ويتاع عديز ويداخ ديز ويبوشة تاع عديز داخ ديز دلحة الله عز وجل ريز وتداخره داخ ديز تعبر سيرة ديليش عليه الصلاة والسلام بورب داق بالبلا هي ديليش داق إن بيوتنا عورة تهسم شيء يق تهسم شا لرياليات وما هي بعورة بو الله عز وجل ياتر إيش يس ياتر إيش لرتينا ياتر يريد إلا فرارا إيش بودلو إيش بهمباتر تانو إيش تقدر الله عز وجل شن تدلن دول هما نخا بودلو إيش بريش هما داتر تان ديزك إذا طبعا ناخا نيوقع درجوشة يبرجنشسكي وطبعا هاوش مخلره قيتن بوي إذا دوق بوجار ليلو شومدو إس إنه غلبرهم بوسو إنه غلبرهم طبعا هو نيتق باز ديك دوحة طبعا أتكريت آراوي نيتق بازها دلح نيتق مبو أتومن كيشنبا أي حيلات مرش داق حيلات مرش تخيلشا الله يخلشو طبعا قشتو وين إشادك عجل طبعا مثلا دوت ويجا حجر شويت ماجدك شويت قاعدة نوخشي موت وشادة كولتورة أخوشتك حقوشتك هدو حقوشتك بولنش كرسنيا كولتورو يارش يقع كجير خويا لارتا نوخشي موت بيوش أدخل شوات ديون يدخل برشا ديون نوخشي موت بيوش بات يبير حلقة جينادون ورسي موت بيوش كيكازي كنتو أسكيبر همنش ويخيل دول خز غيلقش مثلا دا تعدوستوش مو هم تعدوستوش مت государственная программа تبوش العيوتش ناخا نقع نوخشي كولتورة يقع يارجري دين ناخا نقع دارجدري ناخا حافش بولري حجر شخلر قاعدة هم دياتنا ريزولتات ديريات بقولو برنامج كرسنا خوتو شيل دير بس كرسنا بقولو برنامج تارو خوتو شيء إقامة تير بقولا خيل تير بقولا خيل دول غلقش ترجع بقول خيل دول الدين الله يتأتى خيل سند عدا قرهم تأتى خيل سند عدا قرهم هند أش ترجع إشي غلقش خيلش ترجع تيشي بيوش موت خيلش تان شيء إستورية يوش خيلشة اشتأدي أنا كرسنا أنا متأخر تير كيك يلا بغان عير بوت خاتان هند خا هذا غندول قدي بعشة تان ريزخ العين بوتن دير ويديش
برنامج طبعا وين قاعدة داخل وشتو والله داس خيدو داخل خيدو هنرجع سنتين ديني ورزي حكيرت داخل سان لا قليل ضيع تا بروبليمات هون خز داخل دلا مقتار دلا حا تأتو زرتغن وين قشتو الحول تاني مثلا شين يوشحا حوكك بوشش ماسا بيوان خلك ولا عشون قصروتا تا أتمنى تروح دير دوتش بارك الله فيكم. طيب أو ايش طلع؟ تبدي تحت إيده شو دروي زي لامخ خوار عبدو واحد ويست خلوالش خيروال تقدر قسم تا قدر بتيم من خوجة كده تحجر تحت الصوت ده كده كده هذا غيتاوي ديك دو تاقا بجري انت حوص الشهر يتاري بيش بالبالخ بوي قتن إتوغ خويو انت مثلا يوانيوقا هاي همش درج در هرش بلوي بوبا غري هرش فايز باشنك شو باغري تن آل شو خويو إذا وينيوقع برت بوخ با وينيوقع دون دويري تخلي تاقي برجنشسكي ويلنشتان قول تاقتنا خا خطولن بو تان الجا تان اندري بوقتولن بو إسا وي برت خا وانا وانديني حدو يجتوق إذا شو برت خلادان شو غيل خيردو شو برت خلادان شو دون تولم خير بات غيل خلج أفتوماتيكسكي دون يتولم تخل أربعان مدويزة تاقا تار توديع بيش بوق بالخ بو إذا وين تا بلغل حقوش بكتار تا بومب نشقوش تا ركي يتشيت بوشتلهم جوين إتا دوقم خيط وين تل دوقدو إتا ريشل بروباغاندا تل يوقيز تاقتير توديع بوق اتو بول تار توديع چوخ حيوغ إذا بومب نشلك إزك أخشدو إتا إز بروباغاندا إذا مثلا بالخ بنا تو بوتين بيغتين شخ تيوقع بول بين داوال ولا تاكنت دوتشيغ شين تا خام بئر بوغتو شا بلغا والشين إشت هو سربان سوسكري وانيا تا حين يتا أدرس أولي تتكاية دوم كاكويتا تشوحا إز حلق دو إزدان دوك دين والشولخان يقز دوك دان أمير والشولخان يزدان كفكازا تاق شين خام بئر بوغتو حق أدرس يحا دوك وال تاق شاشة примерно تا 200 سك حاجول ولا ويز دي دار شاش بوغ يعني إيوية بيغان بوغش دوكتيغا ولا إيوية بيغان بوغش إذا بيوسان در بوغتو تا شيت تال شولت إيش تا سات شيت تال بيوسي ير بوغتو إز تاق شاش سك شي إكلون تيك دا قهتشا تو أدرسي يعني ميتيك أتبيتنا إينا شترما واحد ببغان بوغش دقا إكوادراتا أتبيتنا فايز باي بطا إير شرباتيغا فايز باشنك شبربوغتيغا لاتش يبولنس إكوادرات أتبيتنا يربوغ يتدويشون يقصو يشادش تاقشاش سانتاعي تلشا شيء كمان ديرو بوغ قد ايه وغنا اتفايز باشنك شيء ويستغلر بوغ تقمل خزر شين بوغ ايش تتفايز باشنك شاتر بوغ شقوز سانديخ كنال تاهو قار اشتايلر بوغ شيء كمان ديس ايش تا انفرماتيو قوزا دوك كوال تاقشوت اعدي سان ايلر بوغ فايز باشنك شبوي تار توجه قوزا بوغ باشدو شيء دا اول عدي شار تاقشاش يوغ ديزان يوغ ديخ كر بوغ تو تاقنت سوك دوتشن تو مو دوتشتو goy hon algher chuis ish dokkui iza stafaiz bais larwa shui sulti adin ma wi iz baachso tiga wari al informatier shega taq sulti adin is na brot larwa shu baachso ish taq as botan hasha boas hon hay barish giri hon boas dok tiga tagir shin bo as bo hotaq получается faiz bashika thot ya sho wa piro goftari khin sotsat ya jimtiat chu shu boas إن شدة حصل رو غير شويس إن صدق ولا شو أغو تق ده هن حون إش دق بيزر قيت شابوق سو أما إش حون مخيت ديك نخبات سو غير شو قصير شات الشيء توم نخت أخن سو تيش تلو شويس أسو تيش خوخل شو ديك ولا لش it's propaganda تيش نخوخل شو
بيزبوي проиграл, все парализовать نقصه تولت إحا أحدعنا ومجاشن بيبك بولكلورياتsa خندلورياتsa چون أمير فايز باشنك مو إديك كانت ولاحا چون أمير فايز باشنك وعال تيشولت إحا فايز بايز لروش والحو تيشولت إحا وجا مجاشن غتصدو أحتصدو حسن نشا بيتسو تيسي خلش دات представьте яс حسن نش بيتسو تيسي خلش 500 000 человек проиграли эту битву без боя. Ше пропагандицан и еще нaqtar, можно сказать, что она нис ахмелк изга. Просто ше пропагандицан и саннел и спектакль сан. Так, ихом хажлаш мел атталур долшум дуис. Масала информация сангерен ачатян муаттош олса гуqtu районе. Цуел информацию бохцу. Дикду бос. Муаттош олса гатто в любом случае муаттош ма. И сын разница яц. И муаттор мохул что. Це особо важно, да информация лаха из Facebook бейсбол бешерон, из рода бейсбол бешерон, да он из дон ойр бейсбол бешерон, из ППС, ДПС бейбуцо болх. Так, масалатига докку ача угар халха, цуа да на Facebook творил что телефон. Ше Facebook куратору чунг творил цуа. Чунг творил информация. Он да ача из дон сверхважная информация. اما تقرق مرشیسه که میت تقوشا لچولا تو هنگ توری تلفن تو فیز باشه که تلفن تو احچه از فیز باشه که چی غرویز اودی باسو دان شیشیسه که دان قرق مرشا لچولا تیپس که تلفن متولا یدو است تو هنگ توری تو پپیسک توریز ایش وی ماتو شگو اق حجله مثلا سو просто فیز باید دان بال باش وقت или начальник какого-то отдела وقت сүйек атталыр долш да кичунг атталыр долшум доиз Масала цогудо ше истука чуи сиксо чунг оцо дату ойрбек телефон. Ойрбек телефон дату дало церк шиттелч масала информация дало церк комет адрес ауале. Да ол шек эллер де шуиз. Цу моменте начальник Facebook даягатан короче барх бата эрюк. И бош бол би урам буй шиш бата дахвате. И урам перекрыть биер. Все, цер бах и перекрыть тербу шек эбехч амел дердо. Цер спектакль иштё. И спектакль разыграть на хорш 200 сагу, хорш 200 сагсом нахтеша, так и амел даржваша бухорш. Ишт беш буцари пропагандис беш бол болхбуй. Так этхом ночь ох короче цер этто беккан. Так и цер этто бадар бан опять-таки худу войн войдин, во-первых, цадозарду Дойзен чол тахцол яхцомат это тоже. Ишта пропустить, да, иште ай дуй фасиках матиеш бог, ну ничего, короче, да, со фейсбашниках тиеш рук бош аш дой. Цундерду ой так, да, парализовано хол что ой так, такой атта, что наш хата с краю бог штат. Хорша типа доккар фейсбашник, шбу хорша фейсбашник, шбу хорш члеч бу цер играду бош ой юстадус. А ой юстадисанчена إذا أويلة أشبوبوي إشبش أويلة أشبوبوي إشبش إشبوي بتنش ثاني حوقم تلوش يشي تلوش يشو تبتش يسان غو تديش يويك أنت تاريخ دعت قويتش ويوش تاريخ دعت قيتش يوخش دعبوي تقولش تكودو تان ليدنك دو ديك دو تان إش دعبوي يوخنز ديك دو مطعيلمش كيل ليرش باحكتان بوي أربو يوخ ديون تان دوال بيسخلش بولدات ويسان وبخياق تيبا إيت قطعي إيت Короче, да, блогер уйру, блогер шолца царя, да, сенс тодук блогер шо ансар блогер ук масала. Так койгул китиш лормадо. Так киттеху шол поколение, да, чвах даже шей бери, короче, да, хум объяснить тцебяш, да, тахана халон, да, кодела. Тант ашо кайчол кантан мух цаха олицет волко. Мух ода уя у девежри буя бу نين وجربوا يابو وتتهم وتريتن حوجي ألشو تريتن شيء وتتوق وموخ تريتن حوجي بوتينز وديني تخاون يستالينز وديني تخاون ويويسلي ديني تخاون يقون خشيت إرش تخاون ده بوستم ده وتسوش كروه طبعا بيتشو قاتشك تشو قاتشك ده دق تامشنو ما دويز تأخيل ويت عيني بولق ده ديلا Erbo es daba arboshin mo dukum doizan ole. Вой ма дати хус сверхъестественно, хумш дуйче. Та просто хил дерг лел короче, да, дуйче дуй. Так цец боле дуй. Хил притчо качек, ялгичо качек, связи оле, да, вола эште дисняш, енарха ама цахар, иштхом хилли, эс пропаганда, иеха уэл, из
أخمات كديروس كروش دات ويدون تا قام برغت دقن الخيش مورشة بوش وتبولجات يقولشني молодежь حلقة شيز تاشيز пропагандист пропитывает я шиз, можно сказать, уже бездействует, да, просто как бы никто бухуш, да, дин тедекч. Если нагасан одина хуш тассала, одина хуш киетца киеда. Вот иду цар дештег, тахана цар бомб нашихтан уэн докзиеца ди нашон, цар из пропагандицы на уэн докзие. Азия хунтина уэйя идинан эйто иштати информации иштен уэ хата яцбаандош. Son der qida wele yezo way xawishtal hum takhana it's aytan etojan wocho sagui shachon qiyat maqatan so hod diesto shiga mellel informatie shishur ara ehkan shin mellik tushur az bros sayo das diskan az brossin yuch it's ayto propuskates hanchil die schweiz aqon schweiz enkhiro ara qiza hanchur nagi is چون داره اچ او واجد هم دوشونیس ایتر بمب نشه احتر رکیه چهتر ات واجد داشت چون دای اون دچه بمب رکیه تو اخچه تروی پروست دوی اردو اما اس پروپاگاندیتا تروی دینخ دو خوردو تروی دینخ این وشو ایگیتر دو دقیق این اش شدی تان دو نشاله دیو نستخ ایخان دگیو چن خا ما بقیری چن هن خیر تو خینه لامس دیش وسق دین چوات هن خیر اس پرمیرنا مثلا هن خیر دیون فرق مالر حرم دوی مثلا هن خیر دیون زودش دیون دست یوستخ شیا ویسر کروچه حرم دوی هن خیر دیون هایدیون گرگر چند $1 زودرشان تیپا گرگر بش بوش چند $1 تیپا حرم دوی و ما تخیر تخیر سندریز تو خین تانلیر ایموت ایلمش باتر قید عدید اون تأثیر بی اند عبی اختیر اتخنا وموت ایلم ولا مجاهد ولا حقش ولرو بیش بو اش قاد بیش بلرو بیش بو لرو دقا سنتبوی تا شو بیش دیون دستا مدیگر دیون اوکراینی قوسردو قاندیون تاقیچ انا قوسردو وید عدول شلطی عبیتیشه تنستان دا پوستیم و حالچه руководствоса نوخچی چوایولا وی حلقی سنیبیتیک بغدقا بات وش باتی غاس قيف إتوجي هور شابش حلقي سنيبي بغدقا ما باتي غاس قي руководство حالاتش كدي رو دميل خانو شابش كل قيسان شولت بيغور ما باتي قرنا چايستو إيش تيكاك بتير عالشو تنديرا ويسي ويدين ويلرولو اشتلاحا هوراني تقعدو إز يعني إذا إي بروباغاند يختو غردو توام تمشو اشتباكنا توام يختو غردو تان دون تا علمان تاقاو يكشتق ولادو تند غدردو هم دعلو ياش باش بوي تان غدردو يمسو آور شيك دلوش آور مسو آور تنديرا تومان ويلي يشتوي فطي انت اي ويخيلبل اي شيتوان بات انت نحين قشوت اناليز اي دقوية انت هون موغو انت نقوي بول بل بول بيد يزي خيلة وان يبيد خيلة تنخ يأش شوي انت ايش ازدوي تنخ لا تحين خيتك على بسم الله تسونا لاتسا أسفين خيطة قيسين قشتك إيردو سويتيش أغور أنا عشان سويتان شريز دا تاع ريز وتاع شين خيطة قش أولرق أنا سبشنا تأميحا وخيل دوش وحلغة اللير توام وين مخأر عبير زير موستق سيساز وولش يشنا أولش شو آرا واقش شولو بول توام تسوتيح وي يشنا ألا يولش الأويلة سوني سغيت وي يشنا ألا يولش الأويلة إذا نيس خير سقيت معها شاور ريجية تهواتن دولشتو وين تهواتن دولشتو أكو بانتن عيدلان ريزا خلا دو حال ويستخلش ووش يا دوغ ولا تونا نير دعيني حاري أما ناخا حال خلو خانيو يرزر يحوش سديتش لا دوغش عش ميل بو وي يشن دات تانا تم تاني ودو حال دولا لا تنسك بولش غور دولش دات حق داتونا خا وي يشني ألشي وقر حلقر ديك سونتونا خيش ترقى سونتونا قوش ترقى إدو إن شاء الله وي يش سخلر داق برجيني وين خلو شو برجيني
إشت إردو قوي مثلا أحد دع خلدر تيجا بوصل ناخ إيش يري أج بوصل ناخ إيش يشير سان إيش مغلير تيجا إيش سيشير إيش مغلير لا يبقى شاش هذا إن شاء الله ده القرآن شو بيلقى دوقشتو وبقى عنده شو قال وقر حلغر طعم حلاش مسار نخاهوش مسار أولشتك هدو برت بر أول قوله برت خلر بحندولش وي كديلر قالوا الله دال وين غدير وي برت خلر بحندولش أروال مستغى شايشنا الله عيري تسعير враг, по крайней мере, учится на своих ошибках, пересматривает историю и заново начинает свои действия. Цо издир. Цо ванюка худир ишкери йолж заман чуха ширч шиншернах. Цо ванюка ха бикамш ديق إرق صووي موستغ صووي ديق إرقا شاي بيلا يقي باحكايتنا شاورجي جماعة دو حلق باقر بوصل بجماعة يسان دو حلق باقر هند هر يوه بقسيتي يشو أشياء هر يوه بقسيت سياحة شابر شي إش تحقيقتها ويقان تاعتا أكادير دات سال تا رازنا بارتي شا رازنا ونو انتي عليلا قوين خوش دو تسوهمنا نميست توشتو بدال القرآن شعبوشتو شمنا يا أيها الذين آمنوا إذا لقيتم فئة فاثبتوا واذكروا الله كثيرا لعلكم تفلحون إيمان للناخ شي موستغ شنسان شدو حلقية شمتها فاثبتوا شاغلوا ليش صوت ليش شي هم انت حاس صوت ليش يوم مدول ليش واذكروا الله كثيرا عجل وين ما لواجنا خيتشو فاكتريو الله دا القرآن شو حغينك موستغ تاني شوش وغانش خينا حبوغلو دو قزع درق إيمنا موستغ تاني شوش وغانا وجمتها يوغ موال ديل دق حيغا بيه لعلكم تفلحون تاق ديق الخلتر لشو تاق ديق الخلتر بوغ الله دال سولت اعتدوشلوش آية تاع الله هن متأخل سن يالشنا متأخل ولا تنازعوا وشق السملوه فتفشلوا وتذهب ريحكم تاق شديق الردو شديق دلشو نسق دعبير بشو غور يشردو واصبروا صابر يخل ووشا بولش ستو مشكا صابر يخل مواسطة شنغر خل خلوانغا صابر خل بقل الله ديلا صابر يبولش هرساني بو أتسار وين يقي مواسطة وين يقي إز قيسمش يقي بيال ووشا قيس دلا دوال هرني سوي وجني سوي رجل لا إلاستوي بوش إز دائما يوتش إتيوري استيوري ساني ناخ ووشا بيقى بيقنا تعبرت سخلويتش داستنا يوت أحر ما إتوام دابولوش خنا شولا إتوام دابولوش خنا ها شابك ولا يوت أحري بقى ديل دين ده تاخد ليش بين قبيسة تسبيش يوت سارنا بدوق قراءة سديشة ويك الدسر إذا هور وما ملخ هم شي بحندوخ طولمنا الله دال ختن دوشلو بحنشلو إيشم تبارنا تسونا ختن بحنشلو إيوا إشت ووشها وما على الإديقة ديقنا سوتع وبرت بوها بين أق شي دولشلو هم دوي شي كدات أتأور حاديلق مستغشون بارتش كها وديقة ديق ساردين دول شو من ديق أواجع أزمتع واجع خلدي يشتركو در أق آية ثاني عمل ير أق آية تاع صوتة واجع علم خلدي يشتر أقر حلق علم خلد شيء سو أق آية ثاني وعمل يزشتر ووش قصة سلوش ووش ديقة سلوش بوغ انت ألشي إيمن انت جماعة ما يريد سوها ينع بيحكي يحكي جماعة يشالو شو من تاع وخبيست دوي شاور جي وخبيست ندو على قنور تون تأتلن وخبيست قال له شو تأتلن يهودو تي الله تهمن ولا دوان تهمن سموين اتحن ديل دين تاع وسيت خلي حاري دال بوش تاع وسيت خلي حاري ويشم خلت سهولش ويدعدن عن خدر اما الله عن قيل عيازن خل اذا هنداج الله عن قيل تحيرجا لا احتلا احون تاع ليليش وقيل له اخرجين يوج شولو دول تقيل ان الله عن قيل داق اذا احدير دو يخوش الله دال يازن دولش هما دو مثلا سوخ دوز داتر سكان خروي ال سوخ دوز داتر سنوخ شقوم خروي ال داتر
يسيدين كان خرويس أسوأ دوزن داتر سويك خاتن هم داترز يسو الدنيا نشوال شرچ الدنيا نشويرو الله سويك خاتن أما أسدير دول همية أسدير دول شومن بسليت ستوي إز الله دال يازن قل لئزة أم سويك حبل خرم بوز تندر وي دا وي نيس خرم بين خلي حاري دال بوش أورت وي خرم بين خلي حاري موستا شنا وين تحكي دال خرداتر وي بوغ وي هبو يغت أحكي إبرجنش بوي إبرجنش شيء دائما يوغ إيزوش خلبون ناخ بات أتارك حتى يوجن أدم تختارك حتى يوجن ديلا أقار ديوشتك إغلاونا إشادول إشي بوليتيك موستر شو اس موستر شو وين تشتاري موليلر أدم هلوشدو أدم لوش أغور عيغدا ديز أدم لوش أغور ليدا ديز ماشر بيز وين ماشر دائما ميوش خين شو عمبو أدم ميوش خين عم بيز ماشر أما ماشر إشتني حاخلش باتس إشتني حاخلش باتس حون لا اعتلاعت عتيسة عن شخلش باتس استغن دو ويرر شين بوليتيك دا دعوة دا دو دعبغنا تاع دوتش تاع ماخبوش تاع سيدوش سي عن انت تي عن وش موي ناخ تاع ماخبوش تاع سيدوش لا سينوش علوش من بويت يعبول اناخ تاع يوغا تاخ تاع هما برغوري تلا ارسونا موستوي يحدوش خلر موستو قاستن موستو شنا ريوسر شتون غنش بات وي ماخر بولش بول مش يحدوش خلر وي قاعدولش طول ود الج وي قاعدولش طول وي تيچم كزك بو وي ساعهم دولار دولش دات وي تولر بوش بول توان بو بوله نيجا ظلم داش ارا بول بيتن داش ارا بول بوش وي إدي يصير اتغنى اغرسي نات اخواتن امريكا شامل يوروبا امريكا غادي يشوشو اوكرانيا سونوغا مسيت بعد كيلومتر جين دعيان شويات جيرز دولشلو يوروبس دياش دولغول اوكرانيا اسان دو حال داخ شي نيتقا بو سونوغا كيم چوما دينا عتاد تاكين سياحه داجي سونوغا ماستر تيسيچ كيم دريسي شو داجي قاتش درسونز ادنا وريمنا شو داج اوتسو كيم شو داج تاكنم قيمه عينا اقارن ويش خينا خلص غور خل ام كيوتشل خل شادو هما خل أدني مصلوهم البوليتيكات أتاريكية جوشو بوليتيكا أدم ما حقيقة اللي خلديز شالوز ده تأتديز أدم مو شالوز ده تأتديز بيرو لوز وشو بيركسن شالوز ده تأتديز عايز عاكر شوش هسون ليرا أجر حلغ ديل دينا وي بوصلنا مدوي وي بوصلنا خلر ترى أجر حلغة وي ديل دينا تتشتلش شوش دوي الله ده ليت من بيغمر صلى الله عليه وسلم وين واحد يحكي دوش طول هماش الدنيا النية آخر تنشين داخل يعني مصلحة آخر دوش طول هم بوليتيك ثاني خلال الدين ثاني خلال إزاي بوليتيكا دين يقدر طول بوصل بشنيا بوليتيكا تسير دينايو داق أشتن هما دارتس قيتايت always تا يوغا تاق وي غلدو شارقا هنس لدو شارقا تعطي لدو وربو شارقا دقائق بوغو ويتانا توام بيوش دو برجينشسكي تيم يو ويتانا غاتانيق ويتوام باغر خا إشادرقي أتمنى تونتان دوزن دول دير حيق دوشن ويهار ويهنس آر دولا ويلا أحتلا ويهنس لت بيش دو حلغوش دو بوش قميل داتشن هر إشادرقي تسوت إدويت دير استمنت إدويت دير دو حلو ييش خلانت إدويت دير دو حلو ينش ويتس بيتر تونخا وين خلبوش بالبال ويتان عوش خلر ديرة تونخ ديوش دوشن هر اتحن اغورا اتوام اغدوش تيوقر ادواش حقلاتي تونخ اذا بيام قشين خش ساعة هما دوش اشت اغورا لا مدو حارش ده غنية تنبوي الويخ ادرسون تونخ قال لي انك زيدا آمين يا الله وجري خص شوحقي ميكروفون حلية وجري بو بيستخلص بشو ديستخل شورا ديستخل الميكروفون ده تغير دوخ что-то выстрел шен выстрел тогда раха что пауз маялан сразу выстрел мы гордушон так وين بالقل ده قش قتام در اوكي пропаганды ده именно شيء قاعد او نيت بو شين شاد غش دو دون بيني الركش دو
هور دون قول وقت خاني تون ماتو شو بوشق تعمش دويت قال يقوم دويت قانا تا تصلوش دون دقي نيس on قومن ويلش سازا ورق برق شو دل خانيز تا جمول شيناش تا دايس وچ تا نيخ ايدا تا ستوام گيچه هايني بيز بلش سو تي تا جيم بوقي چون تا ويل سيغا ديلا تا نيخ بوله تا تا مسيتا وش تا خاين جين دوچ تا دور دليلش واي تو كيت ايش ترك شرطة سوني بيل شرطة سون تا يرق راسله تو ديتي تخنش تا يوخ شينا اتا سك ايتا ولي تو دو تا دو ديش تو تيغر دا دود مش تيغر دا دو الختو تا موخي انتا سون والله عالم من سون اتا قوي شواتر يوخ تا مسي ددلش شتداس حق قيت دو دقصون اشتا اتيا وري وكروش اتيا تنيخ كيتر اشتام شيخريا ولدات تا جيم تيت ولا سو تني خائرة تا داس الارتسوك اشتالي بوي هم ديشي كروشي شين هو دهتون موتح كروشي علي بوي هو ليلشي عندي نيخ تعلج شي ايميت دو كيتر حتى يقشي شين هو دونل تاق تو سويك هوند بوشتر سويك تا ونك تدايت بوش مدوي تو سويكس انت شين هو يخيتك تاق توجه سامي تخنا تا بولي глобально гуштек خودو تخنا تاري пропаганд داوچينا شين شايد гуштو بوخچينا انتو ايضا تدي زغدوي преступление такое ценгерга цер конституция сол преступление шо векцейта шен шаде гуша душон шен шаде хуш душон чуть ли и الله نز شيء عبوين موت تغيرش اما بات اش او غيل خمشش ترجع نيت بات ابسولوتنا ويدون ويدا دي زغديش تر اوبشي تاني بات وي غيل خلر بي خصا بروبليمات اش او بول شلچتا تر وانت علاج تگدو اش او بول شلچتا وي غيل خلر باندل شلچتو إذا تتبانش شودون وين جيتا جويت ديتم شورت درورش ذات وتا إتشرا حديث والولشيت قشر حديث والولشي شورتوش أما هنت إحر خليل تات ما منش بيلقى يوخروي اتوقع بجويتش تويز انت مثلا ات جيت يعني سو يزنا مثلا وانتن جيمش قونخ شو يزيچه انت вроде бы да шаде гуштуктан видео наблюдение шо шаектан моттух шо телефонш прослушивать я шо телефонш я слежку ша мелдек и ше ду قاعده دو ше бош аш бош так итер мелч оле хайк ант элче тига болчан ха دي سيعيل شل ماشينش دي سيته يش هور دين عليه قوش هليل خين اش طبيسن داي سو فيديو ريجستراتوري يا قيدو يا وجدو يا حاجتان تut اير فلاش كو بوخشه просто инзери бал бенцер خلر كرودي بقيت هدقم دات اما شورت بال بنتر يكنت لات خيرش الحمد لله ترق لات الوقت يقتل ده حولتا اوق بوتيني بيختينش يول بولي ياجينا تيجا خي تراكتر يوكش تقوان تعمل يرشات تيجا جيما شي подозрение اول بلد يوجا دا بكشه اتروده شو چق بوخش دبرا شو اتباش كروش باخ بنقر يخوم دي نقر لات الوقت يوغيس بيترابالوف كيح أبستريلين مثلا إشغاس قوي تأقق سو إتس بريودا تيكش دايس ملغن المشين تقوان تا عشبولناخ تو يرشكا عشبولناخ إيش دابوكش كروچي сотнями нахуй сотнями несколько сотен человек рода шура фейс башниш да прашивать башчак бахбо يخوم دي نقر глату الوقت يخطول دي حل جمسي حرشتون تقول بالعشبوت از كمي كدات تيبا تبوخ سايولا هل شوختردو تيجا إرخ بغن هرشا تيجا العيس قيسن هرشا тоже несколько сотен короче да типа хули جمسي يرا سيقوان تحدون يرج كرا ديونا ناخ حبا الوشا تاجيم دينا اتو يشو الخيشوغا چق بخا يخوم دي نقا غلاتو الوات اش تقدع دو اش ديت يقول حلقي دك دي جيم يقول مرتن إربانكا ما تعناش لات بالبات قي بو اشتات دي شورتو اشتي أما تير تكتيك مويو تير خدا شيء раскрытие преступления تانجرجع преступление وين جرجع هم الله وين تديل نقدويس
إيش إجرس كريتيلرجا تلفزيون شو حقوي شهر سالخن هو هار دنير أو هار تخن لهت تماق أنت إروال بتشا أس قدير دات كروتشي صدقكو ولا قية شرجة قيمة دي إدرس أصدقك جو قلد الخم دو بوشة فيديو شو خد خسر تأك إتخم نوا وين خجويت وين خميت حاجة إتأخلي ليتي حاجة إتأخلي ليتي أتارشون تأجو يترواتشون هو سيانتو إرخ دغتنير وميت تأخلوش دات أما أرسك قوي لاسو شوات تابوت تابلة ثلاث ولا شبوت تابلة ثلاث ولا مسكوار ليرن كروتشي سبيتاليش فايز باشك شبه كان تحقق قوي لاسو شبات ناخ بوشة إخو مش سايت ويكسدويت أتار شين أغو إز نيس تيشهم دو سارس شي وتير أغو تار نيس تيش دو إز und شي سلابس جايتش ماياتي شاش ميل غيل دو جايتش ياتير ميل تيش положение شينك إشا يولي оборудованиеш телефон видео наблюдениеш короче дат انت نخ обязывать бокцара тыкнаште обязательно хили ез бокша нах хитточи видео наблюдениеш цунахан сагаттештатсис за чужие деньги шей алшо чакрокшмуш видео наблюдениеш хитточ أقام عيران تقول معمل تكنش خوشك ما بيلش إديسكش حقول واشا هوكش شق وليتي هوكش ساوغنيتي بوخش تاك اتخمشا جيم تدم بيتشكويت اتروده شو شق بولشانا خا تحديك دو الحمد لله إيواجي تقول شق بخا تان دون نبرياتنا دون رزقور خلاه خلاه أما تان خا يبقل تار إلوخ شوية خا تشول تشق ويقنولا بيتسوت تقول تان خا تار يبقل لوخ شوي يفايز بيستدني خا تان أما قطع بولشان تخائز تار شو بوغر دهتز تندير وين خادي يشتك خدو إيش شاج أوبلش لاتش دهتر ويغيل دلش بروست تبخيق ونخ ولي إز ريسبوبليكيا بخيق ونخ شوق تانا مسكوا ديون فايز بايوخش هم رسلي دوتا أطل ديون تومن أخش دوش تا وسيقى بلاشو مشي شام يلو سبيتاليش بدكوشيت بويا بولخ بوتر تندير представляешь, допустим, تخنا إيش بخيق بيواتا قام عيرنا بخيب عاخلي شوقش وتأقصر كده لردو تأقم تكون دلور مدات أما وين حيق لي خلديش تقجم يبغى كده وين التليفون يوزيز وين الفيديو نبلديني يوزيز وين خلديش تو حيق لي وين رزوه تدديش تو هما دا تيرو شلا حقس تليفون ياس الكاميرا شانتو حلقة ليل روسو سيحكو إيش بوش ليل ديش تاتوي تير دون إذا تشيتين تير وزموجنش قباش يقير وزموجشات شون تير إيش إذا تشيتين شولت إيحا إيش أبغديت يلوش شون إيش أبغديت يلوش تقونا خوالشا تأقتا دون مسكوا دون فايز باي دون حيوخ شون دهت رسلي دوتا هند أج إقير مية سقو هندو تاني قير مية تخن إتعبي واتح قام عيران توشاسن قطع عام وتنبو إيش شيء خيرو تاق يوخ اتشمو قشي آمورو وي خيروش وي أموقي وي آمورو تاريخ برخ خيرو تون ديرا إسانك تحقونا غوالي عداش شي كوارت بولخا بيش الله انت ايتوش شا مالدو بحن ليلا ديش ليبا إشتقونا غولي تأحقي وتان أباسنا تون ديرا إسان نشغل بيش بوي دات أقطان وين تاريخ يرا قشتك خدو صحابش ليلي نركو حشة الله ويتو بيغمر ويتو عليه الصلاة والسلام ألا تبعنش سليلوش عن باتش أقر لقر بعنش ليلين تار الله تتوجه شو خلا إذ وين مسل دو إذ وين ليلو ديشتو إن شاء الله سأتويسوي إبا حندو شاء الله وين تولم لربو ويلاتناش دون برغتو هردو إن شاء الله ويتي قاعدون مرش ديخر دو الله دوش تيجي على قر خير دو ألا سويني فتح سديس نقداتر تنت جمتة تور درسي خل بلشيت وما تيك خل دقوي سوهين هدون سمستخ شو ويديقر إذا إشادق هما جينا لين حروش ملايس نسمي قما أحا شيقو شو حقلت ويلا إنا فأنا لزيش يلشدو أما الملخ باتش حلقة صحيو شو الكونفليكت شا يشتري دوات يسقط عنك حطولا مخلش وقنعات ألا مخلش
دوزن سيزدون أشو أوش أوش إبرتش دو جينر حيوش كل إشتات دو جينر دون تاريخ شور إستوري شور حيوش خلق همش أقطع هما أسماستق شو شيء أرخيفيوي شيء كاريرزر أوما إستوري أرخيف أومي خلر سناحل أتقام значимые события شو خليل شن إستوري أتقام كره خلارج أو واجن يخلص إذ كره خلشي اتتاح ويليش بوخ بيش نخلشي حدوح الحمخ كهلهتن دول هما دع سأس حيز لترك عند أجي سار تعديشي إشتعدو عليشي حمودو إشتو متاس وبوخ مبولي واحد اللي هم خلق أست توجيه جنران يبوخ اللي يرملون تيران يحدون يقام ديقر يقام بيخدر سان يوقع حاين سوخين خلقس كورت بخوش هما يتباك بوستل هما يتعرشوغ درجين خلق كوكاز قمنش يوقع ديل الدخل ديل الدتوشت واني ناتشلي إيمن أصوبة في كروبنا مرزميري وراش وقت من نكوكازي دون إيمن التباك بوستل هم دات صب أتشوتا зависимый خليت ناخ كتشموتا دون تاعت إباز نخليت انتواي بقي جادوش خز خردوق خيل توتونكايت إليل تخينه بوش خلق ودوش بس أتطيب همانشا إيكونوميك تل خلال سونخا هم درج دات حيوقع دي أنا واحد اللي نقول إس إنس أفغانستان حالات جي تجاه شو ساعت ريح سيمدي ساتخ قدو دون دبيوش تنبرق تجاه إتار شش شين قاهم دون ما كديك أردو على شش دين هم مداتري إس أفغانش إدادي إنسان يقدر لهم درس يقع دلنا يقع درجين هم درس أو إيرش مدليري تير حل هنس تسات بريدا شو حاش شيء تأينش كلا عش نركمانش إحدى درق سجح تويست إقام ده إز بيخده إز تير أصلا تير شو إش ضياع هنس أدم نفس دق النفس نفس يخ شيء استح الدقدل هم دوي إتسنتين دعو شوقه هاي النفس شيء حقيقي الشوق بولي تسن يتسيل الشوق نفسه قال لك بيش حقيقي شيء تسن يتسيل شدعي وخيه إيش واجني تخيه تشات نفوني دون تا خش سن حووفا إيش تجينا راني حبيان بوه بروي ويتساه دون هنس إيمنا نخشي جو حاج أو قرق درجنير تر أنسو سيمدي سياتا واسمدي سياتا قدو то есть полностью цахудица сухой закон это хаманш лилоша и дефицит деше и спирт дек хидек вишта хадаржа деш то есть дефицит дел هما так خلقوا الشيء هم مرزلوا الشاهد لوك نفسا يقرق درجة ويصح так مجدك داس إيش دعدوخ تو مجدك شو خيل كلوبي اللي مهتك شو كلوبي الخلق بيشو إيش بيخدش حق دينا يوخن ساولش حل حن هم دوقوين يوقع هنسي ديسن هاي سويسكي قيتن بولشويس چون دقا جو خلخير دو هاي كومونيستي سويسكي عمل دعويس ات قيتر والشواتي او شنس ديسن هم دوقوي كاكستير اتيب ديسن دوقس ديستويتنا от Советский Союз от كومونيست يبين دعت قم سارين пропаганда اتقوم خدايول نحمو بايش ديستويتنا دما دايز اشت так инах мохол в момент X использовать بأدخل الزوجة يو تزوجة يو إيش دو حردون هكارس خبان بولنا بوي داجي دين أغو دين أرخل شاكر إيوش شلق سار دع بخوتيه ديش دع بخانشان تح أجينش بخوتيه داجي أتس بوخاريس تح سيجاح ديش نوخشي دع يخشاه كوكا زيرنا دع يخشاه ديش بوخ شيء أجنش دا إخوتي تيجاه دون شيء أجنش بوخ بويا إنه زبير بوات بوي علم عام يبهن بلنا يوحق بعض بوي تاريخ إمامش بيش تاريخ مفتيش بيش تاريخ مفتيش بيش إيش تحدوخ شلق استخين دين وليش يا أميتا حد عبيوش تقوم بو
نوخشي قام تسلوش دو سينت سندون وعوش تبي المستوى متى دون سيجنال اللي هيتقطعكس هر كيتش من هر أجانت هو يتسيقع إيه أجانت هو هر هو هر كومونيستيت يجوي هر واي مفتي هو هر واي بلي واي كماندير هو لسه يمداي وخدون ودواي شاس نادا يخزديست وتوناتشي ديونا شستو يقول دي عبيتش ميرا بولش أرقس نوي إن شاء الله إسوف تخلي الدات أوليه دواي أوليه تار داقل صاونا عدين سبيتش صاونا عدين شهدونا بروكاتسيش يشووش يجيرس توهاش شي قام تشوش دهنا أوليه فيدي مساس دات ويقوم يقع أوي ووش يديش تو أوليه إسوف تخواتوي يغتقل تيح سبيتش أسفشاتي بيان بحكن بلطاتس западный журналист үш осема дайоч бай абой о там террорист но деду оли исурч дешик ам диqa деqna то есть спектакль шат царь ленин мадай хуманш и вот этот спектакль перерастает в реальность действительно наха бол зулум деш нах бол голбан нах бол раз такая гулянка пошла почему бы мне не станцевать оли действительно бандит век любой قوم يوقع любой государство خلشتم هم يوقع دولي уже ли حقام уже борьба بوشتم هم دو يتصولر دو حلوالر إهم بياخدوا تار إهم إرجع دوقي все перед мировым сообществом, которым и так на нас плевать, возникает картина против бандитизма, против терроризма, там شيء نخشي بدخل ثاني دون أتان دحال طوام بيش أولي إسوف توتوي تغن لير حالت دال دكتور دوي إشتا إتهمن دحلو يخا ديزوين تغن إهم شخص دالي تخا ديزوي أي ها دعان دعو لتك توق واتكيش خلوي أتعجمال أتأغور أنا ليزي يشاها هيقل صويلة يشاه خوشك خاتا خوش عيسوان تلتاجم شو وزنق أحيقة أتدعجو غيل خلوه بلجيني سيد علي هنت بصبنا إتولم بوش بالهم دوي إذا سينخ دوزن دوز إتولم الله وين ما تخير بوخ تاقي ساعبش بولشين إش دق خلر بهاندر إز يترجع شوارت جيرز خلر بهاندر إز تان الله تولم بالربان خدر تقوي خليلو ديشتو الله وين تولم بليت قدني أنجوا آخر تعدون تنية تعود عدو الخشين ويديق الخليطة تنالاتي تاجم محرج بارك الله فيك الله عليه خليل سوري أتمنى مسلم уже латино, если что. ага все الحمد لله بارك الله فيك أخي والله تغنى وين قشتو طبعا بصوب ناخا إن كزيك بات طبعا بصوب ناخا يعني تعويلش وغيو دو أول خوي كزيك دو غيو دو مصوخين عوي عمن وين آل عمنهم دقز ونداتش وي دا أويلش طبعا كزيك مداتي وي مخديتش تاقا طبعا بصوب ناخا تميلي أرتو شو ميلي أرتقوش بصوب نابو أما دق خلري كزك خلري هم دات هم انتهاجوت دات ويدينح دقة ويمسلش داركش دوق مسلش داركور دوي ديل كان عليه الصلاة والسلام سيرة قراء وبدر يحوسع وأحد يحوسع ومؤتة يحوسع مؤتة حقو أزر سج شبع أزر سجن دحل خلق دقة إيش شورت دق مسلش حيج مخلي ويدقو دولش خان عوي إيش المتك شو مثلا حنينها تمتع سان دقمة دي عند القرآن شو حاخد هنا سان دقمة دي نها تخنا مويك إزدو سيوشون ويألج متها إيش نقش مثلا لكن خا وين خدي كيرت بحندوي كيرت بحنا طبعا بصوبنا غيل خلر ويا طولم تخلر إذا ديل أشنو عليه الصلاة والسلام حديث حق دي نقدو شينا حجر يحا شنتي أمتش
تقل ترميو مت جعليش تونكش جعليش شيء أتس يوم تيمالتري تشينيق يوم وحي لشتوي تاق يا رسول الله كيز كردو تدينا الختنق إز دق سحاب شن دق دينك كيز كردو يا ها الله تو كيز كردا شو دوق خردو هوردن ديالو تشوبسن دق خردو شو هوردن ديالو تشوب بيد بوش ما هولي صاحبوش بيد باتشان تو وي تغن دق خردو بو دويس يبوسونا دق خربو اما سار حبوش بيد خربات كليتشست وخيرو كاتشست وخيريات بو دويس ديلوش قال لك عليه الصلاه والسلام تاق يهودو ولا ينزعن الله من صدور عدوكم المهابة منكم يلا دالا شو موست دقنش قيرم دع بوخ قرمبو بوخ ديلوش عليه الصلاة والسلام تاق ولا يقذفن في قلوبكم الوهن تاق شو دقنش شوها وهن خير مايو بوخ سخينا تاق وهن خير بحن دوشة وهن بوغا ديلوش خيتن سنجي هو بوغ دو الشتو دنيا دي زري ولا خيرري اللقصو شيهم دويس دنيا دي زري ولا خيرري كورت تمغرشدو اشدو بوسوبشان تي واتلدو مسو بوسوبشان تي واتلدو دق شي تمغر ازدو دنيا وين دق دي زر وي حلق داقر وي تنو دعتس دلر اي ولر تديزر داق ولر اويل تير ابو داود زين حديث دوكس تاسونخه دي اذا ديل اوشن عليه السلام بيلقل دينايس وايش تخلها نجح سنه ودنيا دي زديش دلر خيره قيرش ويخلها ويموستخي دغنش ترقيرم دعبير بو الله تو ويليلش يسلي وي دنيا دي زديش دنيا وي دعتسن وي ولر دي زديش وي ار دولي وي دلر دي زديش ار دولي تير دغنش تحقيرم خير بو بولدويس توس ايوهن وي ثاني تخلق اوت وي موستخي دغنش تحقيرم خير بو بولدويس из وين جينا دو تخنا جينا وينس то есть мусухан продолжаться деш мадатис то есть хайл меттикшка иохан даже бусубшне дегнишчу аелеха мусу метта худунен та юбог датис та раз арсана арзатоби алишу идел اشنو مباخري توب يقز يبوغ то есть ديل اشنو الله عليه الصلاه والسلام امه مسخنا تعتوب بخيرشنا نيسچ نقطه يلشقه حيوكشه تاع نبي باشل خرداچ ناخش دوچتل قميلش ديل نقطه ما حجري قحيوغر دشن بولدوس إتو بوشي على شو ملوخش زمانه بوصودنا غير بوشخنا بوشو شو إتوبنش تقى إتمتها أتوبن الله دال قويتق إوهن ترجع تسهلي الدنيا ديزر ولا خير ترجع تسهلي الله دال تير موست دقنش شو خير موختص وين تانجا جنا تقى وين تعمو ديش ما دهتس وين تعمو ديش ما دهتس وين جنا إزواشن تونخا إدو كورت بحن كورتي إجردق كورت بعن إزدو ويا ويبوخش هما دال حدي أندول هما تيرة ويغدولر دويس ويا هوردن تيالو تشوبسنا ويا أدم إشتخلر دويس تحشي كويات قيدول بحن شخا إز مثلا إيمان غيل خلردو إنوش درجردو دال القرآن شما قال إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم الله دال نيخ حلقوش موات شيء حلقي تسلسل إذا تسويق يدوخشتو بحن شخ بحن دو مثلا طولم تخلر بحن شخ نه بيقبل خلردو إذا وين خوشتو ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم تاق قيس مليلش قيس لها شو نيت دعبير بوشن شو غور دعبير دوشن شو بتشحق دعيرشن وتذهب ريحكم شو بتشحق شو نيت دعبير بوشن بولدويس عين مش تفسير مدري تاق وين ما خاري تو بحن شخ بحن دو جهل ناخي عيوشو جهل الشيء دين تدوزر موي دوتور دا دنيا تدوزو انتغن وي بوسوبش ناخن تغنا وين غشتق وين دي اوتسكريسنات اديلندول نيزمانش ثاني تغنا يبوسوبش ناغر علم حق ديقن قلت تري حق ديقن ايقيو شو بتشالش تغن بوسوبني بتشالش جوين تاق علم دوتشو بتشالش بوسوبني بتشالش جوين دنيا علم دات تغن بوسوبش ناندو دستوبني دوتش متكشو اتعاموش متكشو وين مخاري تغنا دق بوسوب نحبو إعام وإهتوبوش أما عام تديش يوروبيا بو تأحق بو مثلا أونيوستيج دستوب نيو تغن دين عام ومتكش دستوب نيو مستطيب دستوب نسيوين تغن أما ويتغن دين عام واشتات إذا ويتولم تخلر بحن شخص بحن دوشن ويقع علم تخلر دنيا نا آخر تنا علم دويتش الناس دنيا علم دويتش آخر تنا علم دويتش واشتون ستولك دق بحن شغا علم شنا حق واشتو بحن شغا جهاد دي تردو
ديلني قحيقر ديتردو إذا أدق بحنشا بحن دهن أجديل عليه الصلاة والسلام دق حديش كحيض دويز شو دنا تعتصدل أجيهد عاقسن شو دعدو الخها شون سيلا وج الله دال سيسز لو تيتوسر شون إسيسز لو شون تدعيو قريات شو شيديني يغدير زلتسال شو شيديني يغدير زلتسال ديل عليه الصلاة والسلام الجهاد دين بارمي حل أيدينق لكن إذا إيش بحنش دقة دو سيجا تقوينا وين تعد كودو الله يغدير زر توب در دوخ دولار تحقق يديلني تحقق يجر إن تنصر الله ينصركم وإن ديل دوشلو إن تنصر الله ينصركم ديل دين تحقق يجر أشو ديل دين نغدي يشكل الله دال شو نغدي يدوشن بو سندر قويشن الله دال يطولن بيوتش خينا مسو خينا شيء شو لقمة تجيوت تغنى ماتيريالنا يلقوا ماتيريالنا هم إنسان دال أو ديوخش دات يطولن مش دوي دات حاشيك ويات بحنش ليلو ديز علم عام وديس قدك دال وانت دي اللي هم نشتوش اما شوق صد يوركش الله دال سو هم ثاني تقول شوق الله دال يوركش دقه اذا هدو يشين تبال بيلر شا حغور شي ثاني ام ديلر شين متاخلر اسلوش سخلر اوتوماني الله دال مسخنا يطولن بيوش خينا عباده تخي خوش الله دال شين تبيرزر صبري خلر متاخلر تاخلر هم نشتوحي خوش تا وي финансово положение, военное положение, ПВО и humанше на цахилер и humан что хихваш. Та вой финансово положение, военное положение, ПВО и humанше на тидам бацомашта. Ама وين الله دال حقوي تندو كرت على شو ملوي كرت على شو وي الله ثاني يوشو لقمتيجو الله ثاني يوشو لقمتيج ويدك خلاها تحاشيكو يوش وينا طولم خربو تا بوسوب ناخ تاخلر بوسوب نيه برت خلر بوسوب نيخه قحيقم تحن خرش خلر تنخه دقه چرا تبحندو طولمن بحنشدي تنخه ويا قحيق ديشتو وي حيقلچ اور تا قوي هم تحت خش ويا ودعدخ چاني ان شاء الله وين بركه كردو بارك الله فيك الله عليه السلام مسلم ارخات ترحيقدو انت مثلا سادي لازم انت وين سيخ وينا ايش تا كيرسنا هيري كيست بتشالخر وين تا غخير دو الستوش وقتنا خلق وين ويقوم يقابوش بصبنا يقابوش تاكنت هون دويش جنت تاريخ يا حق وين ترجر تاغوخل متك بو يبات تاق الله وينا تكف كازيح طولم لوشخينا تار غودن خيل بو يتولم يتان يقع تافيتان دولتشخين نسبل بو وين يتولم ايش تان خوش انت اشتاجم ديتا مسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. خشو يسوي شيء. وعليكم السلام ورحمة الله وبركاته. ودي خشو هيت تحبي تسوي لك شون صن حلقة ديسنك تخيز شون زلم دلع جو ديك خاطر دو ويحق إفيش كحتا برجواري والدنيا رسي حلقة هنت بتشال قلر وين تا شوية واتي يتعنوت خيل شوية بتشال قلر ياتبوغا حلقة دكتور شون عارفيش دايول الجنة ذا قدي شو حلقة استخاطر خواتورق مثلا 90 جودح تام داغستان انگوشيتي كراچاي بالكر ابيجي كبرداتر مارش وخونت قيقن اشتا بچالق خونت خواتنتر بحنش خدر تغنا خوخيت دل تغنا غاسانيون اشتا حلقيت لشخيج تر ادير دوي بوشه سوين اسمسل دالدور تو وين سوين بچالق نما خواتري وين ابسولوتنا وين نو تسحنداز غودينا دات وين وبريكي اردو وين ابروت كوكش كلتي سري رسي قير مشتي سردو تجا وين تانجر غوت سخون شوي بچال نخواتر تهانا تويست وين государство создать وين ابسولوتنا وين سامو بيالك غودينا داتري اذا هو هوغدو از وين لا وين دال بوخشنا قيتاقت وين تعدل فرض عين قيتاقت وين صباح نشليلوش وين قليل ده اردل بح نشليلوش وين تاخر سمخل انتق سيد عيلس برجوري ديرق جهاد بوش للقومشتو فيق دقهم مدويتو جهاد يق دوش ديشنس دلا
Рицкан сдала, Дигат сдала, Герзан сдала, Духом духе. Но получается, в какой-то момент дешен сдадишь хуркой. Вой цугайна, динага, дешен цайни дырка дешдек. То есть наган самояша, нах меттарбоша, нах эра бойла пачал, дахуатиркой, абсолютно вайн, сандаз гукцадири. То есть пачал, дахуатира, вайн, сандаз дуэз цугайна цахилей, та иш тхульш духе обычно. То есть шашин цидал, Коран, чамуал, шухайт сдалался, شاخيتم سبواش وي خيت وي وين لا وي دغويتي دال بوشون تا وي تعم نيس دلوش دال دغويتي وي ليلوش دو بحنش ثاني ما دوي في بيرو اوتشي وي قهي جرا الله هو حال خيتقي الله يعدقي تا وين واش جندوي وت دينوس تغودا ها دينوس بيرو غودا وي باتشال ما وقت ابسولوتنا وين عندها غوتصدير اتسولت دي شو دالچا غاس شوت وان بوشو بينا إبتشاق وخلك يا شوي توام تبي حرت يوانا إشايل زابدا غدي شريد الدوق الشوه فيديو جين خريق وين مثلا جو خرو уголовное дело западен до халдир до эльцамол что иш бу 6 миллиардов дахлуша гасшен годе вайн до халбош отсо хамагойте вайн вай дахваттен моюже пача вайн са хажа оч тундера пача дахваттер бош до хумнаха ويخدو إفبيرو أوتشري دوز ويخبوغ دو داو بوخا وين ديقر دوي وين خاي ديقر قوش ديشا ويقاحيوغي ويبحنا شليل دوي وين يوقع غيل بوصب ناخل وين قيتش ناخل خوش مدوي تسيدوعنا شي حاجة دال وين انخيتنا بوي وين تعهما تعغقدو То есть цабол нах активны захум тейлоч шент ида фарз дуй хош тейлоч далил шол غيل شارع يه دعان ثاني غدور تل يه رزقان ثاني غدور تل غيل شارع إشداق لوت تحسوا كوبنستي وين مسار تعهم ديش خلقه تقوى دال خيتم بقوين جنقي وين وجاي وين بتشال خواتني تا إننا قولوش لو خاطر شاحل وين بتشال خواتن شلتح وي قوبل دير دوي داتي وي تلوتر دوي داتي بوش دلا и совсем уже قخاتش ما دوي إيش بتشال قادوس قاتش ما داتي بتشال وي جلو يا إنا وي جنا وين سامو غت ديش وي قوبل دير دوي داتي وي دعوتن شلتح وي جدل وين نجحسن قوبل لا دير دو وي ريز دك وي ريز دو التلوتر دو وي ريز دو تك وي ريز دات التلاتة إيش هو نيزمشكا ألغى تصحيل التول типа международное право قداع типа из например права человека что кажется стандартные وي бусал дынаха وي шарках моё понимание права человека по-моему сунхош международные ёл права человека 30 пунктов он حلقيجي نقصش по-моему 26 пункта وي شرقع يشقش то есть وي شرقع ما يقدم بقوانش بوصل ولا كيرست ولا то есть وي как бы ها это момент تقوى توريرست هون دقيقة شامبريرس عبد الحليم زغدان انت заявление не док идешь до скорее всего то олгтигаха и международное соглашение ши уша мелле шадино магваше шавой обалири ушвайлар ири ол содой когда выстало И алвался, что и шарт ахмаю, например, право на труд, право на образование, право на здоровье, бош. И юкацай права человека. И как бы, по-моему, осмайларис, он дагиара, основной 30 юж стандартный. 26 цатер йохшу. Цатер доч дег худу. Масала хенс والله عربو متاحين أبو خالدان قان ديك وهو دو خصوصية إسلامية أوشتهم دوك как я понял это исламская уникальность сан ош дока масала Саудия ютан Иран ютан Катар ютан Египет ютан по-моему Малайзию цейхен шай махшката закон шмадуешь которые противоречат вот этим европейскому пониманию цоль зудри бакон шела богохульство яла духом дука. То есть эти страны, они как бы общепризнанные мировые страны, они могут в ООН где-то выступать, и так далее. И бакон шларёну с точки зрения, с понимания исламского права, то есть и Бог, дука как бы цоль. بوصلنا قيتم ثاني وبقوان شو قولاري عشان شو قيتم ثاني وش لاري ما تيجي
то есть вон гуш мы ишта, почалк мы обязательно вот европейчен лугия цейкиет мяхбоч налиош. Цундерец Абдул Халиму эллек ида ويا لروريو شرقا دحال صيوغ شاشة وي لريرو قشوي شرق عدل قيتم تاني и все ишта признать не духой признать вой царь да цада вой признать динчер тани далилор духой хумш обязательно лаван кешчун мерка лаван дианто бош диахаш да диеш мадати вой это войн гуна айол войн экономический политический тидол вой торговля лилашел и Малайзия хилита и Турция хилита испачалк шوي признать дичи وين تردق ويغلقن обязательно лаван кессан халгатол царь бохог царя шوي целел чей вой лил диша дати Цундер зелем цахте вахт лосо вой пачалк дагватина абсолютно وين сандаз غوت صدير يبيل наоборот وين دعال غدير سورسينا اخشش выделять اسماء جوهر اتشاي قمل долшду и Западом как бы уголовное дело додизует 6 миллиардов России финансировать тяшер. Цундер вой пачал вой уже дагватина из цундер وين са сухуал гачца وشي تسوغان ساق أميال خليرخت أسيخات شخطوش جنا تو إلرقي نو إشت غيقع جيرز مدى تري إشت أوف إتسوندر تدل دلير إلرقي أس إلر واي جيرز ليش توان بيش أوف ما تصير بتشال قومو شلاقي نعجي ترب سو قومو تاع برد خلر أرق مثلا سياسة غويل تاع نسوليتيا يقع غوي شونه شوي زالم خش шут, а сейчас está eu com ele arcosa, секунд на 5 примерно. последний асху что залем Хэш ворон хит последние 5 секунд. Да, последний секунд 10, 20. Сохуал гэрчу даже вейн экирма что чана نشكا حلو الشراح سيت ايرو اتشي واسمو نيابر دقي واسمو دوات نيابر 90 هيرو جو تقول شادو قام غرتشال اراد تسقسن داخيتنا وي يقادر دات وي يشع لتر دو بوش اكيم نش حدوش تون دو حال بوش وي تسوغن جماجين وين وي تسقل داخو تشي دو حال وياش اشتينر وي باتشا ويم دات تسوغن فاتوان بن خمدن وين لارو وي برت لا تسوغن تسقسن داخيتن شنا اشتينو وي وين تتعمو غدينم دات تك حابه كان سول يا يوروبيج غدين دات وين يتعمو باتشا قو غدين دات وي نابروت وي قوبل صديش признавать صدور صار باتشا قوي دعوه تنيرقي سندر في واحد لوسه زي انت اوغر داجه صح راديكالني يو خلال داجه باتشا شو تعرفم اي اتشر چوها احتجم يصير غوق اسليدو تيچا راديكالني تام организация эду قويه اوقتم دنيا چوادل داتم ميروي هنا يعني признать ценча цена бошега он тебя билгал ходо зажим исследовать и гуандал и пачал шат шен выгодно дол хоманца цара сотрудничать дин гоон хотя дюнен чош обалиния за царгер нефть это кардон цац перемирина кардон типа оша герстуор датцо المسألة шет уллах يل пачал ши хотя официально дюнен чоха террористический эльчерца даже бог костой и бог ходу хуга нит хилча хуя читаться док гуанд хаболчар رخلر الله حويز بيرميري يز وغوش أطوان بيربات شيكا بيك دورة غانيف دوخش تلاحا يقول ميرا ويبيرش خل شقة تدوخش كوراتنا كرو جدات تيبو غوش بينزا وغوش لا يوخ كتون تيكش حدا حكيرا بوخشا يحتمتكش كربقون اتو بيلغل دوق شتو قدنا جاليلش بيج نيتقابو ويغديو كيرسني إما دويش هادك допустим تون مثلا اتدياتا государство مثلا там то нефть там $300 دوخش مثلا 270 короче, да, выиграет уже интересно доксон, неофициально это ляха, да, сондера, и что как бы льешь, хотя инскар и договор, что чейну когда же держь, инстан дюч хешмадуин, то Палестина холилис, Киевчана холилис, и нет больше ларва штатских, нет холит лара, то есть и он не ляху иладно на то илахты подать один договор, духа деши шеша ашпо шли. хотя бусобна хамобу в основном бусобна шеш бин бол барта эмал рош бу и бу хош вегда эман элшина дохдан икерстук
تاق نسام دلي بوصب ناسا إبرت برا تا ويجد نيدل شوق أما إنيت تخيلشة وشي تحت سدو أبا شال خل دخوات تنشول تها تاق تحن همان سدو يرش مدات يتيجا شورت تو بروشتو أبيت تكي إزوان دين وما بوغ برت بلا برت لر بر إكيرس سكسبين أحسنت بر تاقتان دنيا جو على يشلو همان سميت خليل إنفورماسيون خليل سيا وبدر وتير وين يركشت أوخ شلاحة وين اشتت أوخ كترة اشتا دق تحنو من ريشة تلوشتات شوار تو بروشتوق تيجا كده politically leaders يعني إنفورماسيون بروني leaders تاق تبتشال بولا دقنيس درت دوي هون تاجتا ولا تبستين تغيير ميوج هذا إيمان ديون تأوروشيا حتى أباس نوع الخير شل جماعة إنك تسمعش كابو بروسيرو إتا عندهم دو على ويرو دو على وقت الشلش تنديرة تا حلق ديون بوصلني تغالى تخليها تاق إيش تدرى تاق أقدر ديون ديك مثلا وين بايمر عليه الصلاة والسلام سولي لين بوليتيكو تاق تيجر ويحيى جانا إن شاء سير مخيل روق قردق تخين قدنا إن شاء تعر إمتكش حيخش مثلا ده بوصلنا كريخش ديك من مثلا يعني يسوع خلاص تجا مثلا بريسايدش تامسا تخانسا чиновнику цинканту قن تخارتو إنك قيش كيرسكت из бусал дат подчаук можно сказать в регионе خليف بوشا واوخشا и كيرسكتيني الخارتو دات إذا تعداج نسينك تو подчалка так мечаду таган керс подчалка مثلا بوصل بسكن تا милуиз там сега глава региона, короче, канчен, допустим, та хумту ахире, миту ахире, эрту ахире, алла, тиксу пачалхи, допустим, президент хауги, короче, дат, и бусал кент, короче, хак югдер зош метти карбой вайн, а бусал мне хил хумдуиз. Хунт элч хумдуиз, алла шик жвафту юрдуи хатсу халх верчен. И керчент, и харту ини ха, и керчент, юич ятсу. Тахтахана, вай и шариат дуич хейна, и международный, и хуиш, церт, и камял дечейна, сукерсан, вай и омду диз диештег. شريعة دواش ليلو مقردات شريعة تكتب مالي يلديا حقيقي دواش ليلديا أما أبي سنتيا الإسلام دين خزدو سيرنا ما دو يخز بريمير مسال دالديا تون представдения, допустим, керцегис харцу ячейден, да, за это отвечает перед Всевышним, да, там, глава государства, керцегис инел харцу метхвато ешуис. И был салчу инеха, имел вок чиновник инеха, ящикант инеха масала бовой. Тундера и агоюэден, донести ештой. Мусим, вы хотя хаттер ди, да, زالم да. زالم انسكين أصلا دبابة ده يطلعني هنس القرآن آية دقوان مثلا خوش دق الله خوت حنا قيتنا تاني السلطة شبات آرا هر دنيا نحكاك بتعبوك بوهم خير برع الله قن خيت ميوال هنس داجة إذا كاك بتوعش منوين что الله хо ищтаху دنيا нахватен систем خلق что одни против других людей бывают. То есть, вайца маршал, да, кайкин, вайца пачал, да, хуатеча, цей воушик, истом больше интерес, поголишь, как бы, цогол, тундерца, сунца, вообще, вайцу, дяца, зацикливаться, да, диез, эля, царит, и зацикливаться, дешпеш, бат, вот, уж, тажим, я цан китам, тя галбойл, буш, шейн цаум хамэч, тажим, цау, шейн цаум, цадо издел. إيش понимание يقصد تقول вроде простой хум штуку шел تقول все الله دوخ شونسا مسلمين قطعهم دوق اشت خيل بصدنا خير خيسفون اشت قمي الله إتا مسون شبوي هقدنا شو حتى نيت قبوي تسكريت نيت قبوي هر دوي وج دوي تا رما دوي ترداتي كميتة 200 كميتة 300 بوخشة الدنيا там 200 سجو управлять دوي بوخشة ишта и тоже за пораженчество как бы мою издать и теперь кра дуба городой изамца дела Allah не смог тиеш вастер олих еш нагач оца тамшин холи таоч оца ох тиеш хол сомнах так тоже хинт тахан югдал ду алдиан хуш мадат وين тачут там за тысячи лет он и масонж хабохсан и теперь кра ду теперь управление аду элла тунарлати жен висла он мухиети مثلا تاريخ حسين تعيت ولا مو جينا هون إزدات شو مثلا شكر عدو أردنية مثلا تترك جماعة
Америка, Россия, Китай شايك типа, да, там спектаклю, Путин и Шабеш, из масонщик ألعبوا, они играют свою роль больше. Сам шхес خوين, да, Гитлер церкер ахилла, Путин церкер ахилла, Сталин церкер ахилла больше. Цунаглати, шимхан, хиета кала. موسى زين قال يشتغل هتلر. وينا غنوقع تعلزر سندو يقوم ليش أعمال ريتول عارتا ماسون شبويش إلومينات شبويش تيبا تاع جروبيو تو تاع شادي كنترولير وديش مانيبولير وديش то конспирология оли. Во-первых, конспирология. Конспирология, что означает, что какие-то люди имеют заговор, скрывают свои цели. Это общеизвестно, на любом уровне, например, бизнес был, бизнес секрете, как бы бизнес секрет, чтобы вот заработать, да, вот в таком плане понятно, что всегда есть сговор каких-то людей. И в бизнесе есть, и в политике есть, во многих отношениях. И они как бы действуют по сговору. И хумшей скрывать тоже. Так, война Коран, кама, цей дегнашка дег, шун хуш дал хар, шо диеш даттер, керснаган, цадиез эла, то есть иш сговор юйцо керснег, дегнашка, войн духал цар, буал беш буй, войн хуш дукай цари, буал беш буй, войн цар, тайна ятце. Ну так мадуйван и билгалдо, что цанюка борт буметтишун, ну цанюка борт бачун, уша вовши как бы бикбель бушунеш. То есть хинс хар масонж, самасонж, дючина хуль, жутки буй шадек управляешь. Вала, бат жутки 2000 лет цагу хиза беш гнет беш стисас беш лилен букуш. Абсолютно шей на дом дош лел на букуш. Хинс хартаган вайн жутки дгушло хумдуй из-за буквально там 200 лет назад надудер хумдуца и вот последние 100 лет бай надуеч дать из-за колхозник шалел букушок Европе шей дигана шей на дома дочь. То есть это цомол ашадек жутк лило что эче и жутки истории цаёзер до первую очередь и история ёуз есть жутки шие цомол. جوت كشاش مريانيت كسان أكرسنا كرا حيز وشا حيز نابو يقوم دوز ديز سندرة إذا يقوم تدوزر دو أرقيت سند تان ملو شدك خلش دو ينز وي مستخير دو خوي تار تاهم شزاجة ورشة تار هما دلو شول تان دقهم ليلو خلو شول تان نو تايك دم تلوي تو يش شيك دلو شدك دو تار شيك تدلو شدك تدلو نو تار موتي تردوي شيك تام دل دل تول إذا تا دخدك سون عيت رايحهم ديك تدوزر دوس مالرين عشادك جوتك شموتي ديش لو ألجا جوتك جو بيقاشل بو последние 2000 лет так там мути дейтан дат наоборот уж бушей демирол да яйтан совол даже тагана уж балаба цу ближний восток а вахошин цане Израиль пачак инага керстнаини английский французский керст христиан бу цари цар латоши американч латоши أخواتنا أنجليش أخواتنا نو سبيتي ديساتي قدوف أنجلي متن فرنسي متن أمريكانش بويني حقيقة الله توشي أمريكانش كرسبو كاكبو بروتستانشي بابتيش بوخسي إذا شي كرس سيتا شي إيديش زدا تشوتسي تندر كاكبو جوتكي باتيغا إشتا موتي ديش كرسنا بوتيغا يخو موتي تار موتي دوكا ناشنا Мухош это второе ахчдега гирсболчун элсам хулка возможность это вот амлилда но так цар шейг душдега дагер чулиш но цай рук цахулка вен гуш моду воуши цахилата это рук цахул сужит тем более цахила из-за тамела я думаю вот примитивный понимание это диктатуз и это Олцена, поверхностная, лоти, хар хакар дешдой, хар ухар дешдой, и как будто цайгет, о далуши, шадик просчитать, из дате, просчитать, даться дало им, из-за импровизацию политика возможного больше, царь просто бахна шлил, разные комбинации шлил, потом переигрывать, когда у них план не срабатывает, они просто пытаются другой из этого план сделать, и получается, حيوجع أخشى خيلش حيوجع غير سا خيلش نت أروجي خيلش حتى عزجور خيلش حتى شوار بارتنر خيلش حيوجع ألسم دلقة
نتأكد شيء لوش لك تايك تدلقي ويوقع القرآن آيات يوقع دقدو آيات الله خود حنا خا وجنا فيت واش باتر حق دنيا خير دجاج حق دنيا وين حريشل بس لدني بيت ديسي تيش لت كاك بيشل استوري نه ووش عدا امنا ليتش قيسم دعوش بق تاي قيسم литер да бахар и моду и показали, что никак не может кто-то один взять и других всех победить. Цундера иштрит не цооль самела примитивный самболче титан боязи. Да, jag tamam ueren också. It's när butchbol åttal nit serga belhara jödik sekra delhara ola ueren också. Quduna ento ala ila illa boshol doshtat. İdok sagan vidar wazar za şekra delhardoy. İzden ditsel khildi işler. Tundera وين بيلقى بصل بسجنا هو قاعد يشوف دائما هر الدنيا كرادك الله إني خويل نشتنا كرادك الله إني دقنش حيزوش بك الله وين وين نشتوي كحوص الشة دائما بصل بنا خير بوي خوش مدوي وين وندك الله ويك ألدير ها وينس شو تحساسم ليني تعب بصل بسك خليه شهت دائما بصل بنا خير بولش بو ثم صونشن لا تلا آخر بولش بوش إتعدو شو نجات أن لا تلا إتوغو يتولن بصابنا أخي عبو شو إحتاسم ليني ما يأتي بصابنا إتوغو يتشدو سيركر أحتاني تختخذر تان الله لوش بول نيت الله لوش بو تانيس تان أخش لشوك الله وتان أخش خلي تشوك الله أما إسبتاني وين إيش بعد وشولش هنداش الله وإسبتا دي دبوغي إيش بقوين الله بل وإسبتا دي تارك خل تارك شيء جويش غتي يحقد هو يجلس مني يحقد إذ قدنا نجوها إجت كدنا أبوشك الله إجت أبولش بش إذا كان يخرج ويل نشتنا يبصرنا دوحل ويل نشتنا كويت شو الله وي إسبتته تارك وين إسبتاني خليت إذا ويل شة هو دنا نجوا جيم دايس ولا خيط قا إذا يلخ متريك ديو تا دنا نجوا الله خال دري مثلا تان متريك يا بصرنا خليتان خلال خير متريك يا كرس نخليت خل مداتر إتجادنا دعير درق بري تعاد وان بوش سرت مثلا إيش حق تيتواتش وين تيتان تيتاش أما تدم بلش تات كتاي قوتشو سيوق ده بصاب نخبو 3 مليار بو 30 مليون بصاب سجو مثلا كيتا ديا خوشو جو به كم كرس نخبو اللي بيزبوجش بو سيوق بصاب نخبو توجه سامي كروتشي كفكاز خليلي خيشنا خليليس تكاكت الله يدين دقوي كتا هم بيلقل دوشي كودو ات كرسنا اسبيتوت باشبو بصابنا دائما تاركو الله تخلون شوخ كيتشوق الله أبشات المايو واني إيش بعد قطع خلوخ المايو وان الله وبلبو إسبتات دي دو بوخشلش تنديرا إيش خلي ترى إذا الله يكرحهم دو يجد كبوي إيش خلي ترى إماسونش خلي ترى بوتين ستالين دون إشابش دون الله يكران أخبوش دي الله عشان لوك جينا خيل جانا تنبوق أحاخر دوش خيبوخ مغبيزة خيبوخ وربو إيش زيمترسين خليزة زيمترسين خيرو جلاني بيخت ما بالله توحيد الله زين شو كيتا عم تقالي طلعني وريان تلا جلاني يستخلي دوي مسلم تقديت ما دي لا خبر وقوة وما دهتون السلام عليكم مسلم يستلام جلاني visst خلاص on ditt slår det sånt. السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله وبركاته. الدنيا انتو عزاقة ورشتون هم اشحاقي شونا حلقة صويستقل طول حلقة صويستقل دقديان وقن دا ترسق وشو عليه قيسين دا العملية اي حد يشغولي غير تنبرسون الله اعلم. الدنيا السين خيتك باخ اش دات بوك دوعل وتوش دات دي بوكش دات صاشيكو يسأل يعبو نيت مسوهم الله شيدونا قوالين دو شيدع ومان تسوي وزير دنيا قالر ادم ليرشلر وزاقو ريو الغيسون وند الشي إبليس أعوذ بالله شاء آدم پیامبر عليه السلام بهندل شا داغز داخرنا تنزريت تنتحي شيء جوجه ديقول مدو شاء شين أسرش كي يا الله سن إليه
يبوال بيش ما هاي وين مسانا شا حلال ديال اتار اور دور مدو شا عني عير بوات عير مدات ادم كانت جيرة دي شي تسوكش بوش بال بيش حقا دينا ادم يلفيزول شوي بقي شعر هم دارين زوقر عدا الليز دال ايش دبوه ادم سيب تعدل شا از ابليس دوخ ابليس ورچن وانشي بوبوخ تو الله ادم سير تعدل обязательно жикти хлевеш вати qonwaq например ويتان لكستان وشيقيق وجيقيغن داخوشلون جيكتي واتال متكات جنحيزين باكن بارشي لقوي يشلابي تغلر خلون داخ إبليس أدم حيس بيع إبليس دول شلويت أخو شلوين يبالبش إبليس دو خو شلوين جنوانشي بو إن شاء الله إذا قوريوين глобальном масштабе مثلا وصلنا أخي كرسناخ شيء خلش أور خلش كميتة 300 يدون دقو يقش تعرف بيش لكيراتس شين نيت بالك أور دون وسيبليس أنا بال بيش دوي سين بيرتع بيش مش بال بيش بخ يو الخيط صو زاجور الله أعلم Заговором из отрицательных часов сасагуасарон уж уйдучто куда обнен далиш так мелдик царь контролирует, что и параноид дардуй от заговор цане дейл болох цад цабош нахн гергам даж дейл бол хелч охич сер бол надуйдок садо чудуш кием халгот кием шамелдик се заговор цане хулштушсанна хич тимадали хал شا زاغور خيلرم عم باخر ابليس بوا بوز شا مثلا اصلا قاعد ابليس عباده داش باش ما بايش تاجكتي باتوش مثلا اتونا خا ازم شوتي هواي باش خلو شو تصير نقيتم ده чрезмерно чит دوي شوتي شا ما دك تي كيرا دوشنا تي كيرا دل حال طبعا هو يتحمو صدق ده سر قدنا دوي مسلم هاي ويل проговорите. Сайд Айрс, Маалари, Гелани, из отрицательных шмаяцер, даже в бизнесе юг заговори, как какая-то группа тайно о чем-то обсуждает и скрывает от своих конкурентов ирдукой, чтобы выиграть деньги. То есть это естественно, хундукой какая-то группа делает заговор вместе против других, чтобы получить какую-то выгоду. Например, в бизнесе деньги, да и в политике. Политический властный интерес. Что есть иштвай оле заговор, что и ажюдерца. Вайгар хэтчам, харшадол дуния хадя кандел дош нахватолу. Швай мадуи получается бусобная хаюк заговор. Весь мир нахватит. كده السلام مسلم ده ما شاء الله أق سهوال غير شور هنت وات ساي كرع دو شادق ساي دلوش دو بوش دل خمدات شوحة تعقمل دي ناس ساي قمل دوش صن بيحك ما بيلوش نبروست تعديخ ساي دقاي أبسنا واحد دقاي شخص يعني يالخ صح تعدين قمل دو ساي شوح ستلق نبيني цивилизация دو ساي تقول كديلان 6 часов دو ساي أس خودينير по векам улицу найдется 3500 лет примерно Муса пайгамбар алейхиссалам и вехвол замы اشتغلنا ميتشر آراء بحقنا حق شام فلسطيني حق بحقنا حنان أو شلوك كاك بي تريتوري إدالة سجعت ساجن تدل نقطة وانبر سنة دقوة غازوة در تدل نقطة ساجن الله حدا قائع إيوات كاك بتسيجر دون ده по векам история штатил нақасинс вай бусаднех туган Муса уммат вай бусаднах уммат мадуи царцухайн қисан долхума получается где-то 1500 лет герг царат уамбина то керстен мушрикшан дуал эрдуқвай яхри яшақи Муса уммата яшақи и вот ахцай история по векам حاجة сот цар худур كرسنا حلقو خلور ولي تصغولي каждый век ишта حاجة قصصي تقيلوش كيبر
إسون هكردنا إموسى أمت حقيقي تيشي 500 لتقش تو مشرك شعلة تقش سلطة تو يوروبي شعلة تقش غريك شع غريتشسكي إمبيري ريمسكي إمبيري ليتا لت يشقش إش إيشر بحندولشا دينتير فيرو أوتش شي دالبوشنتير همان يخبولر شي نوقع بيوخ نو إدوخي كاكبي دالبوشنتير إش قلبي المبول بلا سي إيش مش خلبول بلا قال Цигах игенасон цут авай Мухаммад уммат истории тоже иш 1500 лет. Вай мадуй хадоши Исам леч цогол. Вай уммати истории хошчина иш по векам хажа вот как бы 7 века. Вай 7 веке вай худяшду, в 7 веке керсна худяшбу. В 8 веке бусовна худяшбу, керсна в 8 веке худяшбу. В 9, 10, 11 иш по векам хажа хсо сравни водяш цогол. والله أسنت أخشح قمل ديش ويزا نقطة كريتيكاش صغل ستون وي بيحكي خيط سو كرسنيخ ويلشو حيقل دوشي ويلشو تسيطا شاغو يولشي خنر دوشي والله باتش وي تخيلر دوي وي برغت دولر وي ديقرش وي ديتر وي دال بوش هم لرتصدر بحان دوشي باي وي حلق بول باتش то есть цей кадалера Вей цахилердер, вей лилу дизак, цалилдер, дуэт. Ничего больше нету. Сун каринак и дукай. Единственный вей расхождение, хилюлер, там садится, мастигадится, ничего, это интересно долго, ладуар, ну я так, примерно 16 век беру, это 16 век я бы швей халк бил, бол бела батиш. Хума так, каяли вلا лaqtay. Цей каяли вلا бахан худут фаршаш хиц нaqt. فين أناليزين شاش صحومات يعني يسدات شاش حرهم نيس لديز بوشة просто هي بول بلخش هي دقصات اللي نقصات صحومات ده тогда получается и وي ليل دوي ويك دال ويك ال لقي وين دال تدلندو فرزي ويك دال مبوخ ويك عليل دوي والله باتك تعم دور ده تقتاج يدق ما تدل تاجر То есть вот эта вера, что они какие-то супер умные, они там супер манипулируют, но это незнание. История вот такое просто, союзная история получается. Так, цей худелдер, хуцаделдер, цадос, цей каялера, вей, да, каздалер баханду. Вей, тях, каматсиалла, не иш оғболш. Вей, гелделер бахандош, вей, лилу диешлек, вей, дадиешлек, вей, цадер бахандош, والدنيا تحدى بحندوش والله انت خديش ما غزوات غزوات ديتا اتيهت تصقنش حقله شو دعضغ دودش دلات ويك قوقونه بس эти халифаты вот видишь реально из-за хвосты ухватились и начинается унижение он ж буквально он подтверждение قوقونه اتخديش كا والله قوقونه حيبيح بوي فقطعت ابو خالد مسل دالي по-моему и ورقه قال لك دو بوسوب نعتو ان كذ كربواش ها دكتور دوشو شو هينز دولشولا البايمر صلى الله عليه وسلم قديسه قش ما دش ويلت اوخل باتش وين يوقع هم دوخر وي هم لرتدر وي هم تعسليدر وي هم ديتان وي تسنه هم انت دال دولدر هنس وي يوقع تقول جريتشسكي فيلسوفي ثار باش خلبو قاعد 5 ديوات ديسات ويكو حجول والچ والله إيشان بات أو просто وي غيال دلق وي خلديش شد هذا يقولك اللبوي سجا سوي إستوري بيكام عامي توني جورا دقة تاي خودل دل خودس دل بوسوب أنا تون قصد دقة تاهم دل دات وي وش دوي دا قصد دلوته وي وش لدر خلوته تاي كيا لا يا تون ديره وين خاطر خواتو ديز وي دوي دل مبوخ دليلش دال بوخ غلرا ديش وي دو وين خاطر خواتو ديش دوي وي يخوم خواتا دين وي يخوم عامادين تو يستع دال خبوخ يسوي فمو خلو يستير سلط يخوم لرا ديش وي داليل دولوي цей абсолютно дом датсак я хилла датсак любой может эту историю вот так изучить просто по векам возьми проанализируй ее как сравнительный анализ я эстер докой совелон зелем И пораженец, дуаш нохчема тому олхайшон. Пораженец. Пораженец, фай. أبو خالد أنت الدنيا أنت برجعت شغلات وين هم دويتش تا حكم غليل إز بريتة تشتو إز بريتة تشتلا مودو إز تنخلات تجمع ديتان دلا بارك الله فيك أخي الله يسلمك
شا برجنت تغذيل أهل التغذيل أولتنا إلى مثبت أولتنا مثبت دش ثاني القرآن جادي عنده يدوش مثبت بوجا نحيو بيحشوا بولد الناس تانيش دعيوه شو بولد تحقق برجنت شا نحيو بيحشوا شا يوقي تشوق نحيو بيحشوا مويز أثير صفة قرآن جو سنة تحوحشة انت إيمنا برجنت بيوش خنا مسخ خنا منافق شيء ديتر شلو تسوق عدي عنده ميل دول آية تتوش برجنت على زوق آية شيء نا قرآن جا سيدين دول قمياش точно تخن ديش دول قمياش как будто слово повторяться дальше حدي عنده إيديشنش قرآن جا دوق ديتر شو قادوش ميل دول ديتر هحشة лицемер шаглят до. То есть, он билгал до, что ходу и поражение свойша ослунга и пораженческие настроению из лицемерия настроению, мунафика настроению. Из-за мгор бусуксаган киетти что. Да, он осознанно это делает или неосознанно. Таган масалан цадол сифатча мунафик сифатч хилишош мадуй бусуксагига. Мунафик вацаха. То есть еще мунафик вацаа мунафик сифатч хилишо. Масалан эш битчхана ха камелдачха эш биттер شي دوش لرتصدر تحقق شي أمانة لرتصدر ديلي وشان ليزر وش منافق صفة شدها إشتا منافق شي تان صفة دو إشا بوسوب شنيخة أويل يوخر دوي بوسوب شنيخة أويل يوخر بوسوب نحيو بيهتر سعاق حدا مثلا القرآن شحا وإذ يقول المنافقون والذين في قلوبهم مرض دقنش تونكش درش بوي منافق شي دقنش تونكش بول بوسوب ناخي الحاقدين دقنش تونكش بول بوسوب ناخش برجنش بول إمنا خزع بيوش برشوي ساربا حجلا غر هؤلاء دينهم باخ ويك إنخ شيدينخ عيخ بلبوخ انت مير اللي ويقع يوشل تخنا ما دويتي مير اللي دالتي بول باللري انت دنيا بحنش اشتو تدمي تلاتري ثم نخطر اوشل كدو بصوبش ناخي غر هؤلاء دينهم دق يتعطش دق تغم مصغينها وين خشتك دويس شيدين دينخ بابي الله اقان تدسلونا ألج دينخ عيخ بالليرش دينو مثلا دينو يربح يا مثلا دالتي بول اللي شو قاعد يخردو باه بوشه شدينا عيخ بالله حد بويرش بود أوت منافقش ديتن قمال دوق إذا وما يتوكل على الله فإن الله عزيز حكيم ما تندع الله داله تولتح آية حدوخش كودو الله هندي بول بيلش والسق الحدي أنا تيش قويون بوسوشني صفة دويس الله هندي بول بالله تاقا إن الله عزيز تان خاحون الله سيلح وي نتبول شوي حكمتي وي خاقت بوسوشنا تندي بول بيلتار تنديرا شايدينو بول ديش عبيولغش باخ الله دال منافقش إديو تخلا بوسوب ناخ إش تخلا تنديرا تابو ألا مصطفين تاب قرآن جاء ألا كدو قالوا لإخواني وقعدوا لو طاعوا ما قتلوا وألا الدنيا عم بوي أرباتر إسحا ألا إحين قمالدو برجينش قمال مدويز وألا الدنيا عم آرتلو لا طوام سبيناح بغا جيرس كيرسلات عم بوي أرباتر أعطاء ألا تناخي شيء نتقاجح شيء إدي أنشوتح شيء ولر يختوخل شيء ولر تسانت إما دوغ استخن أوكرانيا تسانت إدي أن مدويز هنتلتا تملوش شبه أنبوية طعم أزبيوهم شبه أنبوية طعم وخبيش شبه أنبوية طعم باش ليلك البلطان تانا مديني ولرتي يختوخل إنشيك تولح مثلا شو مبوي طبعا إيش تباقى بيشة آخر وشنا دعبقى بيش تجح أخش حدا دقة دوش يال تيزيت دوش إيش مبوي طبعا هلك بيش تسونخا إز بو دال ترج شيء طولع شيء يختوخل إيه شيء ديلني بول بيش أرتب بوليشو طبعا شيء طولع شيء ولر يختوخل بو الله دال تونخا ديل يلشين تردين دو قميال عبد الله حاضر تار بوخش الله شو محمد نيستي عتبو لها شو هلك بين دعبوغر بوشون تار تاقا ديل يلشين عليه الصلاة والسلام قميالش ديشول ساقوي زويش سخلصون إن شيء صحاب شو وبيج то есть имеется в виду и настроение яржош сагуй шиг мобийслый шина кости у мобийслый شينا أروج خنا شون يقي أروج خنا ح دوت إن دوش أرو لا شون بيعنا ديلي شون عليه السلام تس وقع بيعش درج ما ديل بيعنا تو تاع عمر بن الخطاب وهو أوصل تناخك لا تذكروا لنا أقوال المثبطين أسبرجين شيخ أمياس محمد دالش أوصل عمرس أسبرجين شيخ أمياس محمد دالش فإنكم تضعفون عزائمنا يتير قمياس حدا حشبو جرجع الله تو يعني برجين شيخ سألت تو يتير قمياس حق يحجرجع الله تو أش يتير قمياس حقي حرتاني قنية قلدوغ أشياء الله عمرس قنية شاء تقويلن شاء قليوغ أشياء تنديره تار خني توشتو إشيوق باركيتر إشوي نوق أخلر
تير قميالش داجة لدو ويشتات عمر مدري خالد بن وليد تعدينا بيوت أمبل شنتيوي نقطع إيش تارخ دوي برجين شخص تيوي أنا توتنك علق امضي عني يا صاحب الوجه الكئيب دعواس ونستير توتن دعواس ونستير هي أرج يحد داء لتو هي أرج يحد فإني لا أسمع منك إلا ما يضعف العزائم حيجرسون حخش دقة سنتس غورسيز دعدوخش هم بيدات حيجرسون حخش دقة لتو سندر تارق أمي حدويش سهلة تارق يداجة ديل أوشنا عليه سإشتبول ناخ شيطان حقويش سهلة شيطان تقومتي ما بيك الله خلا تحقا دا القرآن جعبو لو خرجوا فيكم ما زادوكم إلا خبالا شنو يقولش بولا إبرجن شنو يقول بولا شو تار غير دردوت تعاهم تعا بيركت دهردات شن أتناخ تناخ تار حق عدي أن دقة هم نشلو يتار قلق ديونا يعني مثلا هو أحد يعني مثلا عبد الله بن أبي بن سلول دوات 30% إسكر يخو يرزنق مثلا ده إذا نقول 300 سك يخو يرزنق يخو يرزيشه اتمتع تعبوا بوسوشنا فتن خلقته يش برجين شبو قميال شتينا قميال شيشه قميال شيشه يش يقبل جرجبان خلق إيش الله ده الحق بنا إيش قرآن شو إذا هم الطائفتان منكم أن تفشلا شنو يقول تعشيتوب ده قزيال جرج يخنير غير الجرج يخنير أتقمياش خزا خزين أزنيه قمياش خزا خزين والله وليهما الله ده شيء تلي يصير إيش وعلى الله فليتوكل المؤمنين وعلى الله فليتوكل المؤمنون يا الله هنت بابج خليله بصوب نخبو الله ده تويس إن عدى بتنسير قمياش وقت اليوش ده شيء تباب بليلاش سنخا تسير حق عدي الدقة هم نشتو تاق شاء عمر رضي الله عنه قال أعدينق إياكم ومجالسة المثبطين لر ليلش أتبرجن شخ دعبيت بلرخ تيار وحخي شرخ تيار شيء ميلر لر ليلش توش اسمها تان شيء ميلر لر ليلش فإنهم لا يأتون بخير تيار قرت أنت بيركت حدا يدهشون الله عمر بن الخطاب هنا الشيء أو بيشتغل الله يناهضي الشاتر حكمه لا تسأل جدوت حكمة سيرة تيب نخلي شوشتو مثلا بيلقى خاخو شاليلوش تكودو خوش نان يقى بيتن دغيش ناخن يامرتلو بوسوبش نان يامرتلو يغيش كيريس ناتن برت بينا اي برجنچستو نان قليلوش ولا اسكيريست خيرو مثلا شا مثلا شي ايمان غيل خلر بحندوش دالتي بابل غيل خلر بحندوش از خلها مثلا سو هما شليلوش اذا اسخرو از فاسق خيرو يسقوي مثلا دقه شرق انه شليتوش خيرو مثلا إذا تع وبش جاهل والشا شاديته كودو تخ تع خلق تع دول شلق تنجر إز غلط خيردو الله علم شتا إز غلط خيردو مثلا هم نشا درجوش إز ولا سنة خات الحكم تيب إنه نشا إذا كريس نلتقاتش شوش حكم دول شا أصلا قاعد قدو إز شا يبرجن شستو إذا فسق إذا الله نعس ولا دو إذا والله أعلم سيطلع بيوت بو استع ديوت أنت تناخ كويس بو خون وراجع بيشتغل لا شيء искренне хочешь, а это искренне заблуждение хочешь, что это бесполезно, то есть вы тестельчи وقردوا شتات ترجع تبوق نتبو ترجع تدوق خلدو بوشة إشتهمش خلق شش كراس таки и обуч воли вышкул и билгал и пропаганду, можно сказать, керстнаха и пораженчество бусоднаха, нюка ярже и халки маалра чохка юкш буш тутя. Инстано хашча и телевизор и интернет тег массу меттабуш. Алхамдулилlah, тем не менее, тян махит чохкул штат стан. Алхамдулилlah, Аллах война это беллакар интернет бандолша. Масалат ашот ай ича халхалача اسمي можно сказать شامل عشان سير كرايرق ويدي عن طوان الانترنت تخلشا ويدي عن تلويدين شاتر ياتر دقا شوش تاتر طوان أصوبنا أوكي لرتير تتعدي دقا انت مصل دقوينة تاريخيرة إتتار منغولسكا إيغا بوشيغا إشا إبتشاقش حق يوخشا إجدابي وخشينا وجه بصوبنا نقع خبر درجن خلق وش لش بات سيرت إي دات إي تدوخ تان هر دو وجه دو بوخشة تان دو علو يقلو ريات وجدو قبو تاق خزق وينا يقول بغداد اعتادينا مليون ميدا ناخدون بروستاك بويشتات دو علو يش بوتشها بروستاك كزنيت باش تاق مسألة دون تبصوبنا خانت أوه تشتا بردال شايت أرستاش حووب شايت شو عديت نشا أولي شو ودي
نختون سنك صوبر داش عش وقو دا حق وغدي انسان يشالك داش أرش حيوق شلحت يبصابنا بوي شوي أطلع تا تخنا يوش شغينا يخش شغينا تا هم تام شخيتي أما تاجم أويلش ديلا تانا بچتي إزما دو هرم أولي ويلا يوا تخن مسألة دانا بصابنا بوش بو نخ انت ويت إيرا رأس الأوكرانيا ودعوي جويز أجا دعوة دي قيقان يش دو علوي وشا تيجا ويت خصو مسألة كانت أبسولوتنا تا دو علوي تيشا شا دعوي كانشان تا استعمال تنختار دوخ شخي تونيس رويد بحوكر حدا الجيرزا دو يكر دا جا حدا اللي تتاكيشم بيشل شبوك تا انت دو قانيوش أقويق بوت يزنير تا وشسا شي جيرزان خمانس كيشم بين أشوشا شام وقروات تا دعبو وقتو مثلا شيء دعويق باغها قوي شيء قوي لرو أخشين قط أحكرو شيء تروير غولي دو تيجي مثلا بولت أو وقت لشول ألا وقرك إزجا دهونين حقوش تلخمانسا يوال خليزر الخيط تاقيش تتار مانغولسكي إيجا تاري برادوغات ديش غينا إي قدوس بوشلق إذا يقول تيج يجيبتير تيجا تنخ بحن دلت أقدابل إنخ بوي تيجرنش إنت أتصل يوقي بتشال خلط شعا إنت طبعا حيوش خينا مويت بو إسوغن يسيب بتشال تيريتوريشا تخن أمريكي رسي تحنتو يخشمل نيت خير بربو أتصل نيت بوش بتشال خبو إس تندو على يلور يو إلا داجا نخ تيش أتتيش إدو قويتنا فكراستك إي برجنشسكي ويل نش نخ دون إي دونانشو إيجر تاقس تاريخي حبيوش خيز خوان تون خلبول إي بتشال شا إشتا عيس بول خيلر تاق ات يقودوس بحن دولي اتعجمتو بحن دولشا الله طولا مقصان تيجا إيش أو إنترسنا إستوري يوز وتكك راستكي اتو قويش دوك جمتو بي بريتسادو يشتان أمريكي رسي تحن خيلشا إيش طبعا إسنو بتشال خيات خدونا نشو أتصل نيتبولش مسألة أتسوخينا أتصل بوق نيتبولش خلا بويس ات قدوس ات إزغ بصوب نحتحنا قيتي تاقتيجا بيلغل دوشتك خدو ألشا اتخوما تاچوخ تيدن بيراس اتخوما يلدوخ جينا и бахан шлелина цар можно сказать че кара мелдол бахан дирк царсига итулан бак так и аллант это уже чоду билгал дирк эзен кудусит я харцодинак дагдо хойна и уже цар и ушеле прорвахтича уже все алла и проигрыш сон как бы момент хлопцига я хар уже цар прорвахтич хойна ишент ир и ишлам оха қосиша уже эстеман юк қосло бокасинс как пачау можно сказать что не мастер амирукас اتيح уже последнего درتو ديناغا اتيح الله تعالى دايا الله يقيرم توسي دكشو يتتاش يوبود اتير يوبودش تاقداتك حدو يشينا اش يوبويدر بو تاقيش انت بصوبنا انت يا اش دابويدا قيش غالنش بصوبنا انت اي تولن بقنول ايتوبي اتيك دقاش لي تيدي حيل غالنش كرا بصوبنا بوي ايشي حبيان اتيا تتاش بريغرات دينا بوشتغا تا уже تا بريغرات там دلور دات تا دير دات الخيش اوتل تا تامشن هم خلاص كده دويتشتغ اخ اتيا اتولن بصوبنا ات بقن شول ده ايدي حيل غالنش شي تيجا بصوبنا حلقه تبوخ تيجر دا الوخ يتتاش Сгоишь на танжим то бахан делла, можно сказать, да, там и развал даю лелапсу государства. Джим то на бахан дел. А дик да уэличе и кудус вот ахцу и политик и назам бич оса массу ау да, ти бусобна цанту герч массу ау قهوة صوتيجا. так бусобна нюка дол фитан дуица, ше нюка та дол фитнаш дадохша. так то таташ слила шел политика. بصوبنا خبوي تاق أخش عوشخ توخشينا تيجات أول خلباتر إيش ناخية دون أخش قلو ديزت إيمانال تاقوق قدوسي قولي سعيلم سكلبات ولا تو ألا بات حلق بولشار شيء مال دو أخش وادل ديز أق نيقة شيء دول دخنة تول ده نجح سنة وان أيش خلات أق ناخير قلور دوي ألا باتو تاقتار إحلق بولشار شيء دون دخنة وادخ شبوخ تut إيمانقي إريت إيشة سيشة سامبوخ إذا نير دقنش يتر مدويز ورشن بقل لي يسمبوكا بالخولي إن ناخي هم ما تسويشه وقنيق ده شادك وعدل شلق تر حلق بولشار
Так إبا هندوشة ويدي مناخ دم بدرش كنقصن إيش دانا خلشتوك إبرجنشستوي يوش bolnaach an any so ikers nacha wat ist resultat hol wat برجنشستو إبربيتات دين بول إناخ بري تول حلها خل بول إشايل متكش حق يوش حمو بيحكني رشتك قاتشلز أما إتجادون ساقوان خين إسبلا الحمد لله تار دانا جوغ تيور اشتاريوخ تور بان دوشة تيجا دون يوخا يوليلر أتان هذا ويلتشا يتتارش يمان جولش أبسولوت نقودنا عنشو يسي دول شيشي قلرت أحبتشال قيولش يجا دون صديق أسبتشال قيولش صغير بلجان يوشي قام نشلوقش اتقولك بيوخ باحكينا وش الله دوي تنديرا إذا مصل دو إشت مصل خير دو وين ده تاريخ إذا شهتشا إسان دول مصل شا تاك إزجول تو بنو سار ددي يزق ديشا يقيل دون إمبيريش يوخر بعن خلق قوية إن شاء الله ده تاريخ خلي شوشتو وينقع سنقعية سوري И пораженческий ойлан шхалар да цунаши бахан шмалуй. وقردوق بحنا هو الدنيا تعنيخ ойлан шхалар إذا أدم دنيا نختص دل خلر شي آخرت عددتن آخرت عها شي نخير دوشتلو بايدين ديك يلسمني عدئتن يلسمني قاش ستيسر آخرت أقر ديك دولش حولي قاشر ستيسر عدئتنا دنيا نختص ولا ربحن دولشة ويلن شقولش أدمح هون دال تسونا شينا حقوش ديك بما شين يخع ديك بما ديش سخول دير سبو جانا محش مخيلارا إز دائما خيلا دويز شين شي بارق حقوش ديك شين يخع ديك ولحدو آخر تحت أما خيردو بوشتوز چونگا ستيسر الألخيتن بولش أخوة إلتنا عليه الصلاة والسلام اشتحقينق شين تخيط ألق بيمر عليه الصلاة والسلام يلسمني يشوغ جوجة تاقين والوشوغة ويجن عيرو إزالة الدنيا تعويجن عيرو تخيط شن ألق دير يسمع عليه الصلاة خلي شوش واحد تبوغدو إز هو دوك تيشن خيلشا هاي ولي شوي أما ولي شوي أما شاولي شوي كرت ناخنت عن خاشة ولي شوي تحتو تحو الله عن دوحة القيت روي الله عن دوحة دعوة شوية الله حقر شادي قطة دوستوي حبوق الله دوق كشن خيلشة كيشن بهور حيق الدوستقى الله عنده حوتان أقوى السلف شاء والعبوان هو السلف شموخ الله رئيس وقر حلق ديلة صحة باشتداد يقول ديلا الدنيا هم نشترقع مخي الله تعبي قد هو دنيا نحا خزنية صندوق أهتون شبولش الله تاقى يوخ كيسر ليل وش الله إش ودلحة هر دنيا هما شكر على أهتوش الله أما آخر تسي دقنش شو أخوش الله خيتو حكر دنيا حكر بيمدات أما آخر تحدق شو عدو اسمت هاي آخر تنساني هاي آخر تاني دوستو هما تسا دنيا هما تخيوتر دات يا إيش تتحبو شرحوش مخلا ديلي تنساعب شبيوتشي نحا تيرا دنيا كرا خلرا أم دينا كوات الانتاج سن خلر سيرال يكشي كواتر اتحاجة تحجيم مهت خيالي ولا الشكر الدنيا وعاقوس إنيس يور سارال بس كيف برخلبوش أم طغن وي حالمودو يطغن دقو بوشنيخ حالمودو نسا سن باسنيادو نسا أتومانا باسنيادو أدمي دقنا اشتغنا تاقا أتا دنيا داخر دوي دنيا داخر إديزرت حال دوزندو إديزرت حال دوزندو الدنيا نحول شو تير إتايب تيبنيال آن بالشولي لشيا هو دنيا نخزل لينشا إشتاد هم نحتي دقنش حال دوزندو إباحان دولش دقنش غيل ديلا الله هم عبادة ترخ دقنش غيل ديلا تاقا هو تنخا الله هم هاي ويزر دو يحدق شو أخلرخ قلتنا تحنا الله ويزر تحنا حدقنش نيغ دقنش غيل ديلا تاقا تحر هدو ويدين هدو إذا ويا يسن يلخان خلي فضول الأوقات أصنع يسن يلخين خلي مثلا الدنيا هم حي مخول كتوا والشوحة يحيسن يعتقدك خين شو إذا بمعسقع الله أن يرزوش دين وسر السيوانا دنيا أنت أعوال ليلها خلد يوانا دين عبقي برز لامز دوح
يدين ويل شو دالر تحتس فيس دش حل يحقي خدا حيوقدو على تليفون كي يجوا على يا مثلا إشتا أدمو شيء يكرت عال شون شيء يخليه شيء أتنخ صود دال هم إذا بم الله هيجي سنديني تدير دوتها يشي داخني ثاني دق يشي داخني ثاني دق بودون حتى أنا حال دول شو أهتو بول شو فوق الدنيا هم أنا حيدو قوة إداخني ده حجدو ندوي جمست يوت عقيدة يوت حتى ليرو سن أما حتى كبيك شخولي إيش تبى ديل نوقع ده حاجة أولي أسكيبر حال دو تغنيه إز دوق بحان دو تغنى أدمن نيخ أدمن ناخا نيوقعها هر حال خلر سيس حال خلر دوق بحان دو إز سندر بوس نقعت إذا إيخرت أورا شي إيخرت كيتم برتغيل خلي أحقتنا الله عز وجل قرآن شعبوشتك الله قرآن شعبوك دوشتوك أورا أويليرا أتسمن أور أويليرا تن إذا غلوشتو يغيل دل شلتها تن آخر تاني يوشل آخر تاني يلا يقمتك آخر تستي سرة إذا غلوشتو تن دعوتن إذا أقر كرت أهدكني ستي سر خيل ديش لوشة والله أعلم. فطي هم أولي وجه بيستغلش تعال بلح بيستغلش بس شوي تعشي بيستغلش سوكل هو يستمتعول مرشوع يا شوي شمال بالعبيش بينا مارسون زي دي ساحت حال دوش دوين يم بيشنا باترش السلام عليكم ورحمة الله. هو وعليكم حاول السلام ويستل مجن. ديرمك مرشوع لا ما شاء الله. أبو زيد انت حرة أتاك شلرت غالي جوح بطلع عائشة شغل شينا حق بقدر تعتنا سي يأدأت سشتا وجدت أحد وينش وينش كل شغلوش فاز بمئات دي عالسيتش هم ليل دوتشيك وينش الله سي يختح تاش رسو سين كنا بوخ لما جينا عدوي وينش يوفى سين يوقع حق نسلسون دي بغداتي خليل داتي وهقار ما يزالش هاتا يعزول غوقار يعزول وجازور صار بوشراي بقصة يتشا تناخا إذا وينشو يشمي خلرا تحقع إردات الأشرين خاشو ولا ريسيل مسلم أعطيك إيه درا خيط سنتنالت الله عند خيطك زين вопрос ما تقيتي سوي вопрос خدوي أسألون إنت شيء ويلر بو شيء يبقى شيء تري ويتأح إز ديلا فايز بس ليلا شم داتي الويلر بو خوش يو جيم ويلج تحت صغدويش تكشين خش شات أخي يربوخ что и действительно فايز بس ليلا что تي так украинец допустим лила что я и чья тардой так ات يخم ني انت ات اويلان تاع انتي نخبو بوخ وشوات اش بوي وين خ يما دوي ويتان اوبشن دوي تاع так инахтан как переубедить эдук эс нахи хуэр дарвай мо дакач вор дарвай эла ихатта дукан نيسون هند أحمد الله رحال إفير إيش لا يخن تنعتر دو اسمع الله رسول حلقة دين ده كبير خلوات
Из-за первой нога, сенсундер, садится, дала повторяться, дешхала бех мобилошный. И дехара дауолу шаалу шликуду, еще гаск хулилуш американ, любой киол спецслужбы, киол айдло, самхом внушать докцу, информационный бол туда хенти до Украина, он был сагарделки, ему царцуда. ИПСО олицуда, психологические информационные спецоперации оли, ИПСО олцуна, цахольшие как бы терминологии, олшие прописаны, хум шдокошенти, военные, аж учебник, аж халга советовать иркой, и концептуальные основы будущей войны, книги ирка советовать, из-за ешишаль, вот аж прописаны, хум шдокошалга, что Смадол хума иш как бы информационный белшол царцуна как бы оказывает влияние. То есть из-за керстнера цахум внушать дешхул так шаш наха керстнахельчи бо биедат керстнах дешхул цомнаша. То есть иннаган хум цадозер дуй, во-первых, что естественно беш болхуле. А с другой стороны, вахцавал хошсо, наха шаш цатьешер душей кудало, шей куцадало, шей кума дацало архич, кольц аболна. Но иша даулой, ихум ахкиет, что ихум далуш дующий гаинс муол, что по-другому алис. Например, преступление совершать юридически, дешчан, каждое преступление, которое не понесено наказание, оно порождает следующее преступление. Преступника наказать свой юг совершать только преступление. Шхундацу, а шехар чак модель, шехака дальше айдло хума мацадина оли, и когда преступление совершать только сагу. То есть он начинает верить в самого себя, что худалач, и начинает понимать, что оказывается, из моя айдала милиции, полиции, уголовный розыск, обычно он дует алгайфуса. Сундер цадол хума нага дуэзду, цунаган бешти аткамбу айдло. Шукума далурдати, шукума дацалая. Цахума шаш адмаша шаха шукума далурдати, сахум гнадати, сдичи сахум чак дахлурдати архуль. Ну, конечно, иш духдуй дейгды, цаболчары, ихум распространять дошайн цахум чоха сэнбо, камелдер. Уайца халга дийцаркы, уверенно цахум дийцхулк цансагуа. Прощен хиттак дуцо дүйчлек, буга бац. Но вот он убедительно, искренне, вдохновительно улицуна это рассказывает, и люди ему верят. И пацан, кухазма дүйте, убедительно мадүйте, то есть заблуждение, вадить тока. Саго, цансаго, водить вокай. Цундера цунахиет проблем. И проблем даяхта худа диез, во-первых, ихум ха диез, что персна гати аткамбо, шаш, короче, шадекум контролировать, что шадеги, шаш дохар лилаш, дегала, сагигаца хум лил, дагаца дает. И профилактика волкцуна. Хундача, хундагасан саги внушить долой, а та хума дира мадат. И тогда получается, цай эрен рабочий часы шдай дизардать, кар хун тябы лилш, там слежкеш, прослушкеш, кидегдеш, получается, это же лучше, если тебя информационно обезоружить, заставить тебя поверить. Цунах киетвез, хум доуз диеш, что ищете систем, что это. Айдало внушать до ихум шач о кирме душон шак айды ди душон любой айдло деш до любой айдля системе устрашать торцоволь внушать дара создавать дара любой айдля. Так виш сагана первый шаги из трудных холк, например, неизвестность. Любой сагана цадой что хумацуне кирме хиетсуне нереальный хиет, но ихум даулай так майролакай. Сахум даул чи с практикой бай сахум хадов сахул. Сундер и проблем что архитсон зелем сонискэ танагас. Да, жем ты туартос, инс хосташ. И бапалла, инс допустим, и муслим со как раз он хилчена, муслим со сажим трайну как бикигер, иза вообще много дути серч видео шерх. Так что all даже мюлх модель определить шерх, из видео шуй, что ты холла. مثلا گوش تو قش آخه اینترنت جو هشت کرد ورق کنید
Так, теперь дальность полета, допустим, изучить телушукис, даже интернет, что доступна информация из масала и километр дадагло, масала ченг мел взрывчатки яло, масала чу от взрывчатки хошхилч и мел километр дагло, так, масала там 50 килограмм хошхилч, там масала там ген, допустим, там ген цадуеди, масала 1000 километров, масала 50 хошхилч, масала 30 хошхилч, так уже 1500 дагло больше, ищета, идут, что он дальше, нагрузка из гмел хула, расход топлива из хула, допустим, около 20 килограмм, короче, да, я хочу 20 литров, короче, когда бензин, солярка, то его еще, керосин, чудо, еще масала, да, так, дальность увеличиваться, да, еще. А тажим изучать, киетхо. До 3000 километров, допустим, да, уж кием допис, масала. Так, кэри, ПО, мел, угдалю, короче, инту гуш подуйни, гуш подуйни, кац автоматчи, тичун, халавака, улксал, типа, хуиш, панцеш, лекан, ишьялич, ишьялерта, лилец, ушлен, да, азербайджанский киемон туихи хари, ош, ну, темп кшила шейн проблем, шо хайр и панцеш елчи проблем, хайр уж сейелчи проблем, короче, да, Allah не цбук, алхамдулилlah, шо цал, одал, коллам дой, цундера, и моменту, шо наг, энц масала, эц Петропавл, я масала, энц герстуах, энц дабан, элча, энц эра, ой, хабар шхош, хил вежеш кар, и опять-таки, парженчество, юка, дани уж карца беня, хаждаш, ой, мою, и эти герстуях, карца беня, значит, это как бы дело рук ФСБ богца. Так. А жим изучить только, хажан вот реально, короче, вот бусалпса, вот сегодня хом кверчу, да, еще и делашек, доллар да реаль. Да, так что года, уаведится разведки, оксо, дела, мечахту водат яхан, меча зеди дат явали. Так что лил, чажим, хата карца слепой зона, ю хузах камер, шаят, хузах хождай слил шбу, колон нет, кият, октон, кабин, что, масит хаух шул, масла тхойш шит биват, масала, так, يتل كلون تيبا ديت جيرشتات سجرانتا ميوشات ويشنجا مثلا افتماش بيات إشت قوالي أختي تاق قوالي تسر تاق ويشم خودا ديز إذا تو قوش سوال مسوا قوالي أختي تاق كامشت أولا تسويز ويشي تليفونش ليلو تسويز ويشنجا افتماش خلا إيز دون إش ديك سمازا نخلا إيز ذكريني تسديت شا مالدو البان دو يتيك دعوة دي توخ تشمي توخي так полностью тиктеуагар, дауагар камер, тецауалар, короче, план разработать. Телефон шахоцар. Все. Камер сейчас, телефон сейчас, аманатлар адиктушем. Чак делиз. И те хисан ицга бата 100, юги 200, юги 300, юги амма карцеви. Тундер и далушهم دو إزدات إما يتودو تيرقي يقيري وزموش شات مو خوردو تاني حو كاميرا تيوالتالش أحتى تليفون ليل انت خلش مثلا بوي وقي مو خوردو تاني قي خوتا يقيري وزموش شو سير نيغديون كويرت شو حيجلوش دقنا شو حيجلوش كروش مثلا تانم لأر ترسل تكنوب تيتان ديلا قن رقسي كويرت شو هدو تيال حوصلوش تعوصلو سانك حوصلوش بريمو دايح شو تليفون حنجي حتى ها تليفون سانكو ليل شو خاطن elementarna WhatsApp çoluyor. Ahdiyon хуиз дайс хуяше куду саатсан. Трафик гушчан, ите возможно из трафик гоцан, амма ахуяйтан цагоцан. Ахуни дойш хилча, энт хил как бы вежлис ам дадоя, это орбах, والله махкахи документ тахил штат. وأول زعلي يقع أولي كروتام ده حشو وغيت أنا كفاية تشوف تلفزيون كله بارلت تختخان نرجعين تلفزيون شو بيرد واحد تبار إشتار خلا وش خلا ولدات حاجة وش هذا يلا حاجة قليل وش تجبوشة يبرخوش أشعار بوق ده كانت تويتا مجاهد اللي يودي شجوات تنتا مواد смешно خلي когда кто-то говорит короче да حاجة ФСБ стенони ЦРУ стенони бошة сунда ченшин ха эжадени تنشين خاخا شيء فايز بستدايتني تنشاشين كويرتشودين ديندو إسوا توجا سامة تام حولتام قيشان допустим إرغبغتنا إيش مثلا أبعتكي علم خلش كروش تاعت علم دولشن خاشا ودا ديشاتك أمو وويزا أمو وويزا قطع سير يستيسونا علم أدات علمنتار نهمش تويش وبيرغ جيم إزوش التديزوش وافترق صبلو ده التديزوش شاتيك أول غير تيجر دعوة غير شا ميتش أول ويز ميتش دعوة ويز كامل أول شو لا دبوسي موت أول ويز مثلا حلوتوي زبير بانكي يعنق إتاكشا إديك مثل دويز
شو $1 дош банкомат ая нақсушим $1 миллион заправить инчхен. Короче, та информация мою чешига нис заправить инчхен, короче, я не чушими. Он да че заправить инчо та шин qadin сабар да чо уже $1 миллион херда чо шик бехерда скорее всего масала. Так да уче на шо нигини ана гасан камеш эвел мо иши камеш да гуш буш. اما ايش جرخ بايدبات سوش انت شير خمشوت علم خلر دوي كامر تاوش ولا بيرو يحت يلاتي وفترخ سوش انت شير خمشو получается يح ياتكوش تاقتي تيلا سلاجاني ياتسلر تاقوش تاقدا تار ماشان ايتر اولق ايتر موخ ايتر تار از مثلا بازرح تاق يحچول تاق ايگر تار يسانگ دون سانگا ايتر تار زا يخومش ازوچيت دچقيت شو إشي ويتوشي مشادك فرشيتاتنا وحقيقة план хватин таршим машан му иетиза план хватин тар информация допустим и банкомат заправлять матё короче да наблюдать на тушим кидин шадышашим план хватин полностью как бы дуй время когда машан мечала торю переоформить и ряд киду шадак шем подходящий он там они стеллана царь хук чакдалла خيال شخان دايلا висяк колцар рода висякю генешон за хорош типа висяк те уалсаг виз за висикиште уах и висяк лячу инти Сбербанк янг да все банкомат до сих пор урсматанский рода и цукерта ульши банкомат до сих пор тахана и ульш ну танца сон джим халхи как цукерта ульш шахокт ярдан шин хабата да зеякна получает приехал шохан ну царинти латто шон чача это как бы уликис вещественное, уликол волчно. Тундера ищ как бы издать. А жим изучить течкието издать, когда сверхъестественно доти издать. Так, сагана, а их просто уайлия, да, $1 долшлуюз. А там ФСБ, не, я декоруч тярги би $1 дать пошел. Камел деш рагуй, хамил велах бокой. А дик уайля, уайля, ина $1 долшом доис. Он там сверхъестественно хишо, он дой $1 долшом доис. And счастье, это он задол хумаца, невозможно, это он просто потому, что он не знает, как это сделать. Это объясняет дырка, то хумаца тяхвельца, уайлич, сагаттич, хумлилич, киета рукой, хумудо, муцадалар. То есть, илм дует хан ау знание, а цултаха и знание хилан чултаха готовность рискнуть. То есть, риск, он всегда присутствует и будет присутствовать. То есть, вот и таваккуль духуется, дал ты буалбилан. Дали язенчун рейзуксар, бахнашлин хумдич. Вот, и шихум, главный шихум ду. Знание, а цултаха дал ты буалбилан. А вот и знание, йотчана, цачо хум невозможно, хет. Инте халах сундак дох пируй том табиал ханер кецахол. Масала хенсон эйрдук, например, на время хвата инсам эхкетиза но хюга та хумиат хюг дистанционник ятюг та хумиат муди дальше. Это дух мучиться дешь. Уаль юрка простой банальный консервный банк например, цонтажим угдуахкей цубуха. За контакт твоит огол поплывок царь, ваш провод чубили, там вода капает, и постепенно провод опускается, замыкает. Все. Как бы простой хомдуй, но он не цаха, у ты будешь делна, ему дирду тебе будешь. Или, например, другой хумдак досон, хюга, ца дистанционный кят, но управлением, там, яхкатиска. 2 пластины, юка, куленка, плюс-минус замыкание, и выстрел в эту пластину, как бы, сдалека, и духой квадрат. Твой выстрел, это как дистанционник, то же самое, оказывается, ты можешь из выстрела, как дистанционник сделать, хюга, и яца. Или, например, гранатомет, мух, раздвижной, осаю, из-за часовой механизм, дистанционник, дамух туорю, цеху ушел саган, вот мучиться дирду, делам тяжелый хумду, а на самом деле колхозный хумду, хагича, вала, харамца, простой хумду, дагмуца, деянца, банальный хум, это ол штук керсный, все гениальное, просто, просто пока ты этого не знаешь, тебе это кажется,
جو гениальный جو умных دوني علم حاجة دوتش نعدوق علم حاجة خيل شو بنال نخمش مدوها شو اللي خيته تندر علم دوي это надо علم قحية قرد يعدوق получается изучать смотреть пробовать это не проблема علم دوي это تخيلري تدوزري تعامدري تتعقد تحيجري تلتحى конечно ملوح علم عامتي خو عامتي в какой-то момент توكل خلق дал ты бог белорсовал ты можешь как бы какой угодно ильм выучить теорию хулка, но вот если на практике ты не готов это применять, бесполезно тоже будет. Их есть он тоже это проблемы. Цанаган цахум нереально хитера, потому что я ильм дать савелион. Вот и дока издается. Китай дока, это ойл мой ration что такое очень. Да, вообще это лила, мули лурути, а это давай чук со любом случае, цена вот, нахлил шпала, цена выкручусь, да, до того там что есть он из Китая, вот раз это спонтанно квест чуден то он из, можно сказать, там квест чуден, кердал уже давай чук со примерно цело, это жизнь это догаден то что. Так всегда очень так там до сон ухтигашта на вас дало вот вот цали да уксо короче да ухтигашта квартире та поселиться до и вот ойлаш азота шадельч короче момент да геохсон да дела сахавин че ишли это там сайт ахсан ашму сокоза примерно дойс алятсон любой хом аем хон примерно мотта необходимо бег аем хон примерно да необходимость у тебя вопрос как бы открытый если да очень на заметит экачуешь что إذا تقولش داشناش عنده والورس английский матта. مثلا هر ويشدوسون اتجاه قمال داشن هر ويشدوسون скорейсо то ищуап турду ищуап телче то هر дуаш алдиез нагасан ишлах то هر алдиез больше можно сказать буквально там за короткое время за полгода школа самит был английский матта америкас необходимость как бы хилту когда у тебя вопрос открытый да то же самое там кондиционер хватто уичхена сплит система مثلا самая простая система из да, что хитрый, ты кондиционер или ойлер, таншера, допустим, сплит-систем, квартиш, там шолшера, уже там, вайровая система, с ACE примерно полностью изучать те, что похватит, масала. Вайровая система, сложная система, то есть, допустим, вот, а я знаешь, хитро шел, так, юг там, чиллер систем, рофтоп, ойлер, да, дела, что первый сплит-систем, вот, ты что, мочь охерочь, а там же, он говорит, вагон орсоцик, как бы, оля, хинси, паца, я короче, да, мою, короче, скигвашек оли хита. То есть он да ищ, то есть любой элемент, ищ, он таган таамшин хита, гахтуди акаякче, действительно, он ищ таамшин мухи, он цян таамшин хиш, что он таган на хорди надеш, что хайкс $1 дацел хиш, тега тан хорди надеш кардо конди. Цундера, цуди просто каякчан, тахтан интернет тег, книги, тан цуди яду, цаца база хумштой. كده уже أي خدمة определенно علم خلش أي خدمة ماكينات إيش ليه لغة موش بتحني دين كويس صدق نقدي توقع تحني دين تأ كويس صدق نقدي إيش تأخيرش شو настолько все гениально ты можешь делать что до сих пор можешь быть никогда в жизни никто такой не делал أنت سابش بيتشخنا أنت خالد بن والد الله رئيس خلشان что используйте أشخلو тактики представляешь до этого история не знала такую тактику до этого вообще это ахилхума да царис. Стахан даже шамиль Абу Идрисуй, Allah да алвойлис. Цуа лерин дол тадол хумша, керстнех типа подчалша типа вот и диверсионное направление и именно что цучвах типа цуа лерин дол хумш да я вадих канду бохцер. Что они как бы берут у него как бы пример, что оказывается так можно, короче, да, провернуть там какую-то диверсионную операцию. Там цасон будионов схулили, кихулилис, короче, да. Цундера, вы одал долши, вы хекал долши лечтатис, да? Просто нужно это развивать, определенно, да, илмдег. Бусадна намного трезвым обой, керснах сигарку, шул каркмол, шул, аллах, это уже датер, короче, на самом деле, пустая жизнь моя, да, уайлич. Настолько скучно пустая жизнь, да, вот сакирари, как бы от этих проблем убежать, короче, бог, что это ищет жизнь. На самом деле, одал больше. Уайя, последовательность, уайя, дюня, как что Аллах, док совод, тукетчен больше, имеет в виду, у нас там стимул намного локалюк, уай,
Це чисто там зарплата, там туда-сюда, короче, больше. Идея моя це даже. Чисто ахчи, там туда-сюда, больше. Тут я лячмо, тут я шаду лутой. Сондерой, каек чана. Так, кахвекш беша, бусобнан юка, ца кахвекш, вот цаса гуат. Что миллион дон керцог дон страхила, то шгуш модуайн. Миллион саг дон даже, да, керцог страхила, то что. Миллионшка, миллиардшка, ахшан штухкит. Цхан бусоб сагу церк. Так, и бу кой нит одой, он тельча. Ой дон Аллах дон резу ардолду, ища Аллах дошна, уатау арбольбу. Тон дер цан миллиардш тиесен шварт нах биз. Представляешь, и город, типа, и групп сейчас примерно по 50 человек кулбош. Ца группы, свой, Кавказе, хаялошек. Уж тана ламчу халак бегана царях ца вича бог. Уже и психологически расстройство, и движение школы, и 50 цагионы царевы царь мета 50 вало бог. Вот, и слабость, это билгалёкшук. А муджаид, что нюка хули, масала 50 муджаиду, царях шик дакел, шам, висна 48, там квертан гала улиц, овиш хули, масала стресс хули. Вот цагол дер дат. Он дача, Аллах, это уже не жбол дер. Вот, и бук бусабне, ницк. А керстер баттиз. Уж киерло, яке метца бош, короче, да, цабик беш хол царь шлый. Короче, уже пойдем бац Кавказе, алат поле. Да, кишей цагил чем там ау, уж там цаца боч, там, уж там, ачуку из сарбу царь. أما طبعا بقصيرش 50 حوالين 50 يوني تساوي سير متن دو 50 والو بقصير وجا زكروب تمشتاب ندعو ولا مورت بتخير باتير شو تصباح وجا حبيخلش ده كان تاب بوخشة الناركوتيكش شويتش يدوش تسوغين دك دوغسون اتشاشك بتا تتينو دربو ديوتيتاشك وحتشو يدو بو دات حاود بو زا اوغل توغ واويل شاشبا وشولنك جنت احي وهر هيت واويلان وشولنك ودوغ شوبا اشتاتول يوغدا هاش اشتك حتشوخ باللي ناركوتيك شي اشتا принимать теш это шпричи ты короче ачугах кушала коштой ишта чу ичдойца отморозкш и тер дат идуенал дат уштон шубо ударбатой иштук тер халдой для дуенал халдака дуен са наркотик шати сер як аркмал диес сер дой иштгил положение уценак алхамдулилlah. Таблетки, что он царь, молчишь, обязательно уколят, син таблетки, что царь, название, что царь, известно, он да и что царь, мечтаешь, что спецоперация была чана. Ну да, хирио сам царь, встречается подробно, что он в любом случае, и карбях наши, эти карпинки, релвежриш царь, да и царь, за وش حتشوفك بالازدينا حتشلك 300 يراس كبير بوقت كده إذا شو أتصير بون بوي شورت شو إيديت تي как раз таки غريب داخل شو يبوي تيجي تقعدوا قاس كبير أربعة شو ده действительно уже окопшн هتبقى كان уже прям упор هتبقى كنير بوش نقعدوا كبير أربعة ده تيجي يكربح كان بوغاس كبير صار حدوث باق شو إيش بيني ما يتوي كروتش ده إيش تشو إيش كروتش ده إتو صار شيء تيانك بوخ ويدي ما Так, таган так. Даяр жевой китовый, срочом дата. السلام عليكم. سأفصل هم فاتنا جبرية. خاطر وعليكم السلام ورحمة الله وبركاته. وين سامو историю бак типа وين ночь вышли от дочкой типа Сталин стал бак бак сафа типа شو история جيد عيا قايلة وين от гордость لقدو هنس سوفوا هذا بفايز بشتاب كوارتيري موسكوا يدقوا разные информации что мои архивы так تجري история ночь по моему рассказу то есть ночь قايلة هو вообще استاذ هذا أخيرا دير تير شوارت قريشم مسلم عندك وردوز. Зелем, обычно духовно нюкалил, что это байк санорицуна. Цундер тиш совез вой история, хукшу, вой история, за قيلة قنات, вой абичане, вой тقيчане история يوشو. تندر تعمو قيلة قناة كان حول بواي تاع دوكومنت شي تاع دول تاع زي سيكريت شنو تاع هم شغل شا استوري واي تعمو قيلة قناة إذا دوتش دو
Новчие истории, ищу, тюли истории, ищу, армянские истории, ищу, ингушские истории, ищу, что у каждого народа это вот так, как бы, قاعد يتعرفوا историю, или гучаля, قاعد يخير роли. وي история, وي شري, وي عموش خلشان يتصغل قيلة قناة رزق. ويستا دين شغل ويتينوش أكو بيردين شوفنش حياخان ليجند حياخان أخذ مثل تندر بار. Ну, я ханас, халга мадицни, тетер шдуй, вай письменная история, халлак я шияга, я ханта, цаек цар, дайлан халю, конечно, вай халга дицер, что помимо физического геноцида, они нам и культурный геноцид делали, когда уничтожали наши какие-то исторические памятники или документы, или такой. Или цаек ума скрипки нашего мегта, да, там хердую, но это получается, история моя, царь, он хайлях, царёл, документы, царёл, фрагмент шарёкаш, и был дерсей. Да, армат людей последний. Кудус, вы гранич исторически до Каспийского моря, Халкиздар и Суна, Тикавар, Хулеба, Збакли, точно, ага. Да, ла, хаттар ханг бешла. Да, ла, сюг дешла. Астон придерживаться дешдать, астахала, камил шхиласа, хока. За фольк историю олица, нас еще воспринимать дешевые. Сайвали и Йокара. Йоузит Теклас. Ассаламу алейкум, муслим цагахтар дерсовик. Нохчи письменность арбой махта. Асам чурча иштхумш махаливай. كشنشت أحجوش ده عربو محتا يازوش اشتخل دوي بيسمس ده خل العمات خل Ой, тяхрих ило, письменности арабских хило, шикоёч, до 20-х, 30-х годов, ну, кое-то абашу алга, как бы арабский или не, в любом случае, буква шельбшер, ну, кое письменность, бог ждала. Да, из получается, вай им диланчу, да, и арабский письменность, вай ну, кахилю, использовать я шейр, ну, кое арабские, цул халха, кое бюржи нагли или не, и что лёкай. И какой письменность, Allah чулся до цельча. Древние клинописи и уже совсем такие истории, иероглифы и уже теории, возможные войнаги, или дадут из реальный дега, обоснованный дега из дух. Войндойший так цаоль использовать. 18 века, да, арбо письменность? Нет, основной придерживаться дешевой версии, что массовый, им дело 16 век, помимо каких-то письменных источников, помимо археологических каких-то источников, и кешна ждать нах дабохкара, и еще 16 века, захоронение, исламский метод захоронения, и массовые явления санбог, да, до хапсулхалх нуката, им цедили на хилищат бог, да, массовое явление, когда в массе народа, именно народ целиком начал становиться. И 16 век, ну, обычно, холодник, там, более-менее обоснованный, да, документально там какими-то фактами доказать того, что или рибахари дочь. Allah reysa. سحبش تيجوش يلي مخ حقش جوده سخنا أتصخني هو تعتر إمتى دوش ناتش خلنا سيدال إتا навязывать وديش خلما داتي لا إقراح الدين تندر مدوي что навязывать الدين داتي تندر كافكازي навязывать الدين داتي شبتخون распространяться الدين тут даже из Дагестана и сахабш хабех канчина цултя юха тулс махалиш как бы отступать дешхла иметь кшнахуич хла ах даже хинц и крестовый поход сайда и до шамиш хачутат белханят даже цугайна представь я уже 500 лет доктега халифат да хватан бусал айдал лет доктега и через 500 лет только крестовый поход на юлош цугайна практически половина населения олк как бы бусал бас но как бы керс буквы цугайна
даже там вот это вот не происходило, это насильственная исламизация инмаятивой, и Да. что в Кавказе в течение этих 800-900 лет духой, и что даяга не кое, потихоньку цаголь. Мгм. Возможно, халга им дильнаш хербу, но они, скорее всего, шкез херлетера хиджат яш диябю шел хербу, кош, например, нохчу цаголь, бусал на анёк когда урмовой, бусал им дильнак цаголь. Цундер вот вообще, ой, цул халг им дилан дать бога, дать, но хар асдуич так 16 век моду, это то, что доказать дало, он археологический письменный источник, что они дагайт лох йогер, и бог дусе, которые можно более-менее доказать. А вы что там халгы дилан еще, ну, ищет хилдати, то Дагестане хилдати, даже из христианства, у тебя из дехалз леттан, даже авари, мечаю, в горах юхи аваристан, да, из тебя даже христианство хилюет, яткам, бу явление. Такие же есть письменные источники или есть археологические памятники на масала мелкеш наш олкой, солнечный могильник, языческие захоронения, меточ моюешь. И цундер ишта гуш холе, что вы им халгы цедильни. Так, масала алани почал хлиха уэнцу Кавказа на территории современной там Чечни, Ингушетии, там Кабарды, Болгарии, бошишта и хилака хили. Так, цун захоронение шуй, до городище шуй, аланский хила шуй, цвёвкоп шечана, цыга инзари дух хаки, дяк, что то есть домашняя скотина, свинья. Показатель мой, что вот это аланское государство, оно не было мусульманским населением, основное это христианское население. Это вот буквально до 13 веков моды. Короче, есть как бы вот такие и письменные, документальные какие-то археологические памятники, которые говорят о христианском явлении, какие-то вот такие же письменные, документальные подтверждения им дилан эльча из-за сунху уждал хуманцани бахас и 16 век, сколько обычно там массовое явление. Ацхабеш халхи им дурша нохчучур Дагестане набьюч хилишо шо ацхабеш им дурша хул диха боли бусоб нахашо территорию шуй цеги вахош хилишо шо тахтадол тейп наш халхи дилана хилишо шо. Я юиш там не цадол тейп наша, что они могли там на пару веков раньше принять. Но сунсейн и айлцале хундачи уже теориш санюкаш, цаголь, хар тейп са билгалдах, айлцале сон. Ну я тоже как бы для себя считаю, что какие-то тейпы могли на пару веков раньше принять ислам, чем остальные. Но Ну, только на пару веков был. Цахахта дальше. То есть чихахта док последний. Нохчи гранич хай ляш там мич качот хиет хон и занд хуаша мацдин талах царлишт. Мастераш эдак. Ну, и Зантхуа из Восточной Чечни, мои засюючил захоронение, еще и 16 век, на Восточной Чечне основной бусал массовое захоронение, да, и Зантхуа из Восточной Чечни, получается, из Цана Дохка, 16 век. Вежи и гранич бог, что хумда, и гранича эйдл бога хумду. То есть границу бога, что есть какая-то иерархия, какая-то система власти, которая на какой-то территории управляет. И либо хилищат с границ бог, что хумды. Так вот, ишт хажу сун цаго, и вот такой ближайшей перспективе там и 16, и 17, там 15 века цулхалхуй оккупация хайлу татары монгольские и итищати. ويحول كاسبيسكي موري قاتشلز عيني سلاكتي قاتشلز نخ عيني وينوفتي عيني اج عينة نو وينوفتي سن قبش ما عينة تقع ويكاكبو وي عينة اول تقع نو ايش تعبو الغنقي عينة تقع سيولي عينة نوغي ما عينة تقع بيق نوفتي عين ما تكشياتش и когда какие-то люди апеллируют, мы там жили, ну, таган, например, ой, Австрия, то Австрия, Ашуар, Австрия, то Айна, Новче Мацаули, Австрия, Цаули. Вот ищет хумдуи, границ бог что, хума айдалат дуэс хумдуи, то есть администрация, государственная какая-то власть, система, где есть иерархия, которая управляет определенным населением и определенной территорией. Из сунцаго,
как бы, и что и подчалкаться госон вот такого административного управления, что вот там, вот до сюда была власть, Союз, и подчалка, что научный бог, до Союза, Алца Симсир, Хилловой, и штадычхул, ну вот докуда эти границы были, из-за научно обоснованной садации, а то, что жили, ну, живут там много кто живет. Масала теркал диханоры букаш несколько веков. Так, цай али шух тходук за несколько веков, аж аршейн тант нохчет республик территории, и Шилковский район, например. Вот сега норы букаш царь эльч войн мухьетер до его шух за и чудо эль. Цундер и доз наши хумца вообще исти хумш да царюш, я имею в виду цавал харт ходуи, харт сахилли, харт шут сахилли бор. Сакуарги чуюч. Эрен камил шит, соне бях мобилаш иштала. Dela, soy عشوات أور خسرت أور خيلت خسرت أور عشقو نوخش شتيرم проблем он مسلم реально Хаса проблема. юрт Ауховский наибство хило из-за отдельной темы, например, Хасуюртовский район или Ауховский наибство, это из-за обоснованных хольфунда, это наибство хило, Айдал хило, Кюгел хило, из-за щеки, парду, Ахюрвай, Каспи, Качалс, Ашхили, так, Сула Качалс, Вейла, Туи, Бош, Вейтига, Ини, Эльч, Вейсан, Кибеш, Майна тига. مسلم تيجا تشيتشن остров Докцика да Чечен Сон ха это ваш планы дойшоны темши за сундер as боха солнца когда развивать да целяя остров на Чечен название Ül Карабах да вах сега нахчеванию от нахче до боха до хумш. Просто обоснованный дек бохас. Вот бывает, который ты должен обосновать и доказать он бухбала, что он цагой алгашчуса. Хюл хилли шуй гипотетически, теоретически бош дага. مو وحيقي الأولي وينه شيش تعمدق ما موش Sabah şöyle açtı veyu boştu. Bir jener yol çok da no muslim. No çayna tiga. Amerik veyu boştu. университет дьюшвол, значит, преподаватель ворты Италии, Италу бохок дуй и войновча, и вайтила цею и божца препод ворта. Короче, вот хата я лят хет вори бодегач. Реально бог дуй, того я цунан дуэс да ласо, сай цецу алапсо, Германии как бы новчилат ду. Так, Италии новч цетиланю, Италу 10 вулканов, хылыцигабу. Сундар, ищешь волшебный хуш давай. لا اشتم نوح تحقيق ميوي Adam Havay aleyhisselam. İş noch çıkılı boş. Düç geziyon. İş ne söyle sonsa. İş noch çıkılı boş. Ta büyük beg noch çıkılı bağırsa. Из чего серьезно согоду ич дорога ста простой ста квартан дикватях ете до истелж. Dermatolog çorluarok tam alir is dermatolog aliş nochçe xabar don dermatolog Allah subhanahu. ده أمريكا يا شتاج ميشيغان boş tilani nohçiş boş İzgamiyor şede Michigan sağa boş ba. Trump'a bien ubar Trump'a حبيبون أختي حبيب بامسون Daje żyły, Simon, czy Abdullah. Ubara, Habib Gergrum, Sabara. نوحشي هيلر سن جيرجرشنا موقع الوزير قصوان حبيبم إشول 10 назад, он шичват, цу даел дэн када гёсон, и что ичал даел мэтсон, и вой мелхи будет цайт тахуят нери, и сразу гуч далири хом. Он шичвар мэтсон, и даел, ишол 10 назад даелери. Дэн каю, и даел, че мелхи штани нахуят таркы, сразу. مسلم دين كان عايش في عنصر إيطاليان خلي شو سبورة
No, it's a kwargid awa hol welch way hins Adam hawa hadel olshdek do is a научно то обоснование махули что шабол наха гергер букаш как бы чем дальше чем глубже родственник только забол итальянш грекш албанш буша вайт станде хабел холкаш просто глубоко там 8 тысяч лет назад 9 тысяч лет назад 10 тысяч лет назад боже что да это из моду, например, до ледникового периода хилла, и хака как бы научный как бы официальная версия их, что в Европе ледникер, так Северный Кавказ, и даже тягах ледникер, Ростове, качался ледникер, ханти до Антарктиды, мухоль, ищет как бы ледникер, и потом глобальное потепление началось где-то 12 тысяч лет назад, и ледник наялюля, это юга аж был нахбой, ханти шам мохбой, Месопотамия, и Имекшкара уж на север переселяться до Бюрбеля. И вот получается, какие-то люди, которые жили там 12 тысяч лет назад, там 10 тысяч лет назад, на территории, например, Анатолии или Шама, одни ушли в сторону Европы, а другие ушли в сторону Кавказа. И получается, Кавказ, Абештан, Нохчи, Сюли, там, Кабардинч, Сакамду, а Европе, да, наша үштан итальянчи, грекчи, албанчи, иш дахиттан бу. Иш кваргица, да, хажул велча, иш гергер дахут кой, воуши. Иш адол дуния надол, адам холе. Пересекаться просто глубже, да, и как бы это получается научная версия, она обосновывает, что родственники мы все воуши гергер духой, там разных амнашки лилш да лацаволь. Dela Muslim soon say وريت دا ويس مثلا مش دائما نخشي توعين بو تانا انا مبعتش ليتنك مدخل عيوتشو تديك وصل معاه وريد ده بس عشان بيعشر بيعغلي شو صوت كده ما يعيش اللي ليتنك او بيريوديشو мультики на поючек. И официально науку обычно 12 тысяч лет назад волка, что потепление на юле لا سواء لدنك يخيال يولي لا такой Кавказе حادث كان عر например, по-моему, 7-8 тысяч лет назад территория Северного Кавказа как тундра была, ну, то есть еще климат дикий очень, такой шилёж. И тундра мою, это сюрчте хашче гурдук, что иштхилэр, еще буквально там 8 тысяч лет назад, по-моему. Сундак задосу, алхи генерasi цаволь. Тундера иш потихоньку, юах мялло нах диябю шиллэр, с юга на север переселяться дешиллэр, да. Ну, это официальная наука. مسلم كي تخالت ترسحون خزي تا اشتابيوش المارس اولش اشتاق نخل اولش نخشي чуаш. Да, ой, это дицешка, это снежный человек, это ищет описывать, пеш бьют шолку, что типа, это ханшка, аж уж бьютя, это волосы ты был, что типа, это великий был. Ну да, и как будто это наш снежный человек, я думаю. Да. Дицеш фольклор мой, как сказки, что он предаешь, что на улицу на. Цанаир шара, кикцауш дахиач, милха буашта кару, снежный человек. Да, и приличал, что это дикий, это отсталый вол, слил, шел, согласен. Цунах али, что это сорт квалдали, что это иммуну рэшен, это нех мифологии, из-за хенднаган цагина, царцанкипер объяснить, даже дадить мадези, вот они как бы стараются объяснить. Вампир, шер, там, мало в чем объяснять, там, нах эйрбол, нех психический припадок, например, вечером, ты был, что ли? И какие-то люди могли нападать, что припадок шмахиля, или что ли? Я говорю, джинш, сюран, метдол, или что ли? Хумшхулкой. И все, и люди пытались как-то это объяснить. Луна взошла, там, вампир, ишбо, или люди пытаются объяснить это, перенести. Это может быть таким обычным каким-то явлением, что ли? Отец, да, дочь. Гуна аш буйбош, трезакс. Üşem emler hılla hili şoş bon. Ayer meşol şakı majvaşol.
Реже человек واقع свисает он. ويرتع ورقش سنة وصلت ميتش بيوسن شيء قوة دالجة يرت أولي ساعة حن يوقع ميتش عطا قوش وول بقى في ساعة أيبو عشر دي عشر ساعة لا وصل ويرتع كساتي ممكن يحال Ishtam فوخال tayo ta حتى warok ta دلتنا uma khuyetse shkole word ya. أنت حال مسلم Что, حتى это, دلتنا видишь, истинно даялся, видишь, что можно, да, я лгну это бьял. Ладно, подойду. خليك ده سيبريت لا ده صغير صباح بيقول لك دوت صوت ساعة اللي كوفيري وتسيز عيوش. ماشي كم يعني تيجي نشوفوا يعني تعممت درست انت فاز بيات حالهم مسلمة إلى تردو هم هنس إتالي عيدل دقيقة شاش كاتش دين دول هما سنة تاع إتوز داون مثلا بس إتوز إز رازن نو استشاهد تاع تطوش دعوقش مسيت كيف ناخ أبني بيش ويتم هم دكتور ده تشت بكتور باخ пропагандой чтобы в конечном этапе, да, Адам запутать, да, запутал уже, да, вообще кони, да, и царь дин дуйти, дин редакции, да. Что из-за этого лезем сюда. خزش معقلش که چای از واش نه بس میکروفون لطی الا الخزش وجه شو داخل بشون سبيكر على دو از جروب بيجو ليش كي تصدوش تشدوليش Синчук ушен спикер, كويس как أنا سويت колсейгер. دوقة И все обновите, что летает. تقولون تسهل سرازو شو ايفون سبيكرز يزي спикер سنجوش. يس خزشون وجه يورو بيحول سجيك تليجرام بريميوم هونسا يسلو خايشون تا Карточки сюжеты есть, карточки шмек шалят. ها недоступно в вашем регионе, Часто Алязio. сбегать стоит или казинца, ситхал Ай, VPN уючен. لتو يزيتي ай, это есть, само подарите есть сам. подарите на это Кечи, مثلا يزت доступно, я лучше метки, это подарите есть сам. مش حيدا Это, доступно Европа, مش خايشون صار. это шесть зорда свой, так доступны документы шкаю. Европе хотелось, он вышел, Россия, арбу почал шках, Турция, вроде бы открытыми, مثلا. Европе он яцем цасом. العالم شو доступно متى يلا هاي تغيرت خيل دي يقرم دور وروده بقى. زلم خان هو ارتأس عن وغو غاضا. هو تحر شرعينه قشت برما يسكول ساينه دائما صورك شستو شكول مثلالا. سيد ما صورة كبيرة سيد ما شكول لالا لالا. لا إيس كلاس سيجايا خيل كز Из بعد класс, بورون из سيجا. класс, из класс كيتا يقمق بايا شكول كيتا. يعني تايح كانش نم شكولي ملالس شيء نيكي جماعة البريميوم يشو ها ورون. Да я чё? شيء خلص دعموسة إكباري Да. تغلق выступление, лоял бекадер, он премиум на полгода. نيك شيء اخترنا جمينا نيجا عن شيء السمايلك سجاد وخيت حقاچه جو هم قاچه وش حقوريون سن هم قاچه. دا قاچون. Панца الله и да кяса, савал да, схода дизем. Хая хамуя лезли. Просто подарок от хакача сон. شو حقيقة لقمة подарок حقيقة سي دعوة تنام уже. Крутой уходит. Все, الله рейс. Ритқан белгштан дошты. Да, Анца, Юша, обращайся. Чисто муслим СССР подарок и он. За ледниковый период. За ледник. Маша.
Так, надо еще это. Да, дишو там соғыш асдек ну рейс хулю масян соғ дел чан тилят чан. يخل أدل Шидо مشيت شو يحتن يصابنا ميكروفون يزوي ده. Yes. Sedali, tamo как надеюсь. Что знаком وصل زلم خاصة سكسو مواعين سيد مشكول دحلا أنا شو قادرو؟ إيش بريمير. ناديت هذا ليتشكو سوازي ولا دكتور ليتشكو سوازي ولا. Да, ما ده قدرش دي قلت شوي رواتس أصلا قد سطريت شدو هذا إيش شو جماعة. سيد مشكل ده على إنها تأخوي عندهم تراينا تدوي. سأقول كل دوم تراينا. صدق قدام دقدام عن سجلت إنزري دكتور خلي أعطيكم تي هذا منو نجي ترخ قبض إزدقي. دكتور تراينا كم تدوي. سأقول كل يالخ قبض إزدقي دوي. منو نجدوي. يالخ بدرت تراينا أقصى. بس بو знаком وصل شو والله جوش عليه مواسطة جموش. دنيا سؤال إيش شو جموار ده تسيح تاريخ بعثرية زي واتسلت كي جري جاي سريع ده فرصة ده ده أصلا вообще первый майский раз пацаны что гылк дош пацаны что ипподром на да ипподром да именно выскоч колор РТС ипподром тига машалла с первый майский что спокойно пацаны что بعد جاي ما دوش كنتي بعثرية زي ده أبي شغالة والله ريدو ستيوقع عندي أخي باش تسراوني محتاج سهل سون سيوجي سيجا نقص 89 по 2019 год. Ну что дайма тига хуй шорс я шорчайна. لا وشغل ارتجاع سيخسي أنا قلت له ارتجاع وانا из РТС школ 46 РТ 6 школ РТ так он так 15 я. 15 союз у нас президентский лицей очень 14 يوتياتا 14 школа يا الله ده تيجي عم دوك لحظة دعوة تيجي عندي نحبة شكولي وغنا وهذا чуть чуть ورتير صوت 15 بقول لي الله 15 شو نيسون ولا يرخص عشو نتي بر. سخلين يا ده سخلين 14 школа ده سخلين على ما قدتنا. شي جاو بدأ دقيقة شخص يقدر ساس وما عم تسيا تمام سر. نقع تكير ده تعبيرتون صار أخي. سام نيت عندل دير. بس واحد نيسريت يعني. مع نية ميل جوت عندل عشان عشان تسوي شيء بس أصلا. أسبرير دلالي بقى ديت. دوق ديجا قبعت ديزر. Не, стачал функцию, есть лучше, а премиум подписка есть лучше вообще. يتسيي شلي قونس. ما شاء الله. ميال له بريميوم. بدلي تيش ما. قابل طلعت أخشر اللات شر اللات دوي علية عجل. نيت. تعقبت بعد يغوانا فيرش. فرديتي ده. نقول نيسو جاتا يشعبولي نيرا. سلازو زلم خانه كده. سونا بحياتي أنا автомат قوتنا لا شو سوي كأك بشهادة أو تسرشة كارت بريازنا دوتو شهادة ده شهادة رأسول شهادة أخ شهادة تدي بدلي توقف صون إنجي مودا ديس خورد هذا رأيي يعني حكيك تيجي. It's fitness, it's eight, lesson. Cigam ceļā zēram, cik šeit lopčar. لا أرينا سيدي ويتي. Arenas. نيستا كارتا ما يري.
زين ستعارو أشكر بلا واريس وليش زا العشيرة. نص بصر. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام. زين حكيت يا شو Kita je baršara почти أي ناس. No أين za stabilna. No أصلا خاندا سو barša شو تيجا يقطع. كويش. زين هاي تسأل ميشرو طيب أنزان هو no تغدا يقول تركيسته. إن تغدا شو ويسلت بيجنا إحكام برزي بورصة. يرت غلطي جيم يرت. إن تيات زوبشة. إذا ميجاخل هم تركيسته يوزع هاي إنتي. четвертый social метки инти лaqt аю айза laqt waxla ehkam barzi ويسلت بچا قديدا اشتغل ويسلت من بو قديدا وشا يوخ قزاقستان تصبح كان شينا تيجا وجا ناخ وقت غويشان چنتوت بوسا جيميرتو قديدا تيجا اسيستنا قديدا وش سبيكرو لا اسيستنا اتاك هون تعاهم هاي ترك то есть زانتخوي بوي بخي وش حوال وباخ إيمنا ستيركيست أو دعوانش وش أوجر جيما فول وش وباش أصلا سوي وصو زانتخو داتش تيوش historisch زاكسون نو لو بون سوش ابخي اوخ دا حل وقت شو اشتركيستان بوخلات تيجا في دوقت ريزدوي قيلا قرص ترشم راس وانا مش конкретно زان قرش مات قوابيسن и точно قباش اوت اول تريال سو سومن بعد جديدنا الله حلقي وابيسن شو اختار دو زي ما سو عم سوي ديك وصو تيركيست زانتخو اه عم ديك وقتنا زي ما رسم اه Ага, kīgūts vāk nav lēts. Просто совus uz antro tērkis tā dzundēs tā interes kā tōhtaras. Cik mikrofoni aina uso pirmais kā aina uso tā dzundēr. Tā знакомых есть он за вистор гуш генерс. ايه وش ويش خليهم هم سو مساترتا وثرازو ويزر ولا خيصنا ويدو يشخلها باش عازم دك تدو ساسورت تجينانه تشقيسن دوتان دي ياسيا تشقيش ساسورت كينيو تاگه تجينا السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. ياكم بالله شو يسعد علي ها نومر تعدنا رياضة كلاس يلا تصيد أصنع نومر تعجم إيمان شوية تنبوش ورصة سيد علي نومري تن بوت يزد هو داريون تن يتكلم على بوت يلا أت يزبوش صحيح غلط دولش يزنيتي ما تشوف سويس سون تكسوي تيم так сабалнето أتن تجا وبروش دخول زي صحيح الحويج يزين ما تشوف وبروش دخول تقوى دانتي ترى تقوى صار أستعد ما شتحكيت نون أها إسلام إلو ده حقي شاخي تت إسوازي ولا يقتنعوا أرجع زواتيرو إسوازي إن شاء الله ماشي الله عليه سؤال السلام عليكم وعليكم السلام زي الحيوك يازو ميتي كرمة سبو بوت عيخ كميات قار بوتي وشو تنسيتن полностью درج هذا يحقن بعث دي حالق زبكيروت مبنيرة روبي تعزام أسوينا صغيرة اشتوجاز عشاء تسوي نيرة تصونتها حمل تيجا يوهو أصلا تعزامي تخلفوش صور تشوكي سر يوهو تشوكيش جينا سرازو زبكيروت تولد عيازني سبوت شده تشترزبكيروت يرورا ونعدن حياتا أنكي دانش حياتا ارتهم إيليس ويقوتس أدمينو أسبو ميشاخول هم أعرف لا الصوت جاينا سون حزين دوت عدنا كلاسنيكي الله عيازين دوش الصوت جاينا سون No ist on. وصون حدنا No ist. زدكم Nie, hat sich auch wel da hon gen rusa da sa za kon zu der ru. Was pagi что на хил там поздно ком. إيش تنبقي أصلا أدنى سترشة كلاشنيك شكورس ونسيقع صوت عندي نبغي غلا واسد مشكولة دوت عكواركا جندك دو عنسيق إيش نوعك برصوت
مو سيد ما شكول كواركا جنشين عشت بدر يعني سوء خل أواح قرقتها سوما أتري بعض كاجنيت يا كوار أستك جنير سويت وولشو كجنير أستك موتت وخارج أواح قرقتها سودين ما نشوت كاجيت يا كوار كده Чишканам فجر سكريتي. ترى تجديد عسكري دورجو سويت وولشو كجنير استا ملو حالا جسين تها ألير سو جينا ألير تحنوا وجينا ألير سوشين كرو اشتروش تسكا أواح جيم شعبني تنقبني دعوة رست يشكول بس فاتي عزم كونكريت نهار سو كاجين شدا متذكر أيضا تعادل خدمات رجل ماكش عني وص أبو زيد. السلام عليكم. وعليكم عشان السلام السلام مع شغل لا الله ودي عبيات يسلمك كتير كثيرا. وعليكم السلام سؤال روضة إن شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. أسيد مشكور عميل ديشة تحندينا دي أشوكك تاندي أنا إيرا والله كذا تاندي أنا بجتي ديشة متديشة تان أوروكي وانا زبايا تحندينا أولي ستاشي كلاس تحنات وتاو بردا كرتيكا يو كروتشي تعديريك تشوكا يكون سير كروتشي كيسكا جنا يسوش حوجينا تيكا اشتبع قلت Sunde الواحد نونا وقد يوحى دينا إدين دو قد عودي دو كو الواحد روم. ده إذا دو بعض يديش حقك ولا إيدين دو شو زينا وشي يقت تنبو وشكو. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. It's Hamza te wolg lir shidi ainza wolg de gyoshensana حمزة تم دقو والق دقوتي سموتنا akarichni что-то мутно помню, да. Дела Хамза Дин вон уйти. Дин уиз. sonsa مو همزة director wayde Hamza Директор. gosh Видимо, сагенда румат Хамза то еще. Шокон скорее всего ойзер ват Хамза. Жимомо уй. Ролшан Хамза тругер ват. libo fi wana una bosh shite leri tak do sonta Хомилш говорил. 90 90. Хишу жимо. حمزة 85 do na inusa 85 ولا هنا. Полку гудом прошло. gene doba 85 там kurban диктор. Да. Вот я عينه عند اللي تودو يشغل. ne باش حازم غيتنا صوتاني شوتر. libon suji daliat bolwa آمين ويسون ده ديك شو من ده. حمزة بالله ولی سون إخزة ما چورون سو по-моему چون دیر بایر اساسی بخوره داگیش دارتن. إذا خزير الخيط خصوني سو تعاول چن خزير دك تدو خصوني سو بيش تكوير چادر خصوني دين ويتي ال. حمزة تي سيف شرط كلاس شو. تقسيخ سير قولتون حمزة تي إشي سيف شو تكيخ حقيقة شو دخ تبيتشت شو حقيقة شيء تتوخر وشو وريز ذات. تخيلس راسات عولي شو كتانيس سونا سيخ سينيس وريز. راس چوش تخ وچیت تو چن جال و تا دو کروچ سیخ سیخ تونش تا دو دش نیستور هم زده دی نه تا شاز تا کلاس شو شوريجيش سيف تا کلاس شو خلر بعضش تا تغاز قتا بيولوجي زوت نير تا سيدوش تا گري سونتا و يسدي يزر ما سونتن بس هو بنت انه تا بي يزر بعد تا يزر ايش دي همزه تو چوش تو تا جال و تا دين كروچ تا ميلدر دك تا دوسون كروچ اشتا تو شکول هر وقت کیری یا شکر دکت دوستان کرد چه دستی پشتا
жаловаться дарбан дальше. То есть пропускать тиркос. Бадиш асаца жемца пал бельерцы, я короче, да. Седьмая школа, что эр, да, что спокойно, я рахкет, но суавелаш, но пиро, цицигон, ченда. Алма спокойной школе, со своей 15-й школе, да, сейчас, президентский лицей, да, сейчас, да. Yok tak, седьмой школе, он алма спокойно. Чувствую, лосу инженер паник, ютик чува, да, тista тамшин школе. Но шел Сразу движение, уйдам, а ярицик, нерестер, гошомат сагодар, как бы нерестер, как бы дворы отсер. Шел движение, уйда ухолер, уйда yok маити. ю, особо, чума, вайна, уже yok движение, хагуа, Интересно, да, нет, уйда, в конце, здание шерциган, уйда, дайел полностью, одна этажная, склад, солнце, метк, что говорится. ха. И склад, халк, со дуешь, волчанс, вообще жим волчца, сонец, в классе хилти, спанца, второй или третий классе хилхи русо. Инца ойлос, если хунды, это яко шватцо, дать. Yok спецоперации рассекады. Ладно, диверсант, я что шилати соли хилсон иногда. Короче, здание что и ерца, мебель шеш, чуе ерки достичь. Солнце школу там сдавать, я из-за уже как бы, ну, предудави, yok движение. Советский Союз, юха, юах. Це чує балбе, ще гордіна, це чує апілкш, йохше, це ваюх карцарі, апілкшиш. Так, ох, типа, апілкш, да, це смасулер сюди. Олер, сонцено, це скороче, да. Хундлер, со хінці києчва, це осень хундлер. Так, дела худич, це теж, со гуча, це уж мухта стурер тібош, ойлюрас. Так, это ходишь очень царственно, я то ли чмечаю, но цуэна цик в конце чур эра ехать, в начальных классах за первый, второй класс, я чуа эра еще, а почему-то эра я горбуш цик, имеется в виду, эра на ширк цик, чур чула да бог тебе что-то. Так класс, это продумать ты класс, со первой смены авар, короче, второй смены он, типа это съездить, коли локса. Ишь ёк, ишь цел, это машинец, примерно, за грузовик. И халуе, уайвах чмухед, обычно, примерно от цариш. Обычно, эра гулли, и раз соли, за машин хая, лёйцут эйохки, дахор цариш цана. Так, уйвар. Так, уайли кастах, со 6 смены оседах, короче, гучу и руста, скорее всего. Он дальше уроки, как бы хилуеза. Уроки ауча, урок таюечка, на цу уйта берхилча, любой учитель, на виду майери метти. Корел иштара, хожи, عودي شو уроки, عملوا класс рабоча, но цик уйта иштхили шо шватер. Уйдхол дайсуечек из обязательно вот маршрут, так, короче, оправданно это именно то ли ты вышел маршрут хилишер, 20 туда и обратно. Так, второй смене школе хавенца, урок даюечу. Урок даюечу вообще цаца холер уйда. Так, så типа хол толи это октоса дауечу, so hat er окта цика. Так, цик дауан, он сажим дайса айш цауац, короче, юх типа юох шухсо. Юох, на рассоли, короче, да, сингштан халала тея, по дороге цареская. Это спокойно, цик хавоса школа исти, короче, да. Хавеч можем конкретно халбалетта, да, ёк пожари уже, короче, да. Ну, ты ходишь, гуанта, я якша и кучки я готов, цик хума хирдос, да, цик. Раз, ёх, жел кучк халлет, тук, а цик школа ты качал, метро 100 юцига. Школа ты качал, раз, ты качал, конкретно халлет, тук. Так, задний проходил, чуя, и парадочул, короче, да. Да, ойса цигар, да. Цель выполнена. Ты да, складе доллар, да, опилкш ягина. Ягин, да. И главное, вообще солнце отряс.
Короче, со школы рвельчулт яхта, дик ханнелос, вообще сани дик дисан дати, если дина эльцол. Ты да, из моей школы, возможно, любой гуштадер, тига цундеца, сун сейна цеезери школы, сразу мату, стаса кучвалар, контига. Да, ладно, интам пал биона, да, спиро маскинаш хеста бининск элбагатия шабеш соуза. Не, вала, сой, сборок, сразу пиру, сувалан, ты нажи давах кануцу от школер. Нет, Шо а суя. мелла, как бы, это интеллигентная школа, моя базар езер киечер кашта, غولي الملا خلو ارتقد انت بتشنا سوين تجاه تجاه دعوق شو قد وناس شكول هو شو طاقي يجي دوتشن وناس شكول بيشة تا اشتا تا أو تا كينو شو تا نيجا شو شو تا ريونات تا بريمين شكول ريس كروش ده انت سيد ما شكول ها أوراق دايوه شوش يد أخون سالي قرص هذا قرواتر وناس شكول وقت تمون تامشن غيتري ودايوه أوراق كوش لا يد واقعشن طولبا مبيرش خلر تجاه أخ زويد وقتور وده أربعة شكولي قصية وخدي جو قرورتي بورسال إشتا إنترسته ما منشان زيلا خاص بالسيد مشكو لجرانت مرتو عندك ضاحية دك دو ويبرش نيس قان خليز الجباية ها دك دو ده دو ну изам уже Så om школа M29 ja do 60 škole dali rok, so ti da vah kont. 29 школе чутуёр школе чутуоли адуйц скажем те аводу школу стаен чулте аду адуйц это называется за 2003-2004 тумацон дой примерно ишта да отцул халха наброт я олер гао دائما ألشان تشكال شركة بغاز обстреливать беш бар постоянно ألشان تديك ميتك ما يدش كل ناس يبورت как бы يشرت جاي حيوشل تكنيك تانيس شكال أنت أيوه شغلر قدرت تكنيك لبوي حيوشل مشان تاتيجاج أو ديك يريس как бы обстрелы دوك ما سيتاس تيبا تشول جيرش تو غاز خبيرون ما سيتاس بير دك ضاحو ده لا يري خاصخان يرون خاصخان действительно да اور دين أبوي شغاز خيبوف صور И первое, что я имел люк яхкетан, короче, да, создать, один люк уже и сene церцига массово чуфугаш яхкан лялхетан цор. Да я да, что тамшин, это интересно, ханерка, да, интересно, он дерется хито. То вроде бы хор дено арваш дин чуор вас, типа цо шханери, но тем не менее, это хас ханери, машалла. люк чу юлшвал, дак васон, са тахиж айн. Синген хиж аштертро. Уже... Pirmais, по сути, центр реакции самгали, а уайлич. Ну, юдер, как бы, это самый центр реакции, эпицентр, но и самой ран, как бы, это центр уллял метикса, ну, это примерно. Центр, да, следин, что не мухерю. Центр, Дук, тигапца из генион, перекресток генион, мосит метил даволок, лап ипподром на халвола, или микрон аур хал олимпийский тиг аур халвола, или хуера беркат аур давол, сам центр, сан сауре антхиет, сунам пиромай. Ну, центр, хуметик лор хаан, типа по умолчанию, площадь яц, и мэрил шел, и площадь, и мэджик толметик. Вот и центр лор, что вот это как эпицентр, вот тигр даю уже хидаиг. Вот чем ближе к этому месту, тем ты ближе к центру, можно сказать. Зелом, диттивер, яхтен дак ضاحية. Улlet, это момент, это конкретно диттеян, экпетанец, и дак церосон, и момент. Ну, это хун дак дошна, хиету, но точно дак цедоша, шуксо, эти моменты, и люкш, уже дайрется, это дит. Это мёлшметтядер, примерно диттея экпетнак. Это реально гучелем дак дошсон. В 2005 году. Из-за гучмоялер и юэлленчар, короче, цик остановки мирно нахилла. Это тайч, как бы мирно нах бэймик, что момент. Это тайна из, короче, это тайча.
Згадка, Гучель, короче, там момент Хлорцига. Из дон уже, по-моему, 2005 дертиз. 5 дерматсона, 5 дерксагалцевела. Если дивитtas Ерматсоны. Сигуанер Ех дивитяташ, 85 дом дух. Ех дивитяташ не стенок. 85 и 83 дерцола. Дух подъездный. Амон Ура Яктарсига. Амон урали. Да. И хугодду тогда он. По-моему, 3-й или 4-й. Wallahi billahi son идекца да тамшин хумдон. 3-й, 4-й вроде бы там. В 2006 цервала или в конце 5-го вала. Цуюком цалутер вала шорсойс. Цервал ташода халка сауч. إدكت دوازون بعد كديش. وتوين باجي دقولر إشتاس بيرما سياسو بنا بستان الوال خشبر إشتاخسا. наверное, все не запомнил, да. Или, может быть, суммамент, скорее всего, соцахил Хорватия, так думаю. Иногда это Дагестане увидите, как ирдохшулер, иногда это Пятигорство увидите, как ирдохшулер. Скорее всего, эти моменты, они стали хитсоны. Уж там любой хилчатик, когда увидите, следователь, сан, короче, малилари. Ухилла. И переговорный халха, загаски баян, переговорный халха мы бой, сих. И момент, что говорю. Что за баяр, я Ях. Короче, мухтых, короче, таблетки, короче, баярыш. Гранат кисан, там, приялх гранат кисан, чухтер, да, о, удачно кисан, чухтер, дырыш, просто, да, то удуц иштар, цу халха, да, ну, по-любому, там, шико, мяхло, уавель, чухтер, да. Это спитяташка, что гранатчик стерцик. Так, открытый квартира, это 4-й этаж. Тик чудо, хоиш, типа, и коль 4-й, я вах гранатчик, коди. О, удачно гранатчик снится, это чудо. Видимо, один question, тига мухолер, масала, допустим, иттиагас хауар, при эра соцер, при примерно чучуэдер. Так, и при телефон штух werkelt, да, и при эролер, уж при примерно чучуэдер телефон штух. Как будешь как лерош леттер, уж да, эра. Эра леч, бешбач, видимо, один чухтер, да, О, с расчетом кристиан чухтер, дырыш, видимо, и секунд, штик доза, дойш кристиан чухтер, дыр, хонда ача, и граната, уахквачин, даже, секунд хилчи, дайсалел, маквай, штат. А тига, вообще, дайслел, киян чухтер, дайсер, да то с расчетом квестен, из-за, прям сразу, короче, и уахкетча, или, скорее всего, может, уахкетчи, полел шишхил там будешь. Короче, да то очень удачно, кристиана, видимо, ранит من غير بتاعتيجا أرى ليش بشوف كان بدموجي بحكنا شو قيسن كروش إنه شو ضغط يشتغل سبروس تياتر اللي يقدرتي يشتغل أمنش يشتغل تو هذا تقوي بيتنا تقول تشوت واضح شو كل سكتة ليتر تقوي راسقتي بقول خذا الخير شو ضغط يشتغل تو هذا سدينا. Нормальный результат, молодец. Ja, sabava sonsätra granatchit ist результаты беттик изибе я уйти аж сам просто точно результаты ронцкайнагам. Я гранат саки вообще то герзда ронцик я муха я автомат я церцик чисто короче гранатчик сын результат терцигайг. Профессионал школ шухта дуешь по гранатам короче. И قيسن бо مش دعبه شيء ما محتاج يوصل قيسن ولا شيء короче да. مش تانكش نبغر интересно دروني جال دوي راس خشيل حدين شد حدالين شينا وجهك بيت ان شاء الله حياني اخويا نتسبيتنا действительно и еще уж давганч او прям ищет поэтому следует ответар жал ты бы сразу не мел ген там хирдо но в любом случае из квартиры адрес что-то метро 200 точно ищет дома угор ответар жал дойтер
Ну, вообще, скорее всего, уже это километр да, вон, потеряет, как бы. Но в любом случае, метров 200, чего не есть, надо говорить. Уж такер чук, когда чуба говоришь, когда уж камел гейн богартаха, сон. يتون ساعتها وش جاين دعبان تاخد تشير ردنا وش غاز قيت بول بيعر باتر Ну, ينزل скорее всего, да, из-за до. بشرت يعمل تبولري Да, да, ла, Эри Хасхан. Чего Хасхан, Эри, да. Доули, да, короче. Реально, чувак, короче, такой зрелцы, осунул, это да, острова, чувак, цуцухаен. Ишь, так, ожидание, хулар, ходай. انت مش هقول تيبور ايران انستيتوت ار واللي بس قولوا ار حجر السبب واش حقوش بول لحات اخسابر دي شغل الشق بولوت ايش ار حجر جوش بول بات حجي ريسك كروتشي سلازو شور ار يحقي كروتشي سنيق او ديا يحقي جاست سيكتور يق ويدر يتيجد حجر لاش كروتشي ده انستيتوت ده ويدر ايش دوش اوف Представь, بوش я فار هو هذا Представь, один схуа ло хам дейл да хинтс дат самгала хал хсуца хашвол чейнадуя цухена тайнс темлаш итсаз ривина итсавиш нахбайна алж асавай нохчита чец полор дат али дейл да хаша идина царваш диноле Hinца спустя 10 лет цаванчена уже войнохчи пацаны шпы просто согласия халлаш иш цабайан та иш новости аш халар ал уэликос я алла да хажа бок хитам халико за хинцалца айдел бел лаш тем лаш ботуан бен ал новости иш халар коза хинца просто так пацаны шбой новости шуку за ал ацкамва схавахтена кхум ал иш уэл халакс ديلا طب تحبوا الوجري بات انتوا خلبوا انت ان شاء الله خير بويا وما عشتناش تخان نكشة هو كمان انت تخان نوا انت ديلا مغيل بلجينيو انت ايو بكالين اولي خيط تخينا كاك بخيط شغل غير دوي بقيري كان اما اتا توان بير اتا دوجيني ياجتات اتا تسيالخن رودي بدل دا حكوم ما دير دويت يقوم هو دا حكوم دير ده تلخيط شغوات از دون دين شو ده تي من حالا دولي تو بروست ليلوش تكو نختيت بيش كاك بخمش خلال طي يقصوها غلبة تطبولش تاويجري بات انت بوش واش حق اتمosfēra هوش представить было вообще انت примерно хинзол حال دويت ايش واخوشنش аш вообще представить болш нахпатыш Ибо сам цухена ишта представиться было, что интерьер хунаден то дилим ханове волч вот она нападение на оле хазархун да тятьцу шона хок охраняк шо куз нападение му ела тецин оле тятьцу аларqa итя нападение на оле так водорха эмет до и подробно или эмет водорха хажро додала отцу охраняк яша куз нападение му ела машалла поста ишт халарха هينس حسوت أول شيء просто так нахбоишь баркваца. Просто так цахун дяш вацар, если в чуа ашла чавуш варка. Узать, выходит, на самом деле хейт намного больше был хейт, халчува бяшот у нас и тому подобное, потому что Советский Союз уже перед Первой войной был духца. Да, цухай нага вахиз вашхилан, но Просто хал хэш саваш. Окей, алак хал туан бяш бол кентеш яшол обращение цадяш бол شجاعة шамили صعبة хаш. ديلات ايه تق قواتا قنادن والي يستروا ان شاء الله تق داقا اوكي so алертик худо хейт смохер боя хейтсон, потому что несмотря на то, что Советский Союз ушнавы издер хаща, а хейтса ежедневно ялшсон хейзваш дуэкам прям реально очевидно этноцид уж. Тундер
Я думаю, что намного больше созреть нахер было хитсон, сомнений ищти. Sona khiyat hoşa, sona khiyat istinç idadu vallahi ya domu çoğun khilaş inşaat çıta çıkışırdı khiyat sonda mu Ова, и просто ça. Ой, просто ça оттолкнуться до метик бочлаш, что я халдат просто ça. Жим ой оттолкнуться до метик балах. И гуан цар видимо чувствует дальше и момент цера мой шейц аналитик. Инцун дера уж любой та шорох хуеш бу уж да жимма ой вариант алаш бюх цец то примерно қиеч бу что инцун дера и любой та заведомо как бы, да, та потенциально, та хом даишь, что молодежи, и просто на ровном месте, как бы, да, вот преследовать, бежь вынуждать, бежь чубух, шкир, барьерч, короче, цундер мадуй, цари лил деше, и царь дерн куир штат, цундер юг, и чох, как бы, и цари гаикш на теги ухтер, да, но иншаллах, та выход гурюван, да, и раз цари, та выйдет, оттолкнуть тедер чантакам уже, иншаллах, да, съездил, да, царь, да, Allah tandikan la toštuiz. Dēlā zēram anīs bājas duyasun vai inzariya taktik čohul šut iharčhe na uelic. Na uel dikuja. Hudic muuher du oli duja. Ens granda uelic tagana, ta любой жим ona rassole ursuuti ära oli korochan teletqis masala. Et uelish masala ta eskardolsh itu yuqa isan olsak nisölç. Gerzdolsh qidolsh tam amir ta taktik движение olsh. Es просто ta ядерный боеголовшсан нахму bu что. Et isan yol молодежи. Et khir wa ta kigiri dat. Qitcho yalgit verit berit طيست أشوكاشي بمالدوق وجريش تقل خكيري داقي جالس خمدوش إيش كردنا كورسوتي خدوي إسانك بريسادويش دات زاجيم ديون زا أوشيب خما دات زاك شقا إيقتن زارقا خلديش تو جالس خما إيوش تيبا إناخ داخيش زا بروست بيوخ تيسبور مبوش دي Baba ist so eine Achete Hunde. Das sind Heile, die залиштон. Вот и хекле холис, когда уже это система холи, цундера, та стратегически уэля шостак гуй, вот цун повязано холи, ишт пол вежри, ишт та дуэнал долш пол, да, энергии олш, мокшар олш пол. Вот акбой нитқит, вот масала хокер и шадек ду, и цан просто тактик разрабатывать, и еще какие-то грамотно тактик холили, да, там, что планировать, так, царь просто исполнять там на 5 с плюсом да идут царь. Он дальше Аллах дуал бади он кич буш так илма до царьга там вот там юж пол вирс по царьга масала да так просто да. Я да подостич. На уэличе он в начале 90-х и период он балли. Это там за бойшил был амир, что гарбол был муджач бой. И что она бама бойш, что дуня что бойш масала. Но хотя нахан бойш бацергуш. Ама расалит он бали момент даюл элче хо дуня на бойш нахлар царих. Масала شامل ابو ادريس حالات يا جيلا وحمزه حالات يا دوك حالات خدع بشتا Цейтоен 30 чё, да, чтобы вы понимали. Кудунен, уж уже боуз болучен, им 30-летние, то будионовский чувачи, движение останутся 30 дела, 31 дела бедачен, Шамиль Абу Идриси. Алеш, соман, вроде бы, суал иччо почти жемуг на тот момент. Так, кидабеш кигирибу, чулла кигирибу кидабеш бой, духовеш, духой. Имеется в виду, там, молодежь, или номдуиз. أول يندربي ودوداي وتقش بوقتام ده تام صورك تام تري بيسات как бы цуюка примерно иштреншилш. Или может быть немножко там за 50 там кому-то, да? В общем, и молодежь, вот да, он хомдуис. Вот духой дега, и то он дабанаш, это до 30 лет молодежи. От 15 до 30 лет, можно сказать, цуюка. Так, таган وين إيش سبوا يشغل تامبو يقوان خي أما كان زعم دادول دلشة هر просто دنيا ديجا داشتاس زعوان خي باير بوقت يعني قرطان وين إيش سبوا زرخة
قاعد الغون بويزن تاشتا تو دنيا بوز الشوش شمل ابو ادريس مواد ديونست قود تاني ويش ميت دو تا دنيا ويش تا نوخش شو تا مس ويش اما تول درس اللي تو ام دبل بالشت اقوش ويش شو خنده شي تا دوين الخلر حقيقة دوش خلر استراتيجيكي تا مشريني خلر قطع بيش تام براي ومسألة حلوت وي إذا ما وقت مسألة تام وسمس دبيات قودة ديونست قودة تاني ويش أما وجيت وان بيشول تا اتلا غير بالوقت زين صاق يورا بچال عاش وصا سوساندينا هبلخوانا سبلخرنا واستو باخسوك هنا عندنا تعجوي تنشو نخشي إذنا واستنو هو إبوش أصلا بريستايو تمسو وغيرتون ونخشي شتاني إنترس واحدة إيش يورا بيج بوغايا تتيح بلو تومان تيح قلاش داتش دوش ورقة سويتون أخوها التي شن خزي نوش تعبوش أصلا نخشي شتاني تقنع هن بويزون نخشي عبدنين تيح إنترس واحدة دوك وميرو وزرينيت كيتا يا خولر نخش بويش كيتايش ويز تحاول جريت كخولر أبوشن رسيح تبا إني تا رسيح تا غلقش اللي رسي وين وانشنا خلا وابويزر نخش نو كيتا يا تجر أربولز بشبات تانو قارت كخولر نو تسيرو بويشم خولر نيستوق التاكسيس شيء خلا عايش وشينا أبوشن تاكسي شو بشيء تا رشتي كك بتسا توجدهم شو بويش تان تاكسيستو سو بروس تياتشالي دي تاكسيست مو تقيتر سو انجليسكي مو تقالچن شير كروچ دوي نوخچي ديك نوخچي بويزرچن دوي دي باش انترنت شو تام كورياتش اوبشي دا تام تاكسيست ورق دا اسن نو تاكسيست سي خاول وات سون دا يرچ كريش تحبيح كني تعيش تول شبرش تيغا اوبشي تاني بوم بوم تا молдо كان توريز ليت не знаю 25 может быть и толще английский мо тقالچن نوخچي بويزرچن يقدر يجري دق بيش عليك تغلر الله تعالى مساء فايدة على وقت آمين مساء زين داير شو يوه بيشتغل السلام آمين عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته.